ذراراتك بسيسبي شريد الوانت ذرارات نسيتي سين وين ذراراتك بسيسبي ورثغلي غرامات بالضغل الداول المصابرة ورثغلي غرامات بالضغل الداول المصابرة شرقت ياض وادي ذورة عيلمي لحقت زدات دي سوار يطجي شرقت ياض وادي ذورة أمي لي بعد تفشل ولا حلوتها في صهرة أمي لي بعد تفشل ولا حلوتها في صهرة تفرح وتسكر معانا عيني بنان في الصحة وريغ اللرام تقبيلي تفرح وتسكر معانا وعافي سبيس تربح بلاد بيك شبح وانت وصامرة عافي سبيس تربح بلاد بيك شبح وانت وصامرة قبيل تغفي ضربة وين غاد تسمين ورثني السماء فرحة قبيل تغفي ضربة وعيد بنطاس بحيث اسمك يثبت ثوتك وصامرة وعيد بنطاس بحيث اسمك يثبت ثوتك وصامرة يا بحنا غيصر ذيك مثل غاير سيدي سيس تحضر راضي من عيوان يا بحنا غيصر ذيك مثل غاير عافي الجيز كعافي الجيز كعودك وصامرة عافي الجيز كعافي الجيز كعودك وصامرة يا بحنا غيصر ذيك مثل غاير سيدي سيس تحضر راضي من عيوان يا بحنا غيصر ذيك مثل غاير عافي الجيز كعافي الجيز كعودك وصامرة عافي الجيز
تغارون انسوفيسون غارد دويلتا كيف ما ينوثن اول نون ذي ثدار تي في يا السمانه يا الدور كنت توغيت العادات تيلي تدويت عندنا نسويها ولا في الدفاق نضار عندنا نهضر ديما يا التيكلت افتر فاتنا افتر فاتني المزيان القبايل ثولا كان يمتيت فيديو عندنا ولا ام كلنا حكيمه باوش ذا ميورا لا قديم ترفاتني المزيان القبايل ذا ميورا ريفازن عندنا ولا يسوي دز دي لا فينال لا كوب دالجيري 92 دي سوي كان اذا فات لا جيسكا ثقفوش 92 دونك اثن يذنا السريد ساكي حكيمه ماوش لكن تيدنا ذا ميورا ريفازن ذا ميورا يحملك انفارجن ترفات لا جيسكا مس حكيمه ازول فلايك انسو فيسي غير تدويل تاكي انا فكرنا سوالينا كالوقت سلمير يربحنا بيخسر بيقنا في الغاية سيدي سيس الحضارة في يد العوان يربحنا بيخسر بيقنا في الغاية ما في الجيسكا ما في الجيسكا قوة وصاروا ما في الجيسكا ما في الجيسكا قوة وصاروا ثلاثة تجلس يسكن شريد الوان ثلاثة نسيت يسين وين دفر ثلاثة تجلس يسكن ورد غليل على تفضل الداول المصارى ورد غليل على تفضل الداول المصارى شرفت ياض وادي ذورة عينامي لحقت زداد دي زوار يطيجي شرفت ياض وادي ذورة أمي ليلة تفشل ولا حلوتنا في الصحراء أمي ليلة تفشل ولا حلوتنا في الصحراء تفرح وتسكر معانا عيني فدان في الصحة وريغ اللالام تقبيلي تفرح وتسكر معانا وعافي سبيس تربح بلاد ليك شبح وانت وصارة عافي سبيس تربح بلاد ليك شبح وانت وصارة
فرحة قبيل تغفي تضربها وين غتسمين ورثني الصبر فرحة قبيل تغفي تضربها وعلب الصبح يتزبل يثبت وتاف وصبرا وعلب الصبح يتزبل يثبت وتاف وصبرا يا البحر يكسر ذيك مثل غاير سيدي سيس لحظة راضي بالعيوان يا البحر يكسر ذيك مثل غاير عارف الجيز عارف الجيز وتاف وصبرا عارف الجيز عارف الجيز وتاف وصبرا يا البحر يكسر ذيك مثل غاير سيدي سيس لحظة راضي بالعيوان يا البحر يكسر ذيك مثل غاير عارف الجيز عارف الجيز وتاف وصبرا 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 ميرسي كما ميرسي صحاك بور لوماج. ثاني ميرسي كما صحاكيم ولا نقول لك دنيني ثاني ميرسي ميت قبل العرض كيدنا ثاني ميرسي تاع مقران دونك الى يذنا ضغن مس حميد سويبس داس لغمايا اقديم على اساس نشباك نترفع المزان القبيل ذم يورا قديم ضغن نترفع لا جيسكا ذم دا كلنا انسوفيس مس حميد ثاني ميرسي ميت قبل العرض كيدنا زول في اللون زول في كما فرحات زول في اللون كي فرجن نجياسكا مرحبا يسون زهرة في الطرنون ثاني ميرسي كما حميد ثاني ميرسي الى يذنا دا كلنا ورفقنا مس خلاف اياتي دونك ذم دا كلنا يتسيدنا يلثيكل انسوفيس مس خلاف الزول فلاش Azul Flaouen, merci beaucoup, Egma Farhat. Pour moi, personnellement, c'est un honneur d'être entouré avec c'est l'essentiel joueur la GSK. Ils ont fait la GSK, Div Kanata, c'est la GSK. Iris Saline, Chan la GSK, c'est un honneur de partager l'émission avec Isen. Darren Delavah qui va nous rejoindre après. Bien sûr que c'est un plaisir d'être parmi vous. Merci à Dafarhat. ثاني ميرسي كما خلاف ثاني ميرسي نتقبل الارض كنا ولا كشيني لكن تدمي طاكا هذه لي هكا شويه ديال الحق ماس دابا حدا سلاويه قديم السياسه ماس حسين داي دونك هذه لي سقرض شويه نتا امسا ادنويه ولا في ثرفاتنا مزيان القبيل لكن هذه لي هكا شويه ماس مراد مزرودين فرج ثرفات لاجيسكا اكساوان ثرفاتنا كذا تصير فيا في لغه انت مورثنا دونك اكن في دنيا في زواره ترفعت لا جيسكا سبوساكي خاص ولا ما تخدمي مورني غازن ثقالاكي لحاليا الصفراحه لا بيسك سو لو بلان ادمينستراتيف اي فينانسيير لا سيتواسيون ني با فريمون ستابل دونك نكوني ان سيانس قرض شواله افيك دي سبيسياليست اون لا ماتيير فهم de ربح يذنا مس حميد سويبس دون سو البلان سبورتيف مس حكيمه ماهوش اك تخلف عياطيه ديال هضر افين فاين يعني كل انفرجن انترفاتني المزيان القبايل اك لور اكتيفيتي سور لي ريزو سوسيو دونك الجدور ديريكت هو اللي مس حكيم ماهوش تنمرتي اونكور اون فوا حكيمه ماهوش شحال كيكون ولا يرى دونك اسبوساكي ان دات حكيمه ماهوش عطاسي انفرج انترفات لا جيسكا سورتو ندي قارن او حكيم دونك ان دات حكيمه ماهوش اسبوساكي Hakim Mamouche est toujours dans le terrain, je suis toujours sur le terrain. Je suis entraîneur actuellement. Je ferai une équipe jouer la Wilaya de Mila. Voilà, je suis toujours dans le domaine puisqu'il aime le football. Le football. Voilà. فوالا ثاني ميرسي يا مس حكيم ثاني ميرسي دونك هذا واحد ديريكت تستقسيو يسيم بيسك انا ذو يستاذ ويلتاكي غافر فات لا جيسكا اسكو حكيمه ماهوش مازال يتابع فات لا جيسكا ساكي تستقسي من بعدك اكمل فارجنا C'est normal la JSK, c'est normal. Comme la JSK, la région des Aïch, des
c'est l'expérience de la JSK. Bien sûr, même après نحبس الفوتبول حاجه توجور نتابع لا جي اس كا ونحمل توجور لا جي اس كا ومازالت نحمل ان شاء الله سي نورمال لا جي اس كا غورنا ما دينيغ اكزومبل اون بو با فيفر لا باسكو لا جي اس كا يون الوقت لما تقول تثير للشيء ومام شان انت تسولين سوا اكزومبل دابا اكزومبل ميم لي زاني 80 لي زاني 90 اكزومبل كان بتيت اكزومبل لي ميليتير القبائل ان بو بارتو دو الجيري لا جي اس كا ساعه تاوين الرجال لا جي اس فوالا ça veut dire la JSK on peut pas vivre sans la JSK c'est impossible. merci كما حكيم. نولي سوا جي اس كان ديبي سيزوني بلي تبدا لا ديريكسيون شونجي دونك ان بيتو فير زكوسا كي تربح من مزال القبائل كشتيني. Je l'ai déjà dit, parce que quand même, pour moi, c'est un coup d'État. La manière, la manière, comment que le Kabylie, comment que Wendy de ballon, ça fait mal au cœur. Nous, un exemple, l'exemple, c'est quelqu'un quand même, moi je l'ai soutenu, je l'ai soutenu, ou Mazel a soutenu. C'est quelqu'un comme la JSK يريز اللي يبينز نتولي كوميم ان سيرتان ديون الوقت ولا ديس لا جي اس كا لا فالي كيلو ابري ميديو سانتا سي شي كوم لي فامي يحيى ديريز دروح الى كابيل ومن بعد دو جور او لوندومان اسخ من الكوامين لا مانيير كي تسوبون اكسيتيرا ça fait quand même mal الحال اكزاكت Erguez en 3 ans quand même, chaque année, il a la Ligue des Champions, et la finale, la Coupe de la CAF, et la Coupe d'Algérie, il est classé 5e, il est classé 2e, il a un championnat, quand même sur le plan résultat. Moi, je parle sur le plan résultat. Il y aura autre chose, je ne suis pas spécialiste, mais à mon avis, quand même, c'est le seul président en Algérie qui est arrivé à dire des joueurs, ou soit le championnat, pour la GS4 5 سنين و 6 سنين بويليتي طريق لحق ان سيرتان نيفو يعني باش تكسنك لا مانيير اللي كاينين جو في كونت فريمون كونت جيسبر كو ديال الوقت ان شاء الله نضرب يعني غادي يبين الحق فوالا. ميرسي كما حكيم اكزاكتومون ديال الوقت عند اديفان الحق ذو البطل دونك ميرسي نروح ديريكتومون سين في ويسين مسح حميد سويبز لسلامي اقديم ترفاه من المزال القبائل لسلامي لي غارديان وذا ميولار داوني دي فورمان دي ترفاه لا جيسكا دونك حميد اسبوساكي كشينين ولك تبع لي ماتش نزلك تبع لي ماتش تيمليين ترفاه لا جيسكا ام كيتو فيرست ديرنييرمون خاصك هو ما نولا خدمني ايغمون دي غارزنا ام كيتو فيرست كشين دون لونسومبل. على كل حال شديني فريري كاش شديني عطيت نصحة ليكيب بور لانستون انا نخدم دي بون ريزولتا ولكن اش هو اللي غادي ما تلقيني سك دلاعب شي ضروري داخل التيران اون بلان بيبليك تو يكون ما نلعب ونرقم على الغاشي تو مي سك البروبليم تورا لا ديريكسيون كاينين تجديد على كل حال شادينا لا ديريكسيون تجديد كاينين الى قاعدين مانيش تانو بون دون لو سونس ندا الى تحكم بها مليح لي جوار كاينين ولا كاينين ديرنييرمون ولا غير لي زارتيكل تو دلاعب باش يخدموا لي جوار كاينين يعني سليغ بليك تنسي لا ديبوندات داخل الجروب. Exact. Voilà justement Boukhonchouch, Miolani Boukhonchouch qui a été suspendu par la Ligue à cause d'un geste avec on déplore les agissements du public sur le Malade. على كل حال الببليك اللي ليبر اللي يخدم ماشي هو باسكو يكون في لي ستاد يعني سي با في بور ان سيرتان une certaine classe de supporters et tout, les stades de Regma, c'est un lieu de défoulement, c'est un lieu de, je peux dire, machin achat défoulé, Kergum, supporter Kergum, qui va faire tout ce qu'il veut, mais les joueurs lui-même, il a fait les professionnels, il a fait avec des réponses d'Irachi,
déjà يوث le joueur الناغي اللي vraiment très bien concentré يرقم اكيد يرقم اكيد في الصفقاس شتي تاع الضد دافريل مي فالي با ريبوندر بروفوكاسيون خاص ما تريبوندور خاص ما يظلمك تريبوندور tu es toujours le fautif normalement c'est toi en plus de ça ولا كاينين بلي c'est un cadre لنادي الكلوب normalement c'est à lui de calmer les esprits et tout c'est pas à lui d'allumer le feu des chartines et public. Exact. Merci Kamas Hamid. Nous sommes toujours au fair play, nous sommes toujours au bon comportement. On est mieux là, car le football c'est un moyen, c'est un moyen de divertissement, mais aussi ça sert à donner l'exemple. Et c'est avare. Donc, alors Harmas Khalafa Yati azul flex sécurité 9. Donc, Mas Khalafa Yati qui s'active dans les réseaux sociaux, tu es un influenceur, tu vois les vidéos sur YouTube. Donc, voilà que عليك تهضر في فرج نتاع لاجيسكا دونك نولا بلي فرج نتاع لاجيسكا كوسكي وغينا دوغان ارسلنا من نوفمبر وغينا دوغان الصدي واكن السوتنين تاع 4 سن ذا شو ذا بروبليم نا ذا شو كجان انا وضع لي حاله هيك ونولا ذا نسل الجهه نظام مزبرنا كاين تاع لاجيسكا قان وكاه لين كرا اتحريشن كونتر اسنسوا لي سيبورتور تروحنا على الاستاد نشو تيري ثاني كشيني جو بونس كو كشيني تاع بارمي les visées de les déclarations. Merci, Farhat, à la question. Sur les supporters de la GSK, ils ont attendu personne pour boycotter. C'est clair et net que c'est un boycott massif, c'est un boycott spontané. Pourquoi? Parce qu'après tout, nous sommes tous des supporters de la GSK. Nous sommes tous des supporters de la GSK. Nous avons tous à peu près les mêmes inspirations. Parce que les Dalton, la direction les Poutis, la GSK, c'est un simple club de football. Ça veut dire qu'ils veulent réduire la dimension culturelle, identitaire du club à néant. Ça veut dire qu'ils veulent combattre l'image ni le message que véhicule la GSK. Qu'alors, le Kniesmid n'est qu'un vimstah, de choses des couins à la GSK. Chimie, la Kabylie qui supportait la GSK, l'un des supporters, par exemple, le MOB, le GSMB, l'un des supporters de l'Azazgan, des clubs, oui. Mais il y a un club qui nous fédère, il y a un seul club, c'est la GSK. On ne s'habille pas de la même façon, on ne mange pas de la même façon, mais on supporte tous la GSK. Pourquoi? Parce que la GSK, elle a des valeurs, elle a des symboles. Elle a des messages culturels, historiques, identitaires, linguistiques. Donc, les Daltonagui, ils se sont attaqués à tous ces symboles. Il a dit, qu'est-ce que tu attends en retour? C'est nous, ils vont accepter. Moi, je m'étonne auquel chargé de la communication de Sen, qui sait qu'il aurait là-bas les stratégies, pour peu qu'ils aient des stratégies, ça m'étonnerait fortement. Après, quand ça se retourne contre eux, ça ne sert à rien de pleurnicher. Nous sommes là pour guider les supporters. Nous sommes personne, nous sommes des inconnus à Kent, on partage nos idées. Nous simplement, on porte la parole des supporters. Parce que les Chanagin Zigo ils ont coupé la parole aux supporters de la GSK. Montrez-moi la dernière fois qu'ils ont invité un supporter de la GSK à s'exprimer sur les ondes des radios, des télévisions. Ils veulent museler les Kabyles, ils veulent museler les supporters de la GSK. Nous, on ne fait que porter la parole des supporters. Mais chez nous, c'est décidé. Les supporters, moi, je suis quelqu'un de conciliant, il n'y a pas de problème. J'ai lancé déjà l'appel. Les supporters, pas question. Ils vous méprisent, ils vous vomissent. Essayez de comprendre. À un moment donné, ça ne sert à rien de chanter tête selon les pleurnicheries, c'est indécent. Vous nous dérangez. والله العظيم j'aime pas ça. كل يوم نازل الطفل القدريس سولا مسوايا بليك vous n'arrivez pas à générer un mouvement autour de votre soi-disant projet, parce que là, le projet c'est l'endettement, le projet c'est les joueurs à voyous que vous êtes en train de recruter, les retraités Yagui, la mauvaise gestion. Mais soyez il vous refuse, il vous reste plus qu'à dégager. Seul. Vous voulez que ça s'arrête? Il faut dégager, tout simplement. Parce que on ne lâchera pas. Les valeurs la GSK,
à 16 cases, la JSK, et sans vous, bien sûr, on insiste sans vous. Nous connaissons le projet de Chérif Mellal parce que Chérif Mellal, il a favorisé les jeunes catégories. Chérif Mellal, il a favorisé la bonne gestion. Il n'y a pas de dilapidation de deniers publics avec Chérif Mellal. Dans l'investissement, il y a des retours sur investissement, il y a des projets pour rentabiliser et pour autofinancer la JSK. اسمحي دايور انا نسقس لك ودي كي كويشن بريفي انا هضر في لوديت ما فيه دونك لوديت كان دار لا l'audit على كل حال يعني selon les sources qu'on a des sources officielles c'est que l'audit le résultat est Fred selon ce qu'on a entendu il y a des trous كاين ثغرات كما يقولوا بالعربيه في لا بيريود اللي حنا شي يرحم ربي ايجاد il y a des lacunes يعني في l'audit elle a détecté des lacunes في la période de Dalton بس على la période Chérif Mellal Fred ça à 100%. Et ça guide de sources sûres. Ou si ce qu'on est en train de dire est faux, هنا نتحدى هذه الاداره تاع لي دالتون يخرجوا لنا لوديت هذه لا بوبلي اخويا بوبليكمون هاي ليك حنا نقولوها من هذا المنبر لوديت عطات يعني النتائج تاعها التسيير تاع شريف ملال 100% جوست 100% ما لقات حتى ثغره ولا سنتيم ولا خستيلو ولا ورقه لقات ثغرات في هذيك لا بيريود تاع حناشي الله يرحمه ولقات ثغرات كبار ثاني في هذه لا بيريود تاع لي دالتون حنا هذا هو الكلام تاعنا دوك سي فيل نو كونتردير يا خويا خرجوا لنا لوديت نتحداوكم ils le feront jamais parce que à chaque fois تخدم الحاجه تعاود تدور عليهم parce que ce sont des incapables tout simplement لكن على كل حال بويكوت لا jusqu'à leur départ خاص ما بويد للتيتر هذه نقولها من المنبر تربحوا الشامبيون تربحوا الشامبيونز ليغ الى حبيتوا حنا تشامبيونز ليغ بلا عقليه معطوب بلا عقليه تشور بلا سكسو ما كاش شامبيونز ليغ هذيك هي البنه تاعها البنه تاع الشامبيونز ليغ ولا تاع الشامبيونا كي تحتفل بها دير الموسيقى تاع معطوب وتشطح تطلع للتشور تحوس على روحك وتاكل طعام تاكل السكسو هذيك هي البنه تاع الشامبيونا اما هذا الشامبيونا اللي حبيتوا تدوه هذا بالسرقه وبالترافيك حنا ما يهمناش نتبراو حنا كمناصرين شباب القضاء نتبراو نهائيا بهذه الممارسات تاعكم فالميرسيك دا فرحات سمحي ما نطولكش الشط ميرسي كما خلاف ميرسي دونك ادو alors directement المسحه كيما ماهوش كي في زوار اون با يو فريمون لوكازيون كي نسلاس بوسعدان دونك خاصه ولا مثلا شويه دي لا بريمير كيسيون ام يتوفر لونسيان ديريكسيون تاع الفاغني المزيان القضايل ماشي من الدن مولود عيبود وكيكو قلنا كوسن كمال عبد السلام مس حميد كي قلنا يدنا دونك ام كيتوفر ام كتقيم داك الشيني الترافاي كي باسكو اسبوساكي لي سيبورتر لا جيسكا هضر كان لونسيان ديريكسيون لا نوفيل ديريكسيون دونك ام كيتوفر كشيني لونسيان ديريكسيون شوف فرحتك من لونسيان ديريكسيون 3 ans كوميم الى جي اس كا باسكو ما تغرد الهيفي لا جي اس كا دوغ الهيفي تموت القبيل جو مي سوفيان الناس الله يرحمه الناس معتوب الله يرحمه ربي حبيب انتيم لان جي اس كا لسست القبيل ان سيرتان مومون ديال لا جي اس كا تروح في زاني 2015 2014 2016 لا كابيلو تسعر الهبه صافي دير بسم الله بدات تخدم من ديدس كوميم لا بروميير اني لا سوفي الحق فينال لا دوزيام اني كلاسي دوزيام يلعب لا ليغ دي شامبيون لا دوزيام اني يلعب لا ليغ دي شامبيون يلحق فيناليست لا كوب لا كارت ابري 20 ans et oui la coupe de la ligue c'est la coupe de ça veut dire sur le plan résultat il y a rien à dire je vais aller plus loin même sur le plan exemple c'est bon que je salue son courage en tant que président. Pour moi, il n'y a pas de grands joueurs en Algérie. Il n'y a pas de joueurs de 200, 300 millions, de 180, de 350. C'est des joueurs, ici, de recrutement très intelligents. C'est des joueurs qui sont les divisions inférieures. Tout ça, ça veut dire que parce que je suis allé peut-être même on est peut-être sur le plan résultat c'est chouïa mais il y a beaucoup de choses à l'avenir à c'est pour ça dire يعني la manière que souffrent qui غادي الحل مليح حتى سطاس parce que c'est comme si
المغرب من يكون يسلق قبيل سي كوم سا جو سي باسكو دواء السونه حاجه ما ديبين وركاز الا قد ان فيتو باش تنسق عليه. Alors c'est le moment que nous avons le boycott des supporters. Actuellement, une équipe qui fait des résultats à 8 kilos ça veut tout dire. اخويا الببليك يكون يبغى روح ما تروحهم. Je suis sûr هاد روحنا الساعه بروشان ماتش الستاد غادي يطبق ارشي كومبل. Ça veut dire يون يبغى ça veut dire الا قد فهم لي منزل. ومن بعد اوتر شوز نياك ان شاء الله ان شاء الله ديبن الحق. بيانتو ان شاء الله هنا ديبن الحق باسكو ميم لي ريزولتا يثوري خدمنا كاكيا نبي نفرح لي ريزولتا ما ربح لا جي اس باسكو تخسر جي اس باش تبقى كونتر فلان كنا لي ريزولتا نفرح سيس مي لي ريزولتا هي ندير خص الحق. لو بروبليم سي لافنيير لاني بروشين ضايدني باسكو لو بودجي شي كمل il a les environs de 40 milliards endettement في لا جي اس كا. وين المشكل؟ اسكو لاني بروشين هذيك كملن زمر ناس لا فو دير زمراك ديني وكادغ لي ريزولتا يني غتفرنا فرنا المشاكل الكلاب ناس ما تطردق وكادغ في لا جي اس. فوالا Exactement. Exactement, Hakim. D'autant plus que les clubs de football en Algérie, c'est des sociétés commerciales. Donc, la partie financière, elle est très importante. En arabe, les commissions. Je suis contre une société étatique à la JS. Je suis archi contre. La JSK, c'est Ergez. La Kabylie, c'est Ergez. D'accord? Vraiment, vraiment, le capital. L'année Ergez. Parce que l'année Ergez, قبيلي زمرن فريمون ما كان بزوان ديال السوسيتي بور لا جي اس. والله انا كون انا نخدم كاكي والله لو كان شاك شي بوتر شاك كان ديما من فيك حمل لا جي اس كا تدو بلا باسكو لا جي اس كا تفايت بي. الوغ سوا دير الكابيتال لان ديالنا هذيك الشمال او دينا الكابيتال ça sera une état de solution et ça sera grave pour la جي اس كا. ان شاء الله ما يكون غير خير باسكو لا نريد كيتسمى قبايلي تسعه الكاس مازال الله يهديك. جوستومون حكيم انا هضر في ركاز كيفغان جوستومون يكتسم في لاجيسكا يكتسم في لافنير تاع لاجيسكا ثاني يون 6 سنين الحقنات ولكن لما مراد مازرو ازول فلاكا ماس مراد انسو في سكارت دولتك مرادنا الزول في الله ونصحى رمضان الدنيا صحة يعطيك صحة فرحات سامحي كان لو روتار جيتي انفيتي سيني مسوي بس الزول فلاك خلاف الزول فلاك دار فحما يولي سن الزول فلاك هاي السمحه مسرح تجميل تمبو سبيسيال يزمنا يزم لا كابيلي يزم لا صومام وكي ديون جوار يديفكان توت لا كابيلي جو دي بيان توت لا كابيلي يفكا دي التروازيسا ديني دي تصواربا يروح يفكا دي جياسكا يفكا ياسي لا جي اس ام بي يرنا ياسي الموب سنر تجميل تمقرنت يمسحه كيما معوش ذي نزماون لا صومام لا نزماون يدي عدن يتي زوارن اما مدا رشيد دالي يرحم ربي اما مباريس ام درياس ام يماس ياسين اون دو با لوبلي ثاني ياسين. Et la Katsissime, la famille Amaouche, c'est une famille de grands footballeurs. السنين يعطيك صحة مس حكيم أماوش إلى كارير يتخدم كلاجياسكا يتخدم كلاجياسان بيتخدم كلموب إلى قاس يعني فريمون تجميل ثم قرنت وجواراكي باسكو سانسيرمون يسي دوني افون مثلا ما تصل درد في لاجياسكا اتزر توجور سون كور يفيبر بور لاجياسكا اسني صح رمضانيك سي توجور ان بليزير دو لو ريفوار مالغري صافي كيلك زانو اون مزراره. فوالا ميرسي فرحتي. Ça va vraiment toucher Mouradina. Chaque délire. Merci pour l'hommage et la نخاف الماء. خاطر ان شاء الله بيانتو انا هكا عزر سي سور يعطيك صح يعطيك صح حكي يعطيك صح. ماذا بينا ان شاء الله ماذا بينا ذي اللي نتصل في الشيخ باسكو صافي لونتون
تحمل لا جي اس كا تحمل تو لي كلوب د لا كابي علما تفيتي ديك لا تروازيسا جي اس ام بي قبو جي اس كا سا ما في بليزير الساعه مي كوالا هضره ديفيك ميرسي بور لوماجينيك سي تري تري جون تخلي مراد ان شاء الله غنزر بيان ما وي تحمل تري بيانتو ان شاء الله تري بيانتو ان شاء الله لا مراد ميرسي ثان ميرسيك ماس مراد مزرو ثان ميرسيك حكيم افكتيفمون كنت دينا ماس مراد مزرو حكيم ما وجد ميورا يفازني فازن يحملنا Nous sommes طاس du même patelin. Nous زرع sommes du سيدي même عيش patelin. D'accord. ايوا فوالا ذا ميورا يفازن نقولي هو قد لا فيرتينا هو قد لا فيرتينا عماس فرحات اما تهضر ذا حكي مع ماوش ومغارم بابا سي اون فيرتي از داليني مطاون باسكو il a porté les couleurs de toute la Kabylie très haut مدينه toute la Kabylie دوتي ديك تروازيسا جي اس كا جي اس ام بي فريمون شابو با فوالا ان سلام دي تبع لوناكي دامورات دايور نكون يا صاول سلام سيكي دونك جوست ندي الحق لك شويه دا ربح عبدون كنت نيرسي ليكس بريزيدون السي اس ا ناصر حسين داي دونك سنيني كان دياكتيفي الميكرو يسمى لانديسل دونك ادو على ديريكتومون مس حميد سويبس ام داكلنا رفيقنا مس حميد سويبس دا حميد كشيني ولا كشيني دا شو ما تسوال هذا كاين فرجن ترفع لاجيسكا وين هذو غندوالين ترفع ثانسن شو تحاصل هذاك كشيني شو سيري فيني كذا شو صغارينك على كل حال كاين شاك دينا لا جي اس كا بلا لي سيبورتور ماشي لا جي اس كا لي سيبورتور بلا لا جي اس كا ماشي لا جي اس كا سي تو دي سينيفسن qui font l'union, c'est l'union en Guinée qui font vraiment la force de la GSK et qui font la force de toute la tension. C'est le symbole de toute une région, de toute la Kabylie. Ça veut dire au Guinée, la GSK, من قبيلي عند ضرب قبيلي ما عندي الا ذي تمر بالقلب تيرس اكيني جي اس كا دونك جي اس كا يجي سيسين لحو نكوني جي اس كا يجيني كشمانا لا بوليتيك كشما انو ديفون سي تال نتاف ليدونتيتي ديالنا دونك يقال على جي اس كا بلا لي سيبورتور تاع الحاره ام كارلوس بلا ليسونس اي لا جي اس كا بلا لي سيبورتور تاع الحاره شان دينا كاين ثورة يعني على كل حال لو سيبورتور لوي مام إزرائيل مانيس يعني ما يوجدش مع الاستاد سكي الى دي ريزون شنو ندير هكا فوالا فرحات سلام فيك مس حميد دونك جوست اسم حمكات اسينا دار ربح كليكي اون با اغوش كليكا في الميكروني دار ربح شان تصلو كليكا في الميكرو اون با اغوش دونك باش كنا ديجا الميكروي كيعطيني خصي apparemment se disent famille donc معليش on attendait des problèmes فرحات oui ce qui m'a fait dernièrement ce qui m'a fait vraiment mal au cœur voilà la vidéo d'Ab Nor Balkanique je tiens à saluer Seguini c'est un ex Baraka Passotin Narana Shun qui s'en a pas très bien je fais l'ex gardien جارديان بيت لاجيسكا يعني هذا الجاري يجوزو يعني صناعة مليح ولا غيريني يعني لي بيربر تي في شكروا يعني سي فريمون مالورو ça fait mal au cœur عند تولد شيني اون ليجوند كوم سا يعني وغال تونت لا ديريكسيون كي تجدد تونت مالغري كي تسالس سام كي تقارن لا ديريكسيون la direction, n'importe quelle direction de la GSK, elle doit assumer le passif et l'actif. Donc, c'est un appel que je vais faire à la direction qui تجدت ما هدفنا ربي راح نتوالي المقارنة أتوالين أشكنا اللي تالس أجز ضموضين ديجا et voilà كاين يقول في قرب يموت il avait la covid شفي راسي il avait la covid déjà il avait des difficultés كان ديك الشيء مع l'hôpital ادي hospitalisé cause de covid il a été évacué خميس l'ambulance était بوين سي بوخالفا je me rappelle très bien donc كاين 8 وقرني في راس بخام كاين à mon avis c'est un appel que je vais faire c'est un appel d'urgence la direction qui تجدد راح نتوالي ils vont l'honorer comme je suis ça va lui faire plaisir voilà
ثيغرين غتروح داغن ماشي كان يدبروا نترفع لا جيسكا غتروح داغن توت لي زوتوريتي سبورتيف نا لا ولاين تيزي وزو ايوا كنا دوالين ركازا كي ديف كانطاس يثرفات ندير مزيان القفايل لما سب بركاني دونك نكون نرتاج من طام قرانت وان شاء الله لي زوتوريتي ils vont répondre là-dessus. Donc, اش كا اول ذيك التمزورتي ما مراد مازور اش بوساكي نثيد في حالات ربح لا جيسكا ازد نتعود شحال هيك مالوريزمون الصفرا حاله قرا انا دار في فرج نترفع لا جيسكا يجيو هنا ديو غالن كشي اذا شو تيغريني كتصاد افايك يوم مراد لا راه يسمح هذاك الشيء ويسمح لي زانفيتيني. Je vais premièrement débattre un point qui me tient vraiment à cœur. C'est l'association des anciens dirigeants et joueurs de la GSK. Je profite de l'occasion de dire merci Mess Swibes Hamid, Mess Hakim Amaouche, ils sont avec nous. Ils doivent relancer l'association des anciens dirigeants et des anciens joueurs. L'association les anciens dirigeants, les anciens joueurs, nul n'est à l'abri. Nul n'est à l'abri. مازال موساني عداني موت مس زيفوت كوافير حمار بي مجوريمي يونم حكيم ماوش يونم عبود يونم كمال عبد السلام 4 5 ميم سي لا كوفيد ميم لان اورغانيزين دون اون اسوسياسيون في لي فيزا اروحن اسير نتجمل تي وركاز نسيت ندير ربان فوتباليستيكمون بارلون وكي سيت ان بوتي اكزومبل ثيرا ما تشد نغال ثيغرني دي خدم الكارديان بركان شريك دينا اكزمي تسا مزرا لا فيديو شكاع ميسي تكون يفول ملافي بارطاجي اكزمي تسا ان كا باراي سي فري كو ماس الشريف اسنا تجمل لونسين ديريكسيون تزلم بوناس داخام ما الشريف ملالي راح يبغي يزد الالكتروميناجي اللينيا اعطيه الصحه il a fait que le devoir ils ont fait que le devoir mais on aurait aimé يونا ما كاع كان ancien joueur هذه تسوا ستار باسكو نو كانت l'association des anciens joueurs et dirigeants هذه لي سبونسور هذه لي بزاف فيك تحبين لي زونسيان جوار اكثر خشى ما تهضر في حكيمه ماهوش نا مسويبس نا لي زونسيان قلوارني سي دو ريسبي تصافد بزاف الغاشره ديف كنت مغلي المعاونه تصور ديت هذه اندر هذه لي يونيك الخصاص يونيك هلكين يونا ريخم لوبيراسيون يونيك نخصاصا هذا روحنا الغرس السطره الى قد غادي توسطر ما إلا يفضح ديمانيس الحق يدير الموسي يفضح ديمانيس مسكين ذايل مكي كاين الحميد يمدي يهضر ثورة فلاس j'ai vu ses yeux vraiment j'ai lu un message que les yeux parce que ça fait très mal au cœur نكون سينا غير ورقاز الزرع سي ان اونسيان غارديان لونسيان ايكيب ديريجون تاع حكايه فلاس ما الشريف سي فري كو حوسه هكا تفهمها سي ان اونسيان غارديان قبل نسربح حتى رحم ربي قبل نحارب قبل كل لي زونسياني والله راه ما في د لابيل والله راه جرحي تساو فواش تلقات غريتي نو مصفر حتى تيدعاود اونكور اون اوتر فوا جوري ميتو انا كل يسد يحضر لنا يونا معيبود مام لي زونسياني باسكو ذولا لو جومبو جا تلقيت انا ولي كيقموثنا تيرحم ربي وكيدير من عيان شويه يزون بري دلاج ثورا لو فلومبو لقى ثاوين لي جونا الله يبارك يونا ام حميد سويبس ما شاء الله ام حكيمه معوش الله يبارك لان الى ناصر بويش الى مقبل الى مام كمال عبد السلام جي ديسكوتي في لو بروجي il était d'accord الى جمال منا دلان ويكي كزمرنا دفكن باسكو لي مومون ديفيسيل تصافد حاشيه تماك تصافد مع حاشيه تماك يركز الطلب كي جام با quand je vois que des trucs sur des vidéos يتغير الحال مليح surtout venant d'un prestigieux club comme la GSK سامحتي اونكور اون اوتر فوا باش ندوي على لا كيسيون اللي كان فرحات وباك شويه اول شويه كدينا نكي والله صافي مالو كور نزرع لو ستاد داك مي شنو تيغيريت لي سيبورتور يناتي ولا مس حميد سويبس جي اس كا سون لي سيبورتور سي ريان لي سيبورتور سون لا جي اس كا اني با لا جي اس كا دونك نكني لي سيبورتور دا شوي ساعه حاشا لو سول موين de montrer à l'actuelle équipe dirigeante leur refus de cette direction, c'est de boycotter le terrain, malgré que personnellement, j'ai un chauvin,
والله ريت غادي الحاله الزرع اللي قرا دافيد ça me fait très mal au cœur mais c'est la seule solution actuellement ولاش تمغولينا الاثنين اثنزر ما يثما لا بوني دو سوبورتوري تساوي غوش دروات تجمعوا عين تساوي نتس لي بوس تساوي غوش دروات داش يخدم للستاد مثلا مدوثنا راك جوار ادوثنا لونسيان ديريجون مدوثنا لونسيان ديريجون دوثنا الشريف ملان الدوار كان دينا لي زانسولتي تو ويكي كو سي سوبورتور ne reflète pas la vraie image du supporter kabyle. Je regrette. Supporter la GSK ديما نعاهد من مكيناوينا تصوار بان دريان تفهميلت ساسن دي لاكوست ساسن كثودرين بارتو كلا غروند صورنا كلا الصومام كل بويراك بومبرداس كل بولج ساسن بارتو ميم لي فيلاج دو كوتي دو سيتيف بني ورثيلاني tout ça c'est مساكن uniquement pour supporter la GSK les supporters de tout temps يا عزيز كي حكينا ما عادش طلعت تفرجها تروح على الستاد تفرجها سيتي ان غران بليزير نروح عارضينا لي كوزا سيدي ساعدين ابريميدي ما شاء الله ها ودنكير انا كون يكسب انا كيما نكون والله ما نسب والله ما نسل نخزو كليستاد نروحوا نسيبورتي نتغني بصح ما نفقع هكا انا تقرا بوان هات تنقرا الستاد مي ماشي السبان ماشي الجيستنيك خدمه كني بوخ جوج ديرنييرمون سي ان جيست كوندانابل سي ان جيست كوندانابل مالغري كو دير نوتر اون بارونتيز 40 يوم العيد ils nous ont pas respecté. Ils ont pas respecté l'historique du club et que l'ironie du sort, un de leurs fils qui est ancien joueur au niveau de la GSK Zikni, il était présent. D'ailleurs, il était dégoûté. Il était dégoûté, l'ancien joueur il était présent le match. Douadi. Donc, quand tu vois des comportements pareils, Sban et tout, les seniors kiff l'équipe réserve c'est la même chose je viens de lire sur YouTube je viens de lire même l'équipe réserve l'équipe avec les réserves c'est des jeunes مساكين شو نتصبلوا en plein Ramadan شهر الرحمه والمغفره en plein Ramadan تصبي له الطياح ذاك تجبد التيماتين سي فري كو بوخ نجبد الناس تيمات سيتو مي سي با بور اوتون تخمض لو جيستني سي ان جيست كوندانابل tu es un joueur professionnel tu es payé premièrement pour sauvegarder l'image du club. L'image du club, c'était un club, machallah, qui est tiré d'exemple à l'échelle africaine et à l'échelle mondiale. Athénion, qui a fait les beaux jours, même Hamid Souibes, c'est la même chose. Donc, il faut pas rentrer dans la division. Là. On connaît ça, le drapeau. C'est le drapeau de la GSK. Tous derrière la GSK. الدوغالر وفريد ان شاء الله الدوغالر وراويس حتى المرتي كان بزاف فرحت حسن ميرسي كما مراد مازرو اكزاكتومون افوس ديك فوس الا ما ثغال سراويس ثوكي تاكيد لا جيسكان تاكيد تلفاف ندير الموزيون القبايل يسمحهم كما نبارطاجيو جوستومون لا فيديوني مات بركاني دونك اون ا تروفي on a vu que c'est vraiment pertinent de la partager تسمو متوالي انا باسكو انا نتابع لو انك اتوالي دونك يسمح من كان تبارطاجي l'ancienne direction ناس فرحات إنك تلسع يصوردين بس فكن جو ديري لا ديريكسيون بس فكن لا اسمح لي يا مراد سنت الحكم اسمح لي تيجوزوا le 21 سبتمبر 2018 خدمني تجميل والله جو بو با لونكور والله العظيم لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله كل ذا شو خدمه ديال جيسك مراد دقيقه ورا سيدي اني بغا هذا المسلاي يضرب خسر الكلب لا سيدنا لاسيان بيرويا ديال وراه نتو تشكر غالا لاوي نتينا دينا غامش نتينا مرا ولي لا جيسكا تربح اسا لا جيسكا تنجح فرحه على كل حال اروقر لا جيسكا الا قتيلين هذه لي وانا اروقر لا جيسكا ديني نسين هكا ولكن لو كان در بغي
ويتيلي راه ومرزية كي افوق الرو لاجيسكا ما تحمر لاجيسكا وتناغارا ما تحمر لاجيسكا جماعة الغاشي يناس الخوا نكو سغدا داون لاجيسكا ماشي وسغد باه الحوس غاف النفايل خاطر لاجيسكا وسارة النفاع ماشي النفاع لاجيسكا ثلاث لاجيسكا زمراك دينيغ واستحضر هذا شاس كذا اسم خاطر مدني كل حمل انت ولا ذي برانيين يقول ديت موران براني حملين لاجيسكا اي غير خاطر زران بلي لاجيسكا ياكين ذي النيف تمورث يسعن النيف توراك ديني غير هيما باغاك تكملا اشني قلا لونسيان بيرو ياكين قصدني اني دوليدي نحلفها بلي لا روطراتينك ولا شديكس اشو زمرض داويض اشو زمرض داونو نتقاض ني غاسلنا ودي نكي زمر غدا ساكو نعاونا دير كتبا زمر غدا صغر شويه زمر غدا صغ اكو نعاونا ذوك شويه حواجم ينتقد يون ديك السن ينايد في الزراب من بعد نهضر في السومه ناس لا ناس لا جوسكو ساره السومه ناس نكيد تكشمك نكينيو اونسيان جوار لا جوسكا ناس نكيني لا جوسكا ماشي بتريكوات الرغ تنقول الحلايب ويكتسب يد اقلي الخام مبول غالا صافي تورا 8 وقرن في غرار برا رجال بصح ولكن لو كان دربغي ماما وكذا كيسميس لي بيرو ياكي وكذا كيكتب لا جوسكا تورا اي تسمكتين السنين وكذا ربي يستناصي جوار وكذا ربي يخدم دي لا جوسكا يعاون لو كان يعني اصل الصفرح اشنو حلاوات لو كان هذه السجل إيميس هذا شو بغادي يعني الصور يرمي امي عبد على يسولفن فرجن انترفال لاجيس كندي تابعا سولفن دونك تواليم سي دي زيماج تري ايموفونت دونك فوالا دوموندي الحق المس فرحات يلا دوموندي سون بيان السكان لي موا يخدم كلكو موا يزدي قيمن وتحاسب انا راه السكان وزرع شحال السالاري جو بونس كو سا با سالير ديريزوار تعاونونا السكان يدري مني صح عشان ناس كثير يدري منو السكان رزق قسم مسكين سيت سون دروا وكي نورمالمون ميدي سوفا لا فيديو ثم دي 3000 كل ساعه ندير في القضايا بصح لي ديريجون كيقول انا كثر سي دي جويف وسانا راك صافي الله يا ربي وسانا راك الله صبر شيك افرحات الو وي تنسل اوريك ولا ما شكل بروبليم كي جا في ان ابل سي سون دو يعني لحقيش ساعات الكونطرا لحقيش لحقيش ناس الكيني اتديني وتدعاود اتديني بون تديني تكست الكيني باسكو dans رمضان et tout je vais lancer un appel directement et Yazid Dirishan direct مثل درقاز مثل ذقرو جياسكا كي تقارن ما زمر ديال جيسكا خلص تو لو موند خلص اي الباسيف يخلص لاكتيف هذا هضره في الباسيف بيان سور نخلص هذا هضره في لاكتيف ميم لي جوان تورا وقال يتسلسل خلص مود زمير دارا افضل قشي كما يدير ما كيدير قال واحد شريف الله يرحم ربي يعني يدوسري تيسري سنين انت باكاج لا كابيلي اون با بزوان توا نمثاليك ونحواجارا يا تخلص ما زمرض ما صدي مانيك دركاز زمرض ان غران كلوب اما كيني خلص لو باسيف انو لاكتيف سينو هذه سهله ربي في لك هز قشك باسطا نعيا فوالا merci Hamid merci sincèrement j'arrive pas يعني tout alors c'est les images qui voilà حكيمه exactement tout à fait والله رحنا معليش الدنيا يوم طوال bien sûr اخلا فرحان باسكو سنلحق بون مس مراد مس حميد دوك نند نيغلان فريا جو اجوتي شوز اتيري لاتونسيون في الحاجه كنا لي سوبورتور توين الخبثاء ديال لي ميديا
par exemple, à l'émission de Bouhnika, Ben Cheikh, il y a eu des cas d'anciens joueurs, même l'équipe nationale, ils ont traversé des situations difficiles. Il y a eu des vidéos de Fred, des vidéos de Wayassine, mais l'émission de Bouhnika, ils ont toujours fait le buzz. Les vidéos, ils ont fait des émissions de 3 heures, voire plus. Les anciens joueurs qui se retrouvent en détresse. Les Kayagin Berkani, ils n'ont pas dit un mot flash. Ou de ça dans la vidéo, parce que dans les Dalton, parce qu'ils sont complices avec les Dalton. L'hypocrisie Bouhnika, ils sont complices. Et ça, je n'appelle pas ça de la mauvaise gestion. Le Kayagin Berkani, c'est un crime à Yasmassi. Sous nos yeux, ce sont des criminels. C'est un crime humanitaire. Saisir ce dossier. Une personne isolée, c'est non-assistance à personne en danger. C'est là il a un contrat. Non, il a un contrat en bon et due forme. Il est sous leurs yeux, sous leur responsabilité. Il ne lui porte aucune assistance. Ils lui ont coupé les vivres. C'est une tentative de meurtre, ça dit. Il faut arrêter les complaisances avec les Daltonagui. Ce sont des criminels. Dans la mafia, dans les voyous. Ce sont des criminels au sens propre du mot. Il faut l'adalagui, elle va bouger parce qu'on ne peut pas continuer comme ça. Sous nos yeux, elle sous-somme. C'est plus possible. Au bout d'un moment, ce n'est pas tolérable. سمحتي يا اسماء تفضل مصطفى. على كل حال ما كاينش قرن تو ترافاي ميريت سالير الا ترافايي جو في البيي يا خويا. اماش حميد هنايا كاين كيستيون سيل تو بليك شي باسكو تو كورون خيرنا تو توجور مازالك تساعد الميم بروبليم كو مس بركان اركازي نورمالمون كما كيسلير دابري مس شريف ملال الى ان كونترون بوني دو فور يسعى كونترا بيان سور يا طاس ماشي حاله دار بالنور. Il y a beaucoup derrière. Il les a, la direction, elle les a ignorés. Mais ماشي ذا الحقيقة ما يا خويا tu es venu زعما نظيمانيك ويتصار سقادومي والكاين دوار هذا الحنا كي كدينا كون كوا tu يقلك البريزيدون دو لا جيسكا ترى ما كاين عيا باستا ترى كاين يقلي ذي الشرعي فسن البحاطن بالك كاين يقلي جون زعما غيماني يوم راه كايني على كل حال الى طرافايي الى sa famille à nourrir et tout يغال تسير الموت revient d'une maladie. معليش محسن نفكاول راح حامد كمل اجل هذاك. لا ما يقرا il a été évacué نحضر اسمي تقرا غير les gens qui l'ont aidé à être évacué à l'hôpital de Tizi Ouzou. Il avait la Covid, il a couvert l'ambulance يتمتات ورقازاكيني الى دار الموت والحياه. heureusement لاني رقاز من تاع l'hôpital et tout j'étais en contact direct كدميس. heureusement لاني رقاز نشكش من تاع l'hôpital et tout entre parenthèses لا نكرا لي ميدسان ولا الفلاس نوصل لي ميدسان ولا الفلاس تو راك شي تجدك 8 وقولني بويره فرانك والله عرض العيب ذا مقران وحقر برد يا دكواني فيزي وكذا كاين الله عرض كوا لا ديريكسيون تاع جدك حقر بريا دكوالي فيزي كاينين ميم الكيسه سي هبطوا باسكو لعب ذاك السنه مليح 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 جو لو كوني تري بيان باسكو سيتي مون اكس فوازان دونك ماشي في الحق فلاسن خلاص السرقاز والبيي ثاني ميرتي كماس حميد اسكا ولي ماس حكيم اماوش دونك لا فيديو كي ثيري ريديني كل شي ماس حكيم فين طوال هذا كاين سلا ذاك والله ما كاينش انا مرض لا ولا نهضر باسكو Zardiani un ancien gardien qui a fait les beaux jours de la JSK exfرح peut-être des milliers de supporters يعني نديرو بالوقت حاش ما يهضر حاش ما يكشف ديمانيس ولاش ميم با سطرانينا حاجه سي مالورو ان بريزيدون نورمالمون يد فان كلوب il assume le passif et l'actif qui se débrouille سي لا لوا علم سواش داك من بعد انت كيقارن كاين الشماغ دو فيغ دليدات تو لي كلوب d'Algérie ساعه ليدات ما كاينش منها تو سي طون بريزيدون نوفو بريزيدون tu payes le passif تصد لي زاريين ما الشريف ما يديكش مع حاكم يفتي تغرق سليدات كمل وي جو سي مي وي كي قال ليكزومبل شمت لو فات ليدات مع المدى في ليدات اي لي ريسبونسابل اي لي بريزيدون il prend le passif et l'actif
سيدي ثورة سبحان الله سي ان اونسيان غارديان سنين كومام يكونش في غير على كل حال مي كومام حاش ما يخدم فيديو هكا يقول بالبا حاش ما عدد ديك بالبا التلفزيون كومام يسعى الدريان يسعى لا فامي اكسيتيرا كذا شهر سنين مايله فريمون ما كاينش نورمالمون زرا ليميسيون نورمالمون نروح ديريكت غور سيزكا نورمالمون ميم وري يسعى ان كونترا ميم وري يخدم راك لا جي اس كي نا با دو كونترا نا با دو سالير بلا المزيات سنه تعاونن سي لونفون دو لا جي اس غادي نوري يخدم راك لا جي اس كي دون لو بوزوان الا تعاونن اون بلوس دو سا يتسنى مازال سو كونترا quand même il n'arrive pas quand même si il touche pas les joueurs تساوين 380 millions quand même c'est un petit salaire خلاص من السالاري الناس سير باس من زياده باسكو ميري باسكو الوقت اللي تخدم باطي لا جي اس ها باسكو كبير ديجا لا جي اس مش حكيم امش حكيم قلعناك في امش حكيم قلعناك في غرينون pour ce qui concerne l'association des anciens joueurs va être que parce que quand même tu fais partie des anciens عندي ثبوت des choses l'historiens نبغى الا قد تفهم غادي نفرجن شوف والله كاين اللي سميك باسي المشاكل الوحيد وهي سمي بغانا سوفان الشريف لي بروميي طوني جي ديسكوتي افيك واحد 4 5 anciens joueurs de la JSK parce que لو كان الموموني لا جي اس كا c'est une association des anciens joueurs وكاين جامع داكشي من الكلام. C'est l'association qui va défendre le club. On a le droit de défendre le club. Exact. Ouais. J'ai pas 34 joueurs. Oui, on a décidé, mais on parle de l'association des anciens joueurs. Chaque génération a des anciens joueurs. Et on va faire, parce qu'au début, on va faire une réunion pour aider l'ancien directeur, pour aider une réunion des anciens joueurs. Chaque génération a 14 joueurs. S'il faut se faire pour débattre les problèmes de la JSK, on va donner arriver dans la l'association après il n'y a pas de suite. Voilà la vérité. تقرر المهم واحد اللي هضرات قررنا كنولي غنخدم انسيسام بيانتو نخدم l'association des anciens joueurs لكن ديال مرات ديال l'association elle peut aider les anciens joueurs qui sont en détresse, elle peut être des jubilés pour les anciens joueurs. Il y aura des sponsors, il y aura beaucoup de choses. Une association des joueurs, elle va protéger le club et elle va protéger les anciens joueurs de la JS. Malheureusement, il y a une chose, il y a un parce que les anciens joueurs. Hakim, je vais dire une chose. Je suis entièrement d'accord avec toi pour l'association des anciens joueurs. Deuxième des choses, le club, je vais demander à la direction, le club par lui-même, il va dégager une cagnotte spécialement pour l'association des anciens joueurs en cas où il y aura un pépin pour un joueur. Il a des joueurs, il a fallu l'évacuer à France pour s'opérer. Donc, c'est des idoles au Guinée. Normalement, là, كتخمضين كانيوت spécialement بس تخلص الكشيني اسمح لي حكيم هذاك من العوالي ما تساكي غالكيني 200 مليون جوار اسك 10 مليون بار موا درع لا كتكشي مع لاسوسياسيون باسكو كذي وغنولد نتاذي هذه حوايج اون سي جامي سي ادجفدن سينا لا كانيوتني شاك اني شاك موا ما تكسا جوار 10 مليون تحسب 10 مليون دا شفت جوار حكيم 200 millions chaque mois, une compte d'association. 200-300 millions chaque mois. Mais Hamid, il y a une chose. يعني اللي كان باش يعني السقراي ونقدر نفرتش صغار باه لي زونسيان جوار د لا جيسكا وتمسامنا راه لا بلوبار تمسامنا لا بروميير دي شوز Dave Radsila, c'est pour ça que je t'ai posé la question. Zara, que tu es franc, c'est pour ça que je t'ai posé la question. Zara, il répond direct. On va laver le linge salon femme avec les parents. Si on a la réunion, une fois que Hadja, il a possibilité d'association Hamid Mourad parce que il faut, parce que les anciens joueurs de la JSK, il y a des centaines. Combien d'anciens joueurs? On va des anciens joueurs, mais il a quand même se fait un d'accord avec Chanani entre anciens joueurs. Surtout la génération de Pochet, il y a beaucoup de problèmes entre les joueurs. D'accord,
لا جي اس كا مرة نروح نخدم دي زوماج حاجة يا في 4 5 ايكيب اونسيان جوار كي نروح عليك كي نصغر نروح نلعب ثاني نلعب غير هذاك وش بس قلت نسمى بلان كان خاطر حميد بصح سي فري ما نبغى نروح 1960 افون تو الا قنجمع انا كل ما نعرفش combien d'années de la avec des joueurs ou pas qui ça m'arrête ici peut-être le temps il là avec ma famille alors c'est le moment de جمع les anciens joueurs هاد خمنا repasser le point خمنا une petite réception كايا كل يوم هذه الجواق الحقيس امس حكيم ما عاوش يسمح هاد في كاثيغري اترافيريني كاترافير الحميس باش بالغرفه ادنيني وذيك يقلن سور بلاص موا مراد مازرو جو سوي بري ا بروندر اون شارج l'initiative نون with une vingtaine à une trentaine de joueurs par génération de la création du club اي اختيرت لا صالوني عجبن اختيرت داش ندير هذا شي تبغى من كوم تريك يا ندير اتملاقم بيان سور اون كولاسيون يلاق اتيلي اون توت اورجونس لا ريونيون باسكو سي تري امبورطون تاعي نجمعاكي يلاق نجمعاكي اديغاجي ما كويس لي بروبليم نون ومن بعد كي اكون دوموندي غاد سوفا من كوميتي ومن بعد vous allez élire le président les statuts de l'association parce que il y a les statuts de l'association دين كمرت الجزائر دونك اخيني غاس كما تزمر اترولونسي le projet moi je suis derrière toi moi ton frère je suis derrière toi نساعدو moi le premier qui pas ومن بعد pour ce qui des sponsors pour ce qui وين نهضر نكون قلت ديريكت ولا نشقل خافه اسمها الملاقه la solution pour donner du souffle et l'association parce que c'est très important تروح ذوك لي كلوب كيما ما je t'apprends rien de nouveau شي الله يبارك نمشي من الحميد عندي تروح من الكلوب تفهم لا فيترين لي زونسيان جوار ويجي دو سنه كاتورا كل سنه كيتغار مثلا لي دالطون كوس نغارا لي دالطون دينا كلي زاكسيونير كي العيب هذا كي لنا كاتورا ويجي دو سنه كاتورا لو كالي دو فان اون اسوسياسيون سوليد دونسيان جوار ماشي كان اونسيان جوار يا اونسيان ديريجون ثاني لا قسم لكم الحق دا سعيد كوباتي رحمه ربي يموت دو لانونيما Il était très malade. C'est un très bon ami à moi. C'est un ami de 30 ans. Donc, ancien joueur, plus ancien dirigeant. Parce que les dirigeants, quand tu as mouru, oui, كل سنة الدفن إرجاز الدفن 10 15 l'association. هذه الحياة ديتي كانت ديتي حكيم معوش حميد سويبس عيبود عبد السلام سي دي زونسيان ما عندك ما تهدر. هذه يستحقوا يديروا أديل ديال قموشس باسكو هو ما لعبش. وقلي برا ودع الدارة سينا سام سوبورتر تقيم دا سوبورتر بوان بار l'association elle est très importante c'est une exigence كي ثمغرينو اي سمح كان c'est un petit avis parce que nous كاليس l'association احقر بالكو ديطا ما يضرى الكود ديتا ما يضرع لو كيف لاسوسياسيون والله با مال دو شوز ام لو جيست كي مبوخن شو هذيك البريزيدون دو لاسوسياسيون سيناسي محمد راك تلعب في ان كلوب دو مارتير راك تلعب في ان كلوب تاع منطقه كامله تاع ان سيمبول لو جيستني لو كان مازال نركز مازال خالف محي الدين هاتي سوفر سور بلاص دينا واللوندوما سيريزلين كونترا سين راح تروح درت مورتي سامح يا ولي فرحه ثيمه ان شاء الله بعد العيد ان شاء الله je vais relancer je vais appeler quelques anciens joueurs. Je suis d'accord avec toi. Moi je suis d'accord. Non, moi je suis d'accord avec ça. Je vais voir, on va se réunir à 5-7 personnes. On va faire une réunion. On va essayer de نجمع le maximum d'anciens joueurs. On va parler sur parce que l'association là parce que c'est d'ailleurs est-ce que peut-être هذا الكير d'accord alors c'est important une association d'anciens joueurs la GS il a ان شاء الله voilà alors ثاني شا حكيم دونك السلام سامحه فرحات باسكو اون انترفيان ذولنا غير تشورن لا فيديو نيت حركه مليح تسالكه ما في تري مالوكر جي بلوري مي سعاود عطيره ثاني غليني ديم طون
فريمون سي ديزولون نكون القبيل ونسعى ركا ما يحوجيون نستريت فرحه ثايمه اون لي فا الاد نستريت يسعى ثوا شوت يسعى ثمطوط يسعى ذولان يسعى يمثمن سي فريمون ميزري تروكني ما ديشيري مون كور سمح ثايثما انا ميرسي نيكولا نكون البيوتنا ميتي نساعد لا فيديوني ولكن نصاوب التغري خاطر كنقارن يوض الموس عند يقرح دونك نصاوب التغري نساعد تغري اونكور اون فوا مدبرن تلفاز لاجيسكا مدبرن داغن دافا تمورثنا مدبرن السبور اون جينيرال نودل الله ولا ينتيزيوزو دونك سلام داغن تغري ماس حكيمه ماهوش تغري حميد شوي بزاف يوراني قديما السوال لي زونسيان جوال هاد موبيليزي مانسن الظهورن في الكلوب كي ايوا كان في سوفونس كوم ضيقه كي انديلا دونك ادوها كان الماس مراد مازو دار فاح وزارن مندي سلا دار فاح الا قد كذا في الميكرو en même temps augmenter le volume je pense qu'on ne le même pas pourtant la dernière fois il y avait pas de problème mais c'est encore une fois faction mais là بالك سافا مارشي دونك اسفكا استقسيون يمس مراد مازوات في دلاك السوجي في دلاك كنقارن السوجي دونك ادو لا في لوغمونطاسيون دو كابيتال نتي 8 عدد الا ماشي من ليفنا ندبلي كوميسار كونتيف كايس جوسكو 30 avril et a convoqué une assemblée générale extraordinaire pour procéder à l'augmentation du capital, éventuellement aussi intégrer de nouveaux investisseurs afin d'injecter de l'argent et les caisses le club. Donc, la question est qu'elle était destinée beaucoup plus à Amirava, mais dû aux problèmes techniques, il n'y a aucun problème. Donc, l'opération est qui à Masmazo. Est-ce que c'est ça qui va convoquer? Est-ce que tu vas le processus. C'est à ça en tant que majoritaire. C'est lui l'actionnaire majoritaire de la SSPA. C'est à lui de provoquer cette AGX parce qu'elle est importante, la GXA. Il y a d'autres facteurs techniques qu'il ne faut pas négliger. La SSPA, il a le bilan de Choukhdemen. Le gazin destiné à l'augmentation du capital. Youn Yeresen, un des actionnaires doit prendre cette responsabilité. Parce que nous, ils ont bouffé. Il y a les dettes qui, plus que le capital à 2/3. Le capital a été bouffé pratiquement en 3/4. Donc, la clé au-dessous de la table. Donc, la société sera dissoute. Ils auront des problèmes avec la justice. Maintenant, le délégué, le commissaire au compte, parce que il faut que l'exercice le bilan en fin décembre, il faut qu'il y ait 4 mois. 4 mois, normalement, ils avaient assez de temps pour penser aux problèmes. Sur un OFNI, c'est impératif. Il y a l'augmentation, il y a la société de faillite. Et ils vont assumer les conséquences. Il n'y a pas à midi 14h, il n'y a rien. Et le commissaire est confié à lui, il va saisir le tribunal. Parce qu'il est assermenté la dernière fois. Donc ils n'ont pas le choix. Ils n'ont pas le choix. Ah, ils n'ont pas le choix. C'est la loi. C'est la loi qui dicte ça. C'est pas toi, c'est pas moi, c'est la loi. C'est des textes de loi qui régissent les sociétés SSPA sportives. Donc, sur un ça, c'est l'augmentation. Il a tout préparé le terrain. Mais il y a ça va être au plus offrant. Voilà, au plus offrant. C'est au plus offrant. Et c'est impératif le point NHV, après l'augmentation, c'est impératif d'ouvrir les portes de la SSPA pour de nouveaux hommes d'affaires, industriels, sociétés, l'oxygène, ils vont renflouer les caisses parce que la GSK atteint la faillite. La faillite. Et je rejoins l'idée de M. Hakima Marouche. On est contre la société nationale. La société nationale, c'est des choses. Mais عندهم ما يديروا la société nationale. هذا سنة من البلونشيمون دارجون كنا حوجنا حوج ويلي كان ديال السنة دي فنون. الجهاز كتحوج تفنون. تحوج خام والسعر خام. تحوج سونتر فورماسيون اللي وشو لنا لا كابين. ستاد. أخي سليضة سي
يمسوا بس كاين on a beaucoup de jeunes تحوج لا جياسكا تحوج وين راه ستيفنو نستاد سكمل نستاد تحوج وناس دخل من دي بروجي باش تعيشيش تشاغرهم افتنا غرم لي جوارنا مك عايشين الا تدريمت الا دي بتي بروجي ادي الشامل راح باباك شي ان غران كلوب من لا جياسكا ونسعر ميم با 1000 تيشيرت فوندو de l'Algérie. Hein? Exactement, tout à fait. Il a fallu ماشي شريف من l'UCAD après tant d'années زعما de professionnalisme il dit c'est une boutique دينا t'as vu l'engouement on بعد زر des zonto فاسيتي رفغانات يون pour remercier يون لي مافيونيك ديسن باش ترميرسي ناس كنت حانوتني اي راح ترك شات فاهم ليكيب كي ديو سنه وندي هذا ونربي ويجي حقر بير دعوي الشرق رمطنا كذا هذا ونربي ويجي ديو سنه ويجي ديو سنه كطفنا كثيره ولا ارضي هذا ونربيت ورسع لا ريحه القبائل ورسع لا ريحه الجزائري وسع ورزرع ماذا من سن ويجي قال يعطيك صحه مسفرح merci Kamas Morad, merci. Justement, l'idée d'une ouzo la boutique officielle ni هذه تسمى كثير وقايتون هذا تصيك تكون هذا لانكلاتون donc l'idée qu'une ouzo c'est une idée inédite de l'histoire du football algérien تيكل تام زوارو ونذكر مزرو ندافع نظام تمولتنا الجزائر هذه اللي يوت انترفات ندافع نظام الساعه une boutique l'équipement تينس مثل ديت une boutique officielle تيكل تام زوارو Farhat. Oui, Hamid. Là, j'ai une chose à t'annoncer, à te dire que Chélia Hadra dans une réunion, un des Lamas Sherif Mellal, un président d'un très grand club en Guinée, en Algérie. Alger. À Alger, oui, d'un très grand club algérois. Il a apprécié l'équipement et tout. Ils étaient aptes à signer un contrat avec la GSK pour que la GSK va leur fournir l'équipement complet de la marque Ouzo. C'était prévu. C'était prévu au mois de septembre. C'était prévu au mois de septembre avec le CRB, avec Machirif Ammar. انك حضره وسينا بالك كما اتريكو CRB استقامنا 700,000 وتريكو انك pourquoi pas on va être client chez vous vous allez équiper le club nord c'est Gmstah المدساون الناس moi je suis d'accord pour signer un contrat avec la marque Ouzo. Voilà. Et puis voilà. C'est le grand CRB M. Sharaf Din Amara qui devait signer le contrat au mois de septembre. Voilà. En bas, il a été, on lui a fait le kidnapping. M. Sharif Millet. Voilà. L'équipement est gagné. Moi, je vais tirer sur le dollar. C'était un des joueurs déjà. Un des joueurs qui a en pleine réunion الناس نكسان على l'équipement يقول نحوج على l'équipement يجي ويجي ماشي في كيمون هذا شي يفهم ما j'ai pas aimé وغيني c'est un joueur سميتو سنة تيك جدار غورنا خدمنا على ريونيون سمينا ستاج ينتقدينا انا رشاد ديري ميتو نتقديونا الجوار الناس كيكسان على تريكو يجي على ماركه يجي ماشي في وكذا يجي ماشي في تريكو Là, j'ai pas aimé. Sincèrement, j'ai pas aimé. Donc déjà, en plus, c'est la Qbaili. Soit disant, on a un joueur. معليش يتواش قاعد ادري كان يتواش كاع فوالا ثاني ميرسي يا حميد ثاني ميرسي في التيمونياج كي du CRB le grand CRB Ivra il y a des équipements à la GSK la marque qui est propre qui est la propriété de la GSK donc c'est tout à l'honneur de l'ancienne direction إكرام القريشكي donc ثاني ميرسي هادو على غير مسخ لا فياطيك تبع لي ريزو سوسيو كراول هذه تسقسا كما في الحاجه يوز البال ماشي يوز الوال ولا كلايمس لا يندير لي ريزو سوسيو عنده هضره نقارن طلع لا ديفيزيون ديال لي سيبورتور لا جيسكا كشيني طبعا تصل لي ريزو سوسيو شو تيري هذا الصح طلع لا ديفيزيون ديال البيبليك لا جيسكا نا ولا شيء Merci, Mas Farhat, pour la question. Nika Kiner à la GSK depuis 1977. D'accord. Je n'ai jamais vu les supporters de la GSK d'Ouklen أم اسمي قلاش لك من الليل. يعني للأمانة même à l'époque ni la Jumbo Jet.
il n'y avait pas la même adhésion, la même union. Pourquoi? Parce que les supporters, le club il était en danger, il était proche de la relégation, donc ça a créé un petit peu l'union sacrée autour du club. Mais depuis 77 je n'ai jamais vu une union pareille autour du projet Guin. Sur la division, qui c'est qui l'a créé? Il l'a créé virtuellement. Un public, le public, on l'a compté. Au grand maximum, ils ont 250 têtes. Vraiment. 250 têtes. Pour atteindre le chiffre, ils ont mobilisé des bus. Vraiment. Une campagne de pleurnicherie. Il y a les moyens investis, il y a les moyens qui n'étaient عندي سميتها لي براتيك العصابه مثل العصابه ايه الكاشي الكابريسي كلش ils ont rien oublié les pratiques pour atteindre un chiffre de 250 supporters. En plus on peut parler ensuite de la qualité des supporters. Les insultes, les grossièretés, فهمار الشنانسن ماشي القبايل شنو ستالاس تروميس ليطاليانس لاسبانيول ياك لي لونغ حتى القبايل كيقولش ونفي مالا سي الجنسه كي سندير لي ديوسا. Donc je vois pas où est la division. La division elle est virtuelle de parole Sakis. Il n'y a pas Karl Zama il voulait dresser les Algérois contre Sahab Smooth. عشان les Algérois ياك شكون كراط ديال الجزائر ياك يون تكتينا خلاف نيك توازن زعما معليش نيك توازن زعما mais tous mes voisins, tous mes collègues ils sont des Algériens ولا شي ولي قداميس. ويعني même la réponse ما سكساسينا واش يا ريشان ولا ملا يقول لك واش يا ريشان يقول لك على بالنا واش يسوى يا ريشان هكا استعرضتي تتقارن يعني سي واش شو غادي انت لا ديفيزيون وكان في باغ اكزومبل جو سي با صح تدايس او موين تريبيون معليش نسوس ولاش تيزي وزوفيل ودانا يسن شهور تيمورا ودانا يسن الوغ جايه 100% ببغيرا 100%. Je me suis arrêté au Larasmi de Sirsib Djazaga Hachim Saoud. Je me suis arrêté à 2h du matin dans un café Zil Meher. Je me suis arrêté, d'ailleurs, je salue le propriétaire, mais à chaque fois, Ben Cheikh. حبسه ديالنا زين مهيل وفيه ديوم بومغالا كافي كان جون اسرفين القهوه نكشم نسوى القهوه كاو فامي وبعد الله سقساط يعني بار كيوريوزيتي ناس زي شو تابع عندي الفوتبال ينادو نتابع الفوتبال يعني سبورتي ميني كيف ينادو جياسكا ديالنا زين مهيل زي البورج ينادو نسبورتي جياسكا سقساني بصح نويت دير من لا لا ينادو بيان سور من لا tu vois à peu près où ça va partout. عندي تدير الشريف من اللي يحول لي دالطوناكي دون سا فامي انا نتحداه يا ريشاناكي دون سا بروبر فامي دو افوار دي جون كي سون كونتر لوي فما نتحداه روح على ديرنا فوا روح على الصدوق سي لا ميم شوز وقالتني تمورسي الصدوق بيرسون نو لو سيبورت اك قارنيه كتبرينا منه ني نو ريبريزونت ولاش مي فغادي كجولونس والله المسند exactement. Mais il va دوغي نيك تاع الصدوق جو لو دي في انا فيلمي من غنروح على الصدوق انا mais il فدينا une minute ديال لاباسيت il est haï au nid de toute la Kabylie parce que زعما شوف باسكو يوسف كيقال جو بارل arabe non nous connaissons ça الناس maintenant مراد لينا il y avait un ancien joueur de Wadi نشلغو moi personnellement. Bon, je suis là, j'étais petit à l'époque, mais c'était un excellent joueur. C'était un joueur qui mouillait le maillot. Je peux dire que c'était l'un des plus volontaires sur le terrain. Mais il a un joueur qui c'était Douadi. يعني شهادة للتاريخ. Il a Kamal Aouis, c'est un Zachaoui. C'est un Algérois Zachaoui. C'est la première fois qu'on a dit. affaire Ahmar. Ça veut dire vraiment l'étiquette qui dit que affaire Ahmar بكمال عويس اخلاف جوستومون اخلاف يتكمل الكلام في السوجي يعني يون السوجي كان هو لا يوث لا باج ماشي كلا باسكو كنقارن سنيت اللعب هذاك سون مينوريتي انفيزيبل بالك تكموش 200 500 لاعب ماكسيموم دونك هو لا خصنا تسين توجور لعب اون سول كارت لا كارت ني الموفمون بوليتيك خاصك لو ما نكونين خرايل البوليتيك من تعاود الناس دا شو تيري فيني
Cela fait les accusations ni à tort du séparatisme, je ne sais pas. De toute façon, c'est grave, mais les supporters de la JSK, c'est des séparatistes, ça veut dire foutre Donis. Vraiment, je ne comprends pas qui sont pour la patrie. C'est grave les accusations gratuites, ils les lancent. Qui sont rentrés dans une espèce de délire de persécution. Mal. C'était vraiment avec Doulaïgui, la carte de l'appartenance nationale, patriotique. Doulaïgui ne sont pas bêtes. Ils les ont utilisés un petit moment. نعيمة صالحي راد تعلقة نور الدين الختاري يروح علقة يكسر لينسن même les daltonagis vont suivre le même chemin inchallah ces horaires ils seront par terre dans pas longtemps vraiment parce que ils ont de mauvaises intentions c'est pas des gens francs tu es venu défendre tes intérêts parce que chez des investisseurs et vous n'avez pas votre place. Smati l'augmentation, smati l'ouverture du capital, vous n'avez pas les reins solides. Tout ça met un projet solvable, soit ça se les hommes. Donc, la politique, ça ne mènera à rien du tout. Pas plus tard que ce soir, Ziberbertivet, سوينا l'union avec نقال السماح ديالنا نكن الناس دا لافونس نكني القبائل ولاش سماح وين يخدعني ولاش سماح ديريكت دونك سي با لا بين دو غير غورنا روح هاجر على روحك va t'expatrier quelque part تعشرة في مانيك مي سمرت القبائل سي تيرميني بوغ en tout cas c'est mon avis personnel فنميرسي يا فرحات ثن ميرثي كما خلاف ثن ميرثي ثم قرانت الدوله راه ما تحال كيما ماهوش هو كاين زرانه كاين فرج نتاع لا جيسكا انا زولا مقارن نشنا ازمولا مقارن تمورت القبائل السامبول تمورت القبائل مسلونه سمعتو ثم يورا لك كحمل حكيمه ماهوش يعني ماشي بلا ما ان شاء الله تزعفنا راه يالني مي ساكن قارن تسيدت ماتو بلونا تحملها طاس حكيمه ماهوش سيتي ساكو كلوش هذا تيدي تسكان ساكو كلوش في مغريس وراح يشنياس جوستومون مثلا تبارطاجا كان يوم بتيت ايماج حكيم المسلو ناس ديوث تصلي فوتوين صعد داير دونك زهر ما تسواليمت الو فرحات الو فرحات دارفا اونفان زولان سوفيا سكس معنا هكا قيم كانك وتحريك راه دارفا قيم كانك وستيش كان والو الناس كشمت فلانه وتحريك دارفا تحريك راه وستيش قيم كانك نموش نروح فوالا ثاني ميرثي دونك مس حكيم كمل كان زول فلاك دارفا حن سوفيا سكس تسمك كان وكان تبع دارفا حابتون درس الوايه قديم السي سال كلوب سبورتيف اماتور الناصر حسين داين من هاد دونك زول فلاك كان سوفيا سكس زول فلا ولا ايه بقاو نير كل الحرمه زول فلا والوذا اسمه قناه صحافه توركم وسمحتي بور سو الاخر سو كونتر طون سي ان تروك سي ان بروبليم تكنيك نكون شويه لا تكنولوجيا كي شويه كان مازال وني با نعتذر للخلل التقني شوف زيفني لا تلفزيون دربح نعتذر للخلل alors vous pouvez continuer débat هنا ثاني ميرثي كدارفا حن سوفيا سكس قلتي سنه دونك هذاك ملاك مسحه كيما ماهوش ناقصي دنا زولا مقران نعتذر خلل انا زولا مقران تمر القبائل زموا الماس ماتوا بلوناس اثر رحم ربي ثم يوراك يحمل المسحه كيما ماهوش سوالات دايوري ليماج دونك مسحه كيما ذا شو اللي كي صار كيشيني دايور دين فرجنا كتقارن لا سول كيسيون يتسبوزي قال انا سي حكيم ذا شو اللي كسعه اكد ماتوا بلوناس تيلمون توالي لي فوتو يذس فريمون شو اللي يكون يشدن كما فرحات ليا بون لي زاني 90 لير جونيور لا سينيور واحد جي اس كا سنخت كان كوم شونتور مي لا شانس يعني لوكازيون غالي انت فريمون سنخت ديال لا فينال 92 مي نروح نلعب في الاستاد الزبانه وهران مي ديك شمال بوت يفال بيس كومبلي قيم لا بلاص قيمه وحدي يقيم ذاتي سي بيكي لا بصح مي ديك ذاتي ديجا سوى لي طومبو سينا يدم كطومبو السياره شو غنخلنا نربح ان شاء الله هاد الماركيه
comme hasard, moi j'ai marqué le but de c'est à partir de là que déjà mis l'avion, le groupe à Hercule, l'avion militaire, il m'a promis, après 2 ans, 3 ans, c'est à partir de là qu'il y aura le lien, on est vraiment comme des frères. Ça veut dire même ما يروح كان يترونجي يسوى لي c'est quelqu'un qui حمل بلاصه تصل جي اس كا bon voilà Jacques Dinier c'est quelqu'un qui حمل بلاصه تصل جي اس كا c'est quelqu'un qui يقدم toujours la GSK في السيس القبيل mais une fois il a تشوف القبيل il y a deux partis entre le RCD et le FFS qui est entre Samara ندمي le parti qui unit les Kabyles c'était bien la GSK pour lui c'est sa vision à qui j'ai beaucoup de souvenirs لباس الحوايج زمير غير الهضره même à l'époque حنا شي راح بوي اكسيتيرا سميت كيدنابين اكسيتيرا peut-être plus tard peut-être je pense à écrire un bouquin de parler de la GSK la carrière il peut-être نضحكوا واحد الحوايج اللي قلنا الناس يفهموا يسمح كان كان يشوفوا كل الناس كانوا ذوك السيناره يعني جون تورا اكزومبل السيناره كل الناس معتو بلا يفهموا لا جي اس ماشي سا دوزيام فامي هكذا وقت 2 مينوت داكور حكيم اوكي حكيم فوالا ما نهضر في نزوره مقران نشنا انا ازموله مقران تمرت القبائل تمرت من الجزائر ما سمعتو بلوناس لكن قارن يسميك شودن تمرت القبائل تسميك شودن داغن ارتفعت لا جيسكا لا جيسكا زمالات ندي سوسي كيسم من ماتو بلوناس اثر رحم ربي دونك اون اتوندون ديال الحكيمه ماوش دياوي نتخوكني دونك هذا سيناريو مسا عبدون درف عبدون قلتي سنه ثاك دينا غنسوفي السيك دينا انا نسوفي السيك دونك ادرف احنا عقد لينا كان ناس سيدي مراد مازون ناس مثلا يوالد الحكيم دونك كما ولد ولا اسمحي انا j'ai bien reçu de 1er janvier 1994 j'ai reçu une carte postale de Copacabana هذا النشيد يكتب je sais pas si c'est bien ما الا تينيت بيبليا لي ريزو سوسيو هو تينا exactement c'est une carte postale c'est Galaxy de Rio de Janeiro mais toute sincère amitié cher ami mais toute sincère amitié je te souhaite une bonne continuation positive au sein de notre JSK عيش قاعد voilà fraternellement الناس معتوب bien ايش قاعد le 1er janvier 2014 c'est quelqu'un pour moi c'est pas un ami c'est un frère qui مسبين كان يعني ديما باسكو تصدغوري في كاير تروحوا ميم اسمي لي لا جي اس ام تصدغوري في كاير وهي ولا شيء لو كان الناس جامع تهضر كي لا جي اس كان يعني دينا لو كان مازال جي اس فوالا مثلا ميرسي 25 جوان فوالا ثاني ميرسي كما حكيم في التيموانياج كي معتوب لوناس اثيد نعاود في اسم اي قيمه قمزرو تمرت القبائل تمرت من الجزائر اذيلي توجور يشود ارترفاتنا المزيان القبائل اكتويناك تعلم تمازغا تعلم تمرت القبائل عنده ما الذي دونيس دونك ادو على ديريكتومون دالفاح بيسك تسقسي دالفاح سقسي كتيني اون طون كونسيان بريزيدون دو سي اس ا نتيد اللي ثولتني عدل الكوميسور كونت لا في une recommandation un des dit non plus tard le 30 avril il a cassé la convocation d'une assemblée générale extraordinaire afin de procéder à l'augmentation du capital. Kchini, en tant que président du CSAM, qui stylait la procédure, qui est dans le processus qui est l'augmentation du capital. Alors quand le commissaire, quand il a fait une date butoir qui est le 30 avril
le 30 avril. En principe, maintenant, ça fait l'autre 15 jours, il doit, normalement, ils sont au courant, les actionnaires, ils sont au courant. Mais ils peuvent leur faire un rappel 15 jours à l'avance, que ce soit par le commissaire au compte, que ce soit par l'un des comment on appelle ça? Actionnaire. Voilà, l'un des actionnaires, il peut les saisir par le biais de l'issue de justice. On attendra le 30 s'ils vont répondre. Dans le cas où ils n'ont pas répondu, le commissaire au compte, il doit intervenir, doit leur faire un rappel, S'il ne donne pas suite, il va saisir le président du tribunal, de Tizi Ouzou, le président du tribunal de Tizi Ouzou, باش هادي faire une ordonnance, que ce soit si le commissaire au compte qui soit suivre la procédure, là il va désigner quelqu'un d'autre pour faire cette procédure. La procédure, c'est quoi? La procédure, c'est de chercher un repreneur, pour l'augmentation. Dans le cas contraire, on a un repreneur qui va se manifester, on a des repreneurs. Dans ce cas-là, il va comment on appelle ça, il terminer l'opération, voilà. Il va commencer l'opération de la dissolution de la liquidation de la société, la société. La liquidation, il y a un point très important. Dans le cas où il y a liquidation, les actionnaires ils seront poursuivis par la justice pour mauvaise gestion. Voilà à peu près le process. Ok. merci Delavaj, merci Sam Grant. Donc هذا ولا كان المس حميد شويه بس تتسقسر شويه كان باسكو انت الميس لا جيسكا ميس مدينه تيزي وزو اسكو كيتسقسر لا بريسيون كيساسي لا جيسكا ديال مدينه تيزي وزو اسكو السؤال هذا كيسؤال داك الشينيا دارين فرجن يدينا هناك دونك اسكو لا جيسكا سي بلو كنقارن بالك سي بلوز افونتاجو تنشكع تنشوف سيتي مدينه تيزي وزو فرحة لابريسيون ماشي دي تيجي وزوت لا لابريسيون ثاني دي تودار سانسيرمون وني يحملني وني يكرهي لابريسيون دي تيجي وزو ولاش باسكو تيجي وزو لي جون دو تيجي وزو ساي جبدني كيما نسن يسون فوت د لا جيسكيت وانا نشاكي عيان مي سيك لابريسيون تنبارطا عندك دي تودار قدورار دونك كاين لا جيسكا دابور فوالا ديلوكاليزي والسعر ديجا ميم با ان سياج دونك شاكين فرحات بور لا كيستيون قلت كذا يعطيك الصحه لا بريسيون عندك دوره سانسيرمون فوالا لا تصيكي قادنا خطر المشاكل اللي تاشي لا جيسكا لا سولسيون تمدين تمدين بالك يطرد بريسيون بالك تنسو في عرفاره ماشي معني با امبورطا دي تمورث لا بريسيون فرحات ديال لا جيسكا تركارسن ولاش ديت نديزيوزو سي با ديت نديزيوزو ولاش يعني ابسوليمون ريان ديتو سي ان كلون كاراسن يتلا لا بريسيون كاراسن والمسفهم نارا ولا يا دي بروميس كي نون با ايتي فات ou bien il y a eu de القلاقيني كاين جو سي كاين شوز لا بريسيون داخل البيرو كاراسن وكذا قال لاكتويال ديريكسيون et les hommes de l'ombre des bouines ou gardent la pression que les gars voilà sinon en dehors de tout ça les supporters et tout ça qui ils ont la pression la pression mais là ça j'ai ce qu'on a fait c'est la pression autre chose les tijouzou il y a rien du tout فرحة ok merci يا مس حميد merci voilà كان ديريكتومون مس دابا بيسكي العقد en retard donc ce qui me l'a dit quelques semaines parce que nous allons les questions des questions donc Adela Vahda نتولي يعطس دي قانون الدي جي اس الديريكتور de l'agence des sports là où il a été utilisé يساعطس داخل السي اس شغل il à travers son rôle il peut avoir une influence sur le CSA donc des choses le rôle du GS يتحكي كيكون ذي المشاكل اللي كيكون
كنتينا C'est خاطر la في mission. le CSA, donc je pense que tu étais en relation avec le Walid Eleghen. Farhat. La première mission du DGS, la première mission, je dis bien la première mission du DGS, c'est de veiller à l'application des lois de la République, ce qui concerne le mouvement sportif. C'est la mission de Mzouar. C'est de bien veiller à la loi de la République pour les associations. Secondo, le rôle, c'est pour promouvoir le sport au niveau de la wilaya. Et là, le rôle de l'Akhrouasmo, c'est de gérer les infrastructures, de les mettre à niveau. Et ça, la mission, c'est de faire de la formation. La formation pour ces cadres. Chaque DGS, chaque wilaya, ça c'est propre cadre. Qui sont en général, ils sont détachés au niveau des clubs, les CSA Guinée. Les CSA et ils sont, comment on appelle ça, ils sont détachés des CSA Guinée. الحاجه نظن دعني الحاجه نظن كي نكوني لا كيسخان لي السياسه كيسخان سيرتو السياسه لو سياسه لا توتال لينس سي لا توتال دي سياسه يوك او نيفو ناسيونال فوالا لا توتال سي لا توتال لا دي جي اس اكيد نحكي دون لي زوتر انترفونسيون سي دو فيي à l'application des lois de la République. Qu'est-ce que ça veut dire? Tout ce qui concerne les assemblées générales, que ce soit pour les bilans, pour les subventions. Donc, il est de son devoir, mais il a une infraction, et il est de son devoir d'intervenir. Ah, bien sûr, c'est son rôle. C'est son rôle. En plus de ça, il a ses services, il a les services, il y a un service de chaque DGL, il y a un service qu'on appelle le service de la réglementation, il a le service de la formation, il a le service financier, il y a chaque de la DGH, chaque service, chaque division, elle a la pour veiller à la bonne marche des CSA. Des associations en général, que ce soit des CSA, d'autres associations à d'autres caractères qui dépendent de la DGS. تنمرتك دابا جوست ساعه استقسي وايلس باني عندنا نضب لي باسكو عطا سيد يوغانا من بعد فاستقسيني نضب لي لو ترونسفير دو لا دو سي اس ا لا اس اس بي ا سي انتردي مي لا يمكن لنا نيدو نسولني ماشي سولني جاي ندير دي ميساج لان مي لا كونفونسيون زمرن الى ويا Non, la convention est faite entre la SSPA, le CSA, c'est le contraire, c'est le transfert de la SSPA vers le CSA, parce que la SSPA, elle utilise le logo, elle utilise les couleurs du club, les clubs, c'est elle qui doit payer le CSA. Sur un certain pourcentage pour les sponsors, parce que il y a le GSK, il y a le logo, il y a les couleurs, tout ça. Les sponsors qui sont tout ça, chaque année, le CSA de la SSPA, ils se mettent d'accord sur un montant qui sera transféré de la SSPA vers le CSA. Ce qui est le contraire, c'est strictement interdit. La loi, l'article 7 est strictement interdit. Tout transfert du club amateur vers le club professionnel sous aucune forme. Alors que, comme j'ai intervenu dans les autres arrondissements, il y a eu même des gens qui ont des présidents de CSA, les présidents de la SSPA, qui étaient condamnés pour ces transferts. Voilà. ثنمرتيك دلافا ثنمرتيك دونك هذو غير ماس مراد مازرو ثورا الديلي كان دي reste moins de 14 jours شو تيغريني كتصعد كتشيني اون طونك انفستيسور مدبرون تاع لا جيسكا.
ثاني ميرسيك ما يسمح هذا فون دو ريبوندر تا كيستيون غادو هلا كان لا كيستيون يفانا بوليتيزين شويه الدعوه كوني ما الشريف من لا نسنيت ميسنت فاميلت لا فامي نس سي دي شهداء في كان ديت مورت كلار عنا ثلاثا نكوني ولا شتا فاميلت نكوني ثاني نسعى جدودنا نسعى العمومنا يدي في كان في مغلاقين الجيري نكوني السول درابونا نتسنا في الناس نتسنا في الدرابو الجيري نتسنا في لي دونتيتي باربار نكوني ذي القبائل ما راح تبدلهم اش راح تبدلهم القبائل وزبان راه تبدلوا كذا نكدوبا ما يديني نطاع عربي قراس كي ماشي ضا عربي معزن كذا مزيغ يبان تقدرني باسكو جو دي قراصين كذا مزيغ انا مانيش عربي ذا مزيغ ذا مسلم اوكي ذا مسلم اوكي مي جو بو نو با اتر مسلم زمرا تصير ذا كريتيان زمرا تصير تاكي ديانا سي ابار مي نكوني ثم ليتيكا تاكي فانا سكوليني ما الشريف ملال سي اون ايتيكا تسد بيون وربع سي كونو داير سا في بارتي دو بولوني زرير البولوني الجهلان الشواطن باش صغلين فهمت كنت سي ان فري فيس دو فامي تا فاميلة الشهداء نكوني ريكوبيراسيون اكس يكغيك زاد نون ريان افوا كل يوم ثاني ربي الخدمه ينس نكونوا ابا زمرت انا دينا لي بارتي كثمرت الجزائر الى لا فلان لا سيدي لا فافاس وي نكونوا البارتي سي الفوتبول سي السبور فوتبول سبور غير البارتينا اون سا اوكان نوتر بارتي لو بارتينا الفوتبول سبور يتسدو يتقابع سي قرناس لا كاسكيت الجيري نكون نفرض انا حنلعب جياسكا برا قرناك جياسكا الجيري ماشي جياسكا مروك جياسكا تونس جياسكا الجيري سي فري كو نو ريبريزونتون اون ايدونتيتي بيرسون نو بو نونفي سا سي ان دروا كونستيتيسيونيل هكاك ما صفحات نكوني قبائل نسعى اون ايدونتيتي مي نو سون دي الجيريان بونتيير ولا شونا غاكسن انغا نكوني لاصق نكوني تاموري نكوني لاصق فور بور فينير ا كيستيون شريني والله ما تصل ذاك ثوركشين كلوب اماتور سياسه اس اس بي بروفيسيونيل راك عاوق نصرا دفضل عليك تسرقوا تمشوها هذا شو راه دينا داكشي كلوب بروفيسيونيل تحكميتي اون اسوسياسيون كاركتير اماتور هذا شو راه درنا هذا شو درنا كان يحكم سينا كان ورفع غير يحكم هناك لا ديريكسيون كي كانوا يهضروا به قلاق اليوم رمضان اليوم مثل العواشر ما الا ندي مود الزمرم اتكملم اكون يعين ربي والله رزق كانوا نخمم لوغمونطاسيون هذا وين لا ماجوريتي ما نهضرت من ما يلو زميرنا راه زران بليك تكلي خلق الشعب الله جياسكا اسينا اكون يهضر بي لاني ركازن جيتي ركازن اثني لما الشريف من هذيك البروجينس اون سارا توس ديريير لوي جيتي ركازن ديال سنه دي وانت مغلي جياسكا تحوايج ركازن تحوايج تا صوردي تحوايج ركازن ديال لي زيدي هذه يبدون سور بلاص سور شونتير الفنون تحوايج خام تحوايج سونتر دو فورماسيون مرات على ما صح لا كونيكسيون كمان كلكو جور ديسي لو 30 كمان كلكو جور شاف دينا مس فرحان لا سوليسيون استفاد لا سوليسيون تسن شوال وسن الخداع وسن فون سورتير كوم يسون فون سورتير باذن الله تنمرتي كما مراد مازرو تنمرتي ولا نكون نساول توجور ذوكلي نوارا والله جيس كامل شحال ذي مفرجن ذي ميورا ذي مضبران سوال
إيكو أرثيكمات دونك أدو على غير ماس حكيم أماوش دونك ذي سقسي كيونهم دا كلنا أخي قار ذي سقسي خاطر دي ليميسيون كي نسعاد هون الديرنيير بارتي نسود لي كيسيون نتولي لي كومونتير نسود لي كيسيون نفرج دونك اللي نفرج كي قار ذا شو الديسكور يسعيد يكدينا ماس بودياف اسمي دي في لا كوب دالجيرون 92 شو كدينا المهم كان كيشغل ويشفيق مبروك عليكم يا وليدي تستاهلوا فوالا كيما دي يعني لي كات مويدينين مبروك في الاول تستاهل لاكوب ناس ميرسي مسيو البريزيدون هذا ما كان وين الديسكور هيك ميرسي يا حكيم الى ونفرج جيسبر كي لي ساتيسفي دو لا ريبونس ميرسي دونك حكيم يشتقو الثرى ولا يشتقو لي بوت هيك نود سكرت تذويل تاكي دونك تذويل اول نود تدر تي في دونك او في كاريال في اولا قالوا يسعدين ما هات تغري هات كان قان ستنسوي دونك هاد نزوير سي مراد مازرو اول انت قال كيما مراد اش يعطيك صحه يعطيك صحه الجونا ميرسي بوكو tu nous as permis tu m'as permis moi avec Sénéné, bon courage, il a fait un très bon travail, un excellent travail avec Fergiro. Il a fait un excellent travail. Et je pense qu'il est classé deuxième, troisième, il peut me confirmer. Sénéné, كوني نحوجيك كثمورة القبائل. D'ailleurs, Hakim Amouachi faisait partie de nos plans avec M. Chérif Mellel. On devait la ramener cette année. Le scoop. On devait la ramener cette année. Poser de la question M. Chérif Mellel. Il ne déchire nous avec Hakim Amouachi. Ça, Nasa, ya M. Chérif. Hakim Amouachi, c'est un frère. Parce que les gens, Hakim Amouachi, M. Suibes, Hamid, Wigui, c'est des enfants. C'est un amour pour la GSK, c'est un tismi pour la GSK. Jamais, jamais que je dis un joueur. Dès que un geste pareil, beaucoup de choses. Un joueur, il y a des gens qui les couleurs de la GSK. Impossible à se dire. Même si les mentalités ont changé, mais impossible à se dire. Parce que oui, on les appelle, c'est des vrais ambassadeurs du club de la GSK. C'est un merci à Hakim, à Texas Hamik, Sawad Slamok et la famille, le Wachoulik, Ithmek et le Havev. يعطيكم الصحة كونوي دشرة دنيني إن شاء الله يا ربي إن شاء الله يا ربي قرمطنقي أتديه ذور بي ورقعني هذا أفتل اللي سوب ثاني مرتي كما مراد وقيله روح سينا هذو غالا مراد زكي لا كونيكسيون كي شويه كان تجيب الافريكا ما مسحتي تي كان نفكا ناك قدينا سنين ان شاء الله اتدي هضور بي اسرسن لي كلي وضرب حنا اذجن كلوب يوراويس باسكو فريمون on a touché le bas avec l'équipe on a touché le bas dans tous les domaines heureusement que côté technique ça va l'équipe elle maintient et bien sûr c'est grâce aux joueurs, aux anciens joueurs, les statistiques, l'ancienne direction, les joueurs, c'est eux qui sont en train de marquer. Le discours séparatiste, la GSK, c'est notre deuxième proposition. Et pourquoi pas de Qavel avec de très bonnes ambitions, de très grandes ambitions. Le titre, ça fait depuis 2008 le dernier titre, donc on a le titre. Il a la GSK l'année prochaine, il a Doral pour le titre. Il a le début de saison. Comme ça, Ramadan. Et merci encore une autre fois à M. Farhati Difkan, toujours de parler. Qui fait un très bon travail. Il faut continuer toujours de la bonne voie. مسح كيما معوش بون كوراج للكلوب هناك يصح رمضان ينفس
ميرثي كما سمراد ولا كويدني ثان ميرثي كتام قرانت ميت قبل هذا تريضي ناضي ثويلين كي اول نون ذي تدر تي في هذا روح غير دحامي تسوي بس اسلق ماي اقدم تربع نوم زل قبيل ولا نتاغسنا تجميل تام قران خاطر ذك من نوي نغي وكنا دنا تربع ذاك لاجيس كسام كانيس غير حاول نتا قال مس حميد يعطيك الصحة فرحان الكاشة دينا جيست جو في لونسي ان ابل اللي سي نفرجنا قلنا لا جي اس كا سنينا يعطيكم صحة يفو با لاشي يفو اتر سوليدير وين يبغى نادي يروح على الستاد افريد يسنى افريد وين يبغى نادي يروح على الستاد وين في شغليس ثورا نكوني اشادنيني فوز كان الى قرا انجلا جيسكا تعالي قاري فاسن قال لا إصابة وصحة فطور نلقاو على خير. ثان ميرثيك ثم مقارنة ماس حميد ثان ميرثيك ولا قضيش تخدم ولا هذيك الشيء دونك ماس خلاف اياطي وليك انت قالها وثان ميرثيك ما تقبل العرض هيك. ثان ميرثيك ماس فرحات ميرسي بور لانفيتاسيون على كل حال نعاون في سان اونور اللي عطاكي قالها توت فاسون ثان جو ريميرسي بوكو ماس مازرو يكبتش غادي لا جي اس كا يدي تسكن لي سبور لي سبورت لا جي اس كا سي تري امبورطون دار بحذاغن يدي فكات بوكو دانفورماسيون في الفونكسيونمون لا سي اس ا grâce à lui on a compris beaucoup de choses et on a compris l'implication يعني le DGS ديالنا تيزي وزو ديال l'histoire ديال le CSA. ومن بعد j'aimerais bien sûr remercier Gmasna Hamid, Mas Hamid يعطيك الصحة سلمي فيك عطاش parce que tu as franchi le pas, tu as eu le courage, tu as témoigné à visage découvert, à la gestion, il y a Guy Dalton, à les vérités que tu sais dans le club. Inch'Allah, les autres enfants du club, ils vont prendre exemple. À MS Hamid, MS Hakim Zaren, le courage, nous, je le salue. Vous avez parlé à visage découvert. Inch'Allah, vous allez ouvrir la porte des anciens joueurs, les anciens dirigeants, et les enfants du club, à qui ils vont vous emboîter le pas. témoigner les vérités du club. Je vous remercie beaucoup. À la prochaine fois, Inch'Allah. ثان ميرثي يقول لك الشيء ما خلاف في خديمة خدمات لي ريزو سوسيو سانسيرمون ذا خديم العالي يكلهان مليح اكزاكتومون جو تو رجوان ذا خديمه كيفاش نقدرش نكوني لي ترفعنا ايوا كنا دناويك اميورا نقضي من ترفع لا جيسكا اثني دنا سنار ومنو ايوا كنا نكس لا جيسكا نمشيو من هكا كيفاش يمشيو من هكا فانا تياوين غير ساسيف هذاك اول انت قال هذا يدار حابدون ولا انت غراس لوي نبدا التعليم ذا شو مقارن السياسه انت عندي كنقارن عندي شعل انت في السياسه هيك في لي لوانسنا في الفونكسيونمون سي تري امبورطون دو مومون كو السياسه سي لاكسيونير ماجوريتير ترفع لا جيسكا اسنار تجميل ثم قران سيسميو سيسم انفرج ترفع لا جيسكا يحمل ترفع تنسن غير كوا انت قال الدرفح يعطيك الصحه فرحات يعطيهم الصحه غاين لقاو الدنيا الحرمه غادي نورد على ناطاس سيرتو je n'ai jamais eu l'occasion de de connaître monsieur Amaouche qui était un grand joueur de Mist Familt, même on le voyait à travers la télévision, à travers les interventions à Smigla d'Amiorer. Yani c'était un grand honneur. Dommage que je suis arrivé en retard, mais Inch'Allah on aura d'autres occasions pour discuter plus profondément qui se qarrent. Alors, je ne vais pas tarder sur le sujet. La seule chose que je peux demander, plutôt demander, la question que je me pose personnellement, pourquoi l'actionnaire majoritaire n'augmente pas le capital, n'ouvre pas le capital. C'est la seule chose. Je ne vois pas où il est le problème. S'il y a un problème, il y a un problème. On ne peut pas augmenter. Les raisons, ما كاش مشكل. بيثور انت يسوسم لي زوز اكسيونير سوسمن à l'exception de مس شريف ملال كون دو كوريرا دروات غوش اني ثورا مشي سقارنا شريف ملال كما ما كان لا يتزال لا سوسيتي تيديرها في سميتها ريسترا توجور جي اس كا الور كو سي زاكسيونير هنا كيف انا مشي سقارن هذه اللي ندير كازن السرسن تيسورا
يا خويا تفكروا من اللي يزمرن يا ودي زمرنا خويا سي سا كيس قادر كيس قادر سي لا لوا دو مارشي يا خويا راك قادر ولا ماكش قادر تاكي سي تو سوسيتي عباد ربي ماشي ذلاب ماشي ذلاب الور كي جو لونس لابيل مسيو ايت مولود يا خويا اللي كيس قارن دوموندي كيس قارن يفو فير سيت اوغمونطاسيون فات سيت اوغمونطاسيون يا خويا انت هنا يا خويا ولي زمرن يا خويا ماشي الشريف من لانا اكس نايكر يا خويا وني سي زمرنا خويا وني سي زمرنا مرحبا يس يا خويا بالك لو نزمرنا ستاوين تاوين اخويا انا كان نقري تنسوسم نقري دروات يا خويا ما نزيدوش نهضروا اخويا كيما تلو باك انا نسوسمت مين كونيا دونك مازال لي دالتونا كاع الا تيت دو سو كلوب اخويا سو شار كلاب يا خويا نسوسو مارا ونسوسو مارا اكني كوني الحمد لله اوني اون تران devrait pacifiquement on n'est pas dans l'indivision on n'attaque pas les personnes. On n'est pas en train d'attaquer les personnes à l'Hajj parce que ces personnes, on n'a aucun problème personnalisé pour qu'on puisse les dénigrer à l'Hajj. Alors, s'il vous plaît, voilà ce que je vous demande. Et il y a notre appel à les supporters, Akidina Hamidna. Il y a le stade, il est pour l'élite. ما تعجبك لا جيستيون الله يبارك اخويا لا سي لا ماجوريتي كي بار اخويا ما توالم بالليك لا جيستيون ياكي ماشي تقارن اني با لا اوتور اخويا نكمل حتى كنخدم كنا بيرسونيلمون اون بويكوت باسكو اوني با خويا ساتيسفيت سيت جيستيون فوالا سكو جو بو فو دير تنمرتنون تنمرتي كذا رفاح سيكلتي سنات اكزاكتومون تيغري سكول يمضبرنا كي ترفع لا جيسكا الى قذلا وانا ذل دين نيفولا اون اسامبلي جينيرال اكستراوردينار ايوا كنا تصدروا لاغمونطاسيون دو كابيتال ايوا كنا نصوفي لا جيسكا كي اول انت قال مسح كيما ماهوش كي نقارن ضنا زورنا كي نقارن ضنا زون دافخ نوضار اول انت قال وسيسمي انت دارت تي في سيسمي فرجن ترفع لا جيسكا كدني ثاني ميرثي كي ميد قبل العرض كينا سي اون بريمير sincèrement c'est un honneur يكون ينفرج نضرب على اللاجات كم يكون الناس كينا شكيت ثغري تقولي كرا تجميلت فريمون تجميلت تام قرانت اورك يا ولد قال اخويا كريم حكي ميرسي ثاني l'émission hier. J'espère que ça va bien. Je remercie tous les invités à venir avec la Messa, surtout parce que Mourad Mazaro, c'est comme un frère pour moi. ان شاء الله غادي يقوى لازم نمشي حولي كمور في القبائل وكذا حميد ان شاء الله راني غندير غادي تصل ان شاء الله كدينا كاين شوز كو ولا طون طون كاميرات كيما كهضر ماني فونكسيوني اما كاين كنا لي زونسيان جوار on fait partie de l'équipe de la JSK. Parce que la JSK تساوى لها la JSK توجه الرويس. إلا نجمع contribuer solution pour ce club parce que le club paysan ذاك القبائل كوي. ما نسوسم سي كوم سي نتكا سي كوم سي نعاون سي كوم on a participé. Non, je veux dire يعني تسوسمينا on n'a pas participé mais ذاك الحاجة ديال la JSK. Je crois que je lance un appel aux anciens joueurs. Si le moment, un nijma, un sféoulou pour le bien du club Bayna, et d'essayer de créer cette association parce qu'elle est très importante. C'est Mitouanil Ergaz Salouni qui est en plein écran, c'est grave. Et nous avons une association à Saïm, pour les Saoudara Ouachta, nous avons une association des anciens joueurs, les anciens dirigeants, bien sûr. لا جياسكا وتصاودها وانشتا فوالا وان شاء الله غادي لا جياسكا تستوى لي والرويس ان شاء الله غير عين ربي ان شاء الله نجمع لي زونسيان جوار جو في اسيي دو فير كيلك شوز ابري لا ان شاء الله جو في ابري كيلك زامي لي زونسيان ان شاء الله بدات فيها خير وغادي ان شاء الله غادي ربي غادي دي بين الحق و جو سوي سور لا جياسكا ان شاء الله تسوق لغير ولاديس وندير ثاني ثان ميرسيك ثم قرانت encore une fois حكيم مثل هذه النايف ولتكي
ثغرنا توجور لي زونسيان جوار تاسين دي يقبلنا ذي لي نادي ذي وين نادي الدون ان شاء الله غنصاوب ناوي الماكسيموم دو كلون جوار اونسيان جوار اونفون دو كلوب ايوا كنا نجمع جلسنا نشوف على جي اس كايكي سكوم ضيق انديت لا ولكن لو انا لا سيتا جميلتي وكاكو كيخدم نيرنا يساعدنا طاس افلا جي اس كايكي خاطر لا جي اس كايكي ذيني يشد داكس القبايل الى ينظم رشيد خلاص ذم دا كل الناس 13 من قرانت ماس مورا دايت عبد الملك ماس راحو كريم دهام اتاس امدوكا لنا كل اسنار تجميل اتاس داني حكيم عاوديه اكو جاي قدشن اثر فاهمين مزيان القبايل اسنار فريمون تجميل قرانت وثاني ميرث نون كي ودي تابع لونا كي اكو وي حكيم وي برافو بول الترافاي تخدم ذا نكون وياه باسكو سي تري امبورطون. Il faut essayer d'inviter les anciens joueurs. C'est un travail qui est formidable, c'est un travail qui يخليكم تتعاونوا مع جياسكا وان شاء الله العتاب اللي فرتفات ان شاء الله. ميرسي لي غلادياتور لي غلادياتور حكيم ويقيس لي غلادياتور لا جياسكا. ميرسيك خويا مراد ميرسيك مادا ساكا سي لي زونسيان جوار سي كيسما وني مقران دافا نوضار سا نفي كو ريكونفورتينا سا نو بوس نرنو عطاس مجهودنا ايوا كنا نخدم عندنا الجهاز كايكي توس انصومبل ارسم كنيس وكنو دي تابع لونا كي تدار تي في لونسومبل دو ريزو تدار تي في ثاني ميرث نوان قلماثيين هذه التعاد هاد الحون تيدوين في دي دون دي دور دي دون ارسم ليليث الزول في الاول انسو في سون غارد دويلتا كيف ما ينوث اول نون ذي تدار تي في يا السمانه يا الدور كنت توغيت العادات تيلي تدويلت عندنا نسويها ولا في الدفاق نضار عندنا هدار ديما يلتيكلت افتر فاتنا افتر فاتني المزيان القبايل ثولا كان يمتيت فيديو عندنا ولا ام كلنا حكيمه ماهوش ذم يورا قديم ترفاتني المزيان القبايل ذم يورا ريفازن عندنا ولا يسوي ديس دي لا فينال لا كوب دالجيري 92 دي سوي كان اذا فات لا جيسكا ثقفوش 92 دونك اثن يدنا سفيد ساكي حكيمه ماهوش لكن تيدنا ذم يورا ريفازن ذم يورا يحملك انفرجن ترفات لا جيسكا مس حكيمه ازول فلايك انسو فيسي غير تدويلتاكي يرتاح يخسر ذيك الغاية سيدي زيز الحضارة في العوان يربح دم يخسر ذيك الغاية غاف الجيز كغاف الجيز كقوة الفوزان غاف الجيز كغاف الجيز كقوة الفوزان شريدو الوانت الدارات نسيت سين وين الدارات تجلس يسكن وتغني غرامات بالفضل تداول المسارة وتغني غرامات بالفضل تداول المسارة يربحنا ويخسر ذيك الغاية سيدي زيز الحضارة في العوان يربحنا ويخسر ذيك الغاية غاب الجيز كغاب الجيز كهو الفوزان غاب الجيز كغاب الجيز كهو الفوزان شرقت ياض وادي ذورة عينامي لحقت زداد دي زوار يطيجي شرقت ياض وادي ذورة أمي لي بعد تفشل ولا حلوتنا في الصحراء أمي لي بعد تفشل ولا حلوتنا في الصحراء يربحنا ويخسر
نفرح وتذكرنا عيني بنان في الصحة وريم اللرام تقبيلي تفرح وتذكرنا وعافي سبيس تربح بلاد بيك شبح والتفوسا عافي سبيس تربح بلاد بيك شبح والتفوسا قبيل تغفي تضربها وين غتسمين ورثني السماء فرحة قبيل تغفي تضربها وعلب الطاس بحيل الزمان يتمدت والتفوسا وعلب الطاس بحيل الزمان يتمدت والتفوسا يا البحنا غيصر ديك ما تنغاير سيدي سيس لحظة راضي بالعيوان يا البحنا غيصر ديك ما تنغاير عافي الجيز عافي الجيز كون التفوسا عافي الجيز عافي الجيز كون التفوسا يا البحنا غيصر ديك ما تنغاير سيدي سيس لحظة راضي بالعيوان يا البحنا غيصر ديك ما تنغاير عافي الجيز عافي الجيز كون التفوسا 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 ميرسي Et كماس merci حكيم pour l'hommage. ثاني ميرسي كماس حكيم ولا نقول لك دنيني ثاني ميرسي ميت قبل العرض كيدنا ثاني ميرسي تاع مقران دونك الى يذنا ضغان ماس حميد سويبس داس لغمايا اقديم على اساس نشباك نترفعني المزان القبيل ذم يورا راه قديم ضغان نترفعت لاجيسكا ذم داكلنا انسوفيس كماس حميد ثاني ميرسي ميت قبل العرض كيدنا الزول في اللون الزول في لاكي كما فرحات الزول في اللون كي فرجن نجياسكا مرحبا يسون زهرة في فرنون ثان ميرسي كماس حميد ثان ميرسي الى ناهم داكلنا ورفقنا ماس خلاف اياتي دونك ذم داكلنا يتسيدنا يالثيكل انسوفيس كماس خلاف الزول فلاش Azul Flaouen, merci beaucoup, Egma Farhat. Pour moi, personnellement, c'est un honneur d'être entouré avec c'est l'essentiel joueur la GSK. Ils ont la GSK, Div Kanata, c'est la GSK. Iris Saline, Chan la GSK, c'est un honneur de partager l'émission avec Isen. Darren Delavah qui va nous rejoindre après. Bien sûr que c'est un plaisir d'être parmi vous. Merci Dafarhat. ثان ميرسي كماس خلاف ثان ميرسي ميت قبل العرض كنا ولا كشيني لكن تدري تاكا هذه لي هكا شويه ديال الحق ماس دار واحد سلاويه قديم السي اس ناصر حسين داي دونك هذه لي سقرض شويه نتا امسا ادنويه ولا في ثلفاتنا مزال القبيل لكن هذه لي هكا شويه ماس مراد مزرودين فارج ثلفات لاجيسكا اكساوان ثلفاتنا ذات السيرفويا في لغه انت مرثنا دونك اكن سيدنا هذه زواره ترفع لا جيسكا سبوساكي سبوساكي خاصو لا ما تخدم يمورني غازن ثقاليكي لحالي يوسف فرحه بيسك سور لو بلان ادمينستراتيف اي فينانسيير لا سيتواسيون ني با فريمون ستابل دونك نكوني ان سيانس قرض شواله افيك دي سبيسياليست اون لا ماتيير فان دو يذنا ماس حميد شوي بس دون سور لو بلان سبورتيف ماس حكيمه ماهوش اك تخلف عياطيه ديال هضر دغنا افين فاين يعني نكون انفرجن انترفاتني المزيان القبايل
leur activité sur les réseaux sociaux. Donc, الجدور ديالك تا هو اللي مس حكيم اماوش تنمرتيك encore une fois. حكيم اماوش شحال كيكون ولا يرى دونك اسبوسكي ان دات حكيم اماوش عطاسي ينفرج انترفال لا جي اس كا سورتو ندي قارن اويت حكيم دونك ان دات حكيم اماوش اسبوسكي. Hakim Mamouche est toujours dans le terrain, je suis toujours sur le terrain. Je suis entraîneur actuellement. Je ferai une équipe jouer la Wilaya de Mila. Voilà, je suis toujours dans le domaine, puisqu'il y a le football. Le football. Voilà. فوالا تنمرتي يا مس حكيم تنمرتي دونك هذا واحد ديريكت تستقسيو يسيم بيسك انا ذو يستاذ ويلتاكي افتر فار لا جيسكا اسكو حكيم ماهوش مازال يتابع فار لا جيسكا اكيد تستقسي من بعدك كم يفرجنا سي نورمال لا جي اس كا سي نورمال اللي كانت كومام لا جي اس كا لا ريجيون دي عايش غندي ولا c'est l'expérience de la JSK, bien sûr, même après نحبس الفوتبول حاجات toujours نتابع la JSK ونحمل toujours la JSK ومازال نحمل ان شاء الله c'est normal la JSK ورنا ما دينير exemple on peut pas vivre dans le parce que la JSK يون الوقت لما توران تتغيسر الشيء ومام chaîne تسولين soit exemple par exemple même les années 80 les années 90 exemple un petit exemple les militaires القبائل un peu partout de l'Algérie la JSK ça وين الرجال la JSK voilà ça veut dire la JSK on peut pas vivre sans la JSK c'est impossible. merci كما حكيم merci نولي اسكو ساكي لا جي اس كان ديبي سيزوني بلي تبدا لا ديريكسيون شونجي دونك ان بيتو في هذا اسكو ساكي ترفع من مزال القبائل كشتيني Je l'ai déjà dit, merci déjà, parce que quand même, pour moi, c'est un coup d'État. La manière, la manière, comment que le Kabylie, comment que Wendy de ballon, ça fait mal au cœur. Nous, un exemple, l'exemple, c'est quelqu'un quand même, moi je l'ai soutenu, je l'ai soutenu, ou Mazel a soutenir. C'est quelqu'un quand même, la JSK, il reste le quand même un certain lieu de l'ouest, la JSK, la Valvik Kilo, après 1800, c'est les familles, il y a des restes de la Kabylie. De jour au lendemain, parce que le coin, la manière dont ils se prennent, etc., ça fait quand même mal au mal. Exact. Erguez en 3 ans quand même, chaque année, il a la Ligue des Champions, et il a la finale la Coupe de la CAF, et la Coupe d'Algérie, il est classé 5e, il est classé 2e, il a le championnat, quand même sur le plan résultat. Moi, je parle sur le plan résultat. Il y aura autre chose, je ne suis pas spécialiste, mais à mon avis, quand même, c'est le seul président en Algérie qui est arrivé à dire des joueurs, ou soit le championnat, la JSK 5 سنين سنين بويليتي تريك لحق ان سيرتان نيفو يعني باش تكسنك لا مانيير اللي كاين جيتي كونت فريمون كونت جيسبر كو ديال الوقت ان شاء الله نضرب يعني ديبين الحق فوالا تنمرتي كما حكيم اكزاكتومون ديال الوقت عند اديفان الحق ذو البطل دونك تنمرتي هذا واحد ديريكتومون سين في ويسين مسح حميد سويبز لاس لعماي اقديم ترفعت من مزال القبائل لاس لعماي لي غارديان واذا ميورار داوني دي فورمان دي ترفع لا جيسكا دونك حميد اسبوساكي كشينين ولك تبع لي ماتش نزلك تبع لي ماتش تيمليين ترفع لا جيسكا امشيتو فيرس ديرنييرمون خاصك هو ما نولا خدمني ايغمون دي كارزنا امشيتو فيرس كشين دون لونسومبل. على كل حال شديني فراري كاش شديني عطيت نصحة ليكيب بور لانستون انا نخدم دي بون ريزولتا ولكن اش هو اللي غادي ما تلقيني سيك دلاعب شي ضرون داخل التيران اون بلان بيبليك اي تو نكون ما نلعب ونرقم على الغاشي تو مي سيك البروبليم تورا لا ديريكسيون كاينين تجديد على كل حال شادينا لا ديريكسيون تجديد كاينين الى قاعدين مانيش كانوا
بون دون لو سونس ندا الا اتحكم بها مليح لي جوار كاينين ولا كاينين ديرنييرمون ولا غير دي زارتيكل تو د لعيب باش يخدموني جوار كاينه لانه سليغ بليك تنسي لا ديبوندون داخل الجروب. Exact. Voilà justement Bochonchouch, hein, Miorani Bochonchouch qui a été suspendu par la Ligue à cause d'un geste avec la Qala. On déplore les agissements du public. على كل حال البوبليك الي ليبر اللي يخدم ماشي شي هو باسكو يكون في لي ستاد يعني سي با في بور ان سيرتان une certaine classe de supporters et tout, le stade de Regmaf, c'est un lieu de défoulement, c'est un lieu de, je peux dire, machin achat défoulé, Kergum, supporter Kergum, qui va faire tout ce qu'il veut, mais les joueurs lui-même, il a fait les professionnels, il a fait avec des répondeurs déjà, le joueur, il a fait vraiment très bien concentré. يرقمي كيد في السقاس شتي تعدى الدبرير مي فالي با ريبوندر بروفوكاسيون خاص ما تريبوندور خاص ما يظلمك تريبوندور tu es toujours le fautif normalement c'est à toi en plus de ça ولا كاينين بليك c'est un cadre لنادي الكلوب normalement c'est à lui de calmer les esprits et tout c'est pas à lui d'allumer le feu des chartims et public. Ça merci Kamas Hamid, nous avons toujours au fair play, nous avons toujours au bon comportement en Imiolalen, car le football c'est un moyen de divertissement, mais aussi ça sert à donner l'exemple et c'est avant. Donc Adro Harmas Khalafa Yati Azul Flexibility Snuff, donc Mas Khalafa Yati qui s'active dans les réseaux sociaux, tu es un influenceur, tu vois les vidéos sur YouTube, donc voilà que دهضرها في مفرج نتاع لا جيسكا دونك نوالا بلي نفرج نتاع لا جيسكا كواسكي وغينا دوغان ارسلنا منذ نوفمبر وغينا دوغان الصادي واكن السوتنين تاع 4 سن ذا شو ذا بروبليم نا ذا شو كجان انا وضلي حاليكي ونوالا ذا نسي الجهه نظام مزبرنا كي ترفع لا جيسكا قان وجه لين كرا اتحريشن كونتر اسن سوالي سيبورتو تروح انا للستاد شو تيري ثاني كشيني جو بونس كو كشيني تاع بارمي les visées de les déclarations. Merci d'Afalhat à la question. Sur les supporters de la GIASCO, ils ont attendu personne pour boycotter. C'est clair et net que c'est un boycott massif, c'est un boycott spontané. Pourquoi? Parce que après tout, nous sommes tous des supporters de la GIASCO. Nous sommes tous des supporters de la GIASCO. Nous avons tous à peu près les mêmes inspirations. Parce que les Dalton, la direction les Poutis, la GIASCA, c'est un simple club de football. Ça veut dire qu'ils veulent réduire la dimension culturelle, identitaire du club à néant. Ça veut dire qu'ils veulent combattre l'image ni le message que véhicule la GIASCA. Qu'alors, nous connaissons la GIASCA. Chimie, la Kabylie qui supportait la GIASCA, l'un des supporters, par exemple, le MOB, le GSMB, l'un des supporters de l'Azazgan, des clubs, oui. Mais il y a un club qui nous fédère, il y a un seul club, c'est la GIASCA. On ne s'habille pas de la même façon, on ne mange pas de la même façon, mais on supporte tous la GIASCA. Pourquoi? Parce que la GIASCA, elle a des valeurs, elle a des symboles. Elle a des messages culturels, historiques, identitaires, linguistiques. Donc, les Daltonagui, ils se sont attaqués à tous ces symboles. Il a dit, qu'est-ce que tu attends en retour? Ils vont accepter. Moi, je m'étonne auquel chargé de la communication de Sen, qui sait qu'il aurait d'abord les stratégies, pour peu qu'ils aient des stratégies, ça m'étonnerait fortement. Après, quand ça se retourne contre eux, ça ne sert à rien de pleurnicher. Nous sommes là pour guider les supporters. Nous sommes personne, nous sommes des inconnus à Kent, on partage nos idées. Nous simplement, on porte la parole des supporters.
Parce que les Chanagin Zigo Hachatwen, ils ont coupé la parole aux supporters de la JSK. Montrez-moi la dernière fois qu'ils ont invité un supporter de la JSK à s'exprimer sur les ondes des radios, des télévisions. Ils veulent museler les Kabyles, ils veulent museler les supporters de la GSK. Nous, on ne fait que porter la parole des supporters. Mais chez nous, c'est décidé. Les supporters, moi, je suis quelqu'un de conciliant, il n'y a pas de problème. J'ai lancé déjà l'appel. Les supporters, pas question. Ils vous méprisent, ils vous vomissent. Essayez de comprendre, à un moment donné, ça ne sert à rien de chanter tête selon les pleurnicheries, c'est indécent, vous nous dérangez. والله العظيم j'aime pas ça. كل يوم نزيد الطفل القدريس سولا مسوايا بليك vous n'arrivez pas à générer un mouvement autour de votre soi-disant projet, parce que là, le projet c'est l'endettement, le projet c'est les joueurs à voyous que vous êtes en train de recruter, les retraités Yagi, la mauvaise gestion. Mais soyez il vous refuse, il vous reste plus qu'à dégager. Seul. Vous voulez que ça s'arrête, il faut dégager, tout simplement. Parce que on ne lâchera pas. Les valeurs de la JSCO, la JSK, et sans vous, bien sûr, on insiste sans vous. Nous connaissons le projet de Chérif Mellal parce que Chérif Mellal, il a favorisé les jeunes catégories. Chérif Mellal, il a favorisé la bonne gestion. Il n'y a pas de dilapidation de deniers publics avec Chérif Mellal. Dans l'investissement, il y a des retours sur investissement, il y a des projets pour rentabiliser et pour autofinancer la JSK. اسمعي دايور انا نسقس لك وديك كويشون بريفي انا هضر في لوديت ما شفيه دونك لوديت كان دار لا l'audit على كل حال يعني selon les sources qu'on a des sources officielles c'est que l'audit le résultat est Fred selon ce qu'on a entendu il y a des trous كاين ثغرات كما يقولوا بالعربيه في لا بيريود اللي حنا شي يرحم ربي ايجاد il y a des lacunes يعني في l'audit elle a détecté des lacunes في la période de Dalton بصح la période Chérif Mellal Fred ça à 100%. Et ça guide de sources sûres. Ou si ce qu'on est en train de dire est faux, هنا نتحدى هذه الاداره تاع لي دالتون يخرجوا لنا l'audit هذه لا بوبلي اخويا بوبليكمون هايليك حنا نقولوها من هذا المنبر l'audit عطات يعني النتائج تاعها التسيير تاع شريف ملال 100% جوست 100% ما لقات حتى ثغره ولو سنتيم ولا ستيلو ولا ورقه لقات ثغرات في هذيك لا بيريود تاع حناشي الله يرحمه ولقات ثغرات كبار ثاني في هذه لا بيريود تاع لي دالتون حنا هذا هو الكلام تاعنا دوك سي فيل نو كونتردير يا خويا خرجوا لنا لوديت نتحداوكم ils le feront jamais parce que à chaque fois تخدم الحاجه تعاود تدور عليهم parce que ce sont des incapables tout simplement لكن على كل حال البويكوت الليله jusqu'à leur départ خاص ما بوين للتيتر غادي نقولها من المنبر تربحوا الشامبيون تربحوا الشامبيونز ليغ الا حبيتوا حنا تشامبيونز ليغ بلا عقليه معطوب بلا عقليه تشور بلا سكسو ما كاش شامبيونز ليغ هذيك هي البنه تاعها البنه تاع الشامبيونز ليغ ولا تاع الشامبيونا كي تحتفل بها دير الموسيقى تاع معطوب وتشطح تطلع للتشور تحوس على روحك وتاكل طعام تاكل السكسو هذيك هي البنه تاع الشامبيونا اما هذا الشامبيونا اللي حبيتوا تدوه هذا بالسرقه وبالترافيك حنا ما يهمناش نتبراو حنا كمناصرين شباب القضيه نتبراو نهائيا بهذه الممارسات تاعكم فالميرسيك دا فرحات سمحي ما نطولش الشط ميرسي كما خلاف ميرسي Donc, à Douala, directement, Masha Kima Maouch, qui n'a pas eu vraiment l'occasion de se laisser. Donc, la première question, il faut faire l'ancienne direction de Tervarnil, L'Aqvaï, Machir Mellal, Del Mouloudai Boud, Ougaïkou, Glana Koussin, Kamal Abdeslam, Mashamid, Kiglani. Donc, il faut faire un petit pays de Kichini, le travail, parce que Esposaki, les supporters de la GSK, l'ancienne direction, la nouvelle direction. Donc, il faut faire Kichini, l'ancienne direction. شوف فرحت كما لونسيين ديريكسيون 3 ans quand même الى جي اس كا باسكو ما ثوغرد الهيفي لا جي اس كا دوغا الهيفي ثمور في القبيل جو مي سوفيان الناس الله يرحمه الناس معتوب يرحم ربي حبيب انتيم لان جي اس كا السيس القبيل ان سيرتان مومون ديال لا جي اس كا تروح
les années 2015, 2014, 2016 la Kabylie تسعر الهبه. Ça veut dire بسم الله بدك تخدم من ديدس quand même la première année il a sauvé la finale, la deuxième année classé deuxième il a la Ligue des Champions, la deuxième année il a la Ligue des Champions, il est finaliste de la Coupe de la carte après 20 ans et oui la Coupe de la Ligue c'est la Coupe de la Ligue. Ça veut dire sur le plan résultat il n'y a rien à dire. Je vais aller plus loin même sur le plan exemple. C'est bon que je salue son courage en tant que président. Pour moi, il n'y a pas de grands joueurs en Algérie. Il n'y a pas de joueurs de 200, 300 millions, de 180, de 350. C'est des joueurs, ici, de recrutement très intelligents. C'est des joueurs qui sont les divisions inférieures. Tout ça, ça veut dire le coin gente qui parce que je suis allé le coin gente qui peut-être même on est peut-être sur le plan résultat c'est chouïa mais il y a beaucoup de choses à l'avenir à la GSK. C'est pour ça dire يعني la manière que souvent qui يغادي الحل مليح حتى سطاس parce que c'est comme si المغاك ما يكونش القبائل c'est comme ça je sais pas ce que دواء السونه حاجه ما راه ديبين ورقاز الا قد انفيتو باش تنستغل. Alors c'est le moment que nous avons le boycott des supporters. Actuellement, une équipe qui fait des résultats à 8 kilos il a ça veut tout dire. Le public et je suis sûr que le prochain match le stade est archi comble. Ça veut dire ça veut dire il a قد فهم منزل. ومن بعد d'autres choses نياك ان شاء الله ان شاء الله دي بن الحق. Bientôt ان شاء الله غادي بن الحق parce que même les résultats ils auraient خدمنا كاكيا نبي نفرح لي ريزولتا ما ربح لا جي اس Exactement. تخسر جي اس باش تبقى كونتر التنو كنا لي ريزولتا نفرح سيس مي لي ريزولتا هي اندر خص الحق. Le problème c'est l'avenir l'année prochaine d'ailleurs parce que le budget chez il a les environs de 40 milliards endettement pour la GSK. Oui, est-ce que l'année prochaine, avec Kimlen, Zmernas, ça veut dire, Zmernak Dinier, on regarde les résultats, il y a un Tspernem, المشاكل الكلاب ما سمعت تطردت وقاعد في لا جي اس. Voilà, Exactement. Exactement, Hakim. D'autant plus que les clubs de football en Algérie, c'est des sociétés commerciales. Donc, la partie financière, elle est très importante. En Zarab, le commissaire au compte assermenté par la justice, il est jusqu'au 30 avril. Et il a augmenté le capital. Sinon, ils mettent sur la dissolution de la GSK. Donc, enfin, ce qui est mais il faut assainir la situation financière. C'est ce qui est le plus important. C'est ça l'avenir du club. Nala Hakim. Une chose, l'avenir du club, c'est ses supporters. L'avenir du club, c'est ses supporters. Pour moi, c'est ses supporters. Je suis contre une société étatique à la GSK. Je suis archi contre. La GSK, c'est Ergez. La Kabylie, c'est Ergez. D'accord? Vraiment, vraiment, le capital. L'année Ergez. Parce que l'année Ergez, قبيلي زمرن فريمون ما كان besoin d'une société pour la GSK. لان كون انا نخدم كاكي والله لو كان شاك شي بوتر شاك كان ديما من فيك حمل لا GSK تدو بلا باسكو لا GSK تفايت بي الوغ سوا دير كابيتال لان يدير هذيك الشمال او دينا الكابيتال ça sera une état de solution et ça sera grave pour la GSK. ان شاء الله ما يكون غير خير باسكو لا نريد يتسمن قبايلي يسعى الكاس مازال الله يهديك. Justement, حكيم انا هضر في ركاز كيفغان جوستومون يكتسمن في لا GSK يكتسمن في لافنير تاع لا GSK اثني يونسك سنين الحقنات ولكن لما سموراد مازرو ازول فلاكا ما سموراد انسوفي سكارت دولتك مراد النار الزول في الله ونصحى رمضان الدنيا صحة يعطيك صحة فرحات سامحي كان الروتار جيتي انفيتي سيني مسوي بس الزول فلاك خلاف الزول فلاك دار فحما يولي داس الزول فلاك هاي السمحه مسرح تجميل تنبو
سبيسيال يزمنا يزم لا كابيلي يزم لا صومام وكي ديون جوار يديفكان توت لا كابيلي جو دي بيان توت لا كابيلي يفكا دي التروازيسا ديني دي تصواربا يروح يفكا دي جياسكا يفكا ياسي لا جي اس ام بي يرنا ياسي الموب سنر تجميل تمقرنت مسحه كيما معوش ذي نزماون لا صومام لا نزماون يدي عدن يتزوارن اما مدا رشيد دالي يرحم ربي اما مباريس ام درياس ام يماس ياسين اون دو با لوبلي ثاني ياسين اي لقد سيسير من لا فامي اماوش سي اون فامي دو غران فوتبولور اسيني نعطيك صحه مس حكيم اماوش الى كارير يتخدم كلاجياسكا يتخدم كلاجياسان بيتخدم كلموب الى قاس يعني فريمون تجميل ثم قرنت وجواراكي باسكو سانسيرمون يسي دوني افون مثلا ما تصل يهدر في لاجياسكا اتزر توجور سون كور يفيبر بور لاجياسكا اسني صح رمضانيك سي توجور ان بليزير دو لو ريفوار مالغري صافي كيلك زانو ام زراره فوالا ميرسي فرحتي Ça m'a vraiment touché Mourad Elma. Charek Diner, merci pour l'hommage والله غير نخاف لك. خاف لك ان شاء الله بيانتو انا هاكي عزر نزور ماكش سي سور يعطيك صح يعطيك صح حكي يعطيك صح ماذا بينا ان شاء الله ماذا بينا ذي اللي نتصل بالشيخ باسكو صافي لونتون تحمل جي اس كا تحمل تو لي كلوب دلا كابي علما تفيتي ديك لا تروازيسا جي اس ام بي قبو جي اس كا سا ما في بليزير الساعه مي كوالا هضره ديك ميرسي بور لوماجينيك سي تري تري جون خلي مراد ان شاء الله نزور بيان ما تخليش تري بيانتو ان شاء الله تري بيانتو ان شاء الله هذا مراد ميرسي ثاني ميرسيك ماس مراد مزرو ثاني ميرسيك حكيم افكتيفمون كنت دينا ماس مراد مزرو حكيم معوج ذا يوراري فازن يحملنا طاس دي ميم باتلا زرع سيدي ايوا فوالا ذا يوراري فازن قولي واقد لا فيرتينا واقد لا فيرتينا ماس فرحت اما تهضروا ذا حكيم معوش ومغارم بابا سي اون فيرتي از داليني مطاون باسكو il a porté les couleurs de toute la Kabylie très haut. Madina, toute la Kabylie, de Tzilk Tarwazis, GSK, GSM Bilmo, vraiment chapeau bas. فوالا انسلام ندي تابع على وناكي دامورات دايور نكون يا صاول السلام سيكي دونك جوست ندي الحق لك شويه دا رفح عبدون كان في دنيا ليكس بريزيدون السي اس ا ناصر حسين داي دونك سنيني كان دي اكتيفي الميكرو يسمع لانديسل دونك ادو على ديريكتومون مس حميد سويبس ام داكلنا رفيقنا مس حميد سويبس ام دا حميد كشيني ولا كشيني ذا شو ما تسول هذا كاين فرج ترفع لاجيسكا وين هذا وين ترفع ثانسن شو تحاصل كشيني شو سيري فيني كذا شو صغارينك على كل حال كاين شك دينا لاجيسكا بلا لي سيبورتور ماشي لاجيسكا et les supporters de la GSK, monsieur de la GSK, c'est des Sénégalais qui font l'union, c'est l'union et Guinée qui font vraiment la force de la GSK et qui font la force de toute la tension. C'est le symbole de toute une région, de toute la Kabylie, ça veut dire au Guinée, la GSK, les Qbaili. Un d'avre Qbaili, mais un d'il rythme de globe terrestre. Akini GSK. Donc GSK ici c'est le haut. On connaît cette GSK Guinée, la politique, nous défend. C'est une certaine l'identité là. Donc quand la GSK bla les supporters de la Hara, am Carlos bla l'essence. Et la GSK bla les supporters de la Hara. Chan dina qui est là. يعني على كل حال le supporter lui-même إزرائيلي يعني ما يوجدش مع الاستاد سكي إلى دي ريزون عشان دينا كذا فوالا فرحت ثاني فيك مس حميد دونك جوست اسم حمكات اسيني دار راح كليكي اون با اغوش كليكا في الميكروني دار راح شان تصل كليكا في الميكرو اون با اغوش دونك باش كنادي شان الميكروين ثاني خصي apparemment se disent famille donc معليش on attendait des problèmes أفرح oui
Ce qui m'a fait dernièrement, ce qui m'a fait vraiment mal au cœur, voilà la vidéo d'Arve Norbekani, que je tiens à saluer Seguini. C'est un ex Balak Association Naranachoun, que ça n'a pas très bien. Je fais à الاكس جارديان جارديان de بيطلاجيسكا يعني هذا الجاريو كيزوزو يعني صناعة مليح. ولا في غريني يعني لي بربر تي في شكروا يعني c'est vraiment malheureux, ça fait mal au cœur. عند تورا كيني une légende comme ça يعني تونت لا ديريكسيون كي تجدد تونت مالغري كي تسالس سام كيتقارن لا ديريكسيون يعني n'importe quelle direction ديك من لا جيسكا elle doit assumer le passif et l'actif. Donc donc c'est un appel que je vais faire à la direction qui تجدد ما هدفنا ربي راح نتوالي المقارنه اتوالين اشكنا اللي تالس اكاز ضمورين ديجا et voilà كاين يقول بدا قرب يموت il avait la covid شفي راسي il avait la covid déjà il avait des difficultés كنا ديك الشيء مع l'hôpital ادي hospitalisé cause de covid il a été évacué خميس l'ambulance était بوين سي بوخالتا je me rappelle très bien donc كاين 8 وقرني في راس بخام كاين à mon avis c'est un appel que je vais faire c'est un appel d'urgence la direction qui تجدد راح نتوالي ils vont l'honorer comme je suis Thalès ça va lui faire plaisir voilà. سي غالب غتروح داغن ماشي كان يدبروا نترفع لاجيسكا غتروح داغن توت لي زوتوريتي سبورتيف نا لا ولاين تيزي وزو ايوا كنا دوالين ركازا كي ديف كناطاس يثرفات ندير مزيان لقفايل لما سب بركاني دونك نكون سنرتاج من طام قران وان شاء الله لي زوتوريتي ils vont répondre là-dessus. Donc, اشكا اول ذيك الكمزوره ما سمونا مازور اسبوساكي نثيد في حالات ربح لاجيسكا ازد نتعود شحال هيك مالوريزمون الصفرا حاله قرا انا دار في فرج انترفات لاجيسكا يجو هنا ديو غالن كشي اذا شو تيغريني كتصاد افايك يوم مسمورات لا راه يسمح هذاك الشيء ويسمح لي زانفيتيني je vais premièrement débattre un point qui me tient vraiment à cœur يقرحي يوليو مليح. C'est l'association des anciens dirigeants et joueurs de la GSK. Je profite de l'occasion de dire merci Nimroulin, M. Souibes Hamid, M. Hakim Amaouch, ils sont avec nous. Ils doivent relancer l'association des anciens dirigeants et des anciens joueurs. L'association لقد فهمن les anciens dirigeants, les anciens joueurs, nul n'est à l'abri. Nul n'est à l'abri. مازال موساني عداني موت مس زيفوت كوثير حمار بي مجوريني يونم حكيم ماوش يونم معيبود يونم كمال عبد السلام 4 5 ميم سي لا كوفيد ميم لان اورغانيزين دون اون اسوسياسيون في لي فيزا اضروحن اسير نتجمل تي وركاز نسيت ندير ربان footballistiquement parlant. C'est un petit exemple. Si on a un peu de nous à faire le gardien Berkan, je suis rectiné. Eximitation. Mais la vidéo de Chigami, si vous me l'avez partagé, eximitation. Un cas pareil, c'est vrai que M. Chérif Esnel et l'ancienne direction de Zilem Bounas Dakham, M. Chérif Mlali Rahibouez de l'électroménager, l'INIAM, Atta Saha, il a fait que le devoir. Ils ont fait que le devoir. Mais on aurait aimé qu'un ancien joueur avait soit star. Parce que nous connaissons l'association des anciens joueurs et dirigeants. Avec les sponsors, avec les anciens joueurs. Les anciens gloires, c'est du respect. اندر هذه يونيك الخصاص يونيك هالكين يونيك لوبيراسيون يونيك خصاصا هذا روحنا الغرس السطره الى قد غادي توسطر ما الا يفضح ديمانيس الحق ديال الموسى يفضح ديمانيس مسكين ذايل كي كاينه الحميد
يمد يهضر ثورة فلاس j'ai vu ses yeux vraiment j'ai lu un message que les yeux parce que ça fait très mal au cœur نكون سينا غير ورقاز الزرع سي ان ancien gardien de l'ancienne équipe dirigeante تاع حكاية فلاس ما الشريف سي فري كو حوسه هكا تفهمها سي ان ancien gardien قبل نسربح الله يرحم ربي قبل نحارب قبل كل لي زونسياني والله راه ما في د لابيل والله راه جرحي تساو فواش لقيتها غريتينو مصفر حتى تيدعاود اونكور اون اوتر فوا جوري ايميتو انا كل يسد يحضر لنا يونا معيبود مام لي زونسياني باسكو ذولا لو جومبو جا تلقيت انا ويلي كيقموثنا تيرحم ربي وكيدير كيما العيان شويه يزون بري دلاج ثورا لو فلومبو لقى ثاوين اللي جونا الله يبارك يونا ام حميد سويبس ما شاء الله ام حكيمه معوش الله يبارك لان الى ناصر بويش الى مقبل الى مام كمال عبد السلام جي ديسكوتي في لو بروجي il était d'accord الى جمال منا دلان ويكي كزمرنا دفكن باسكو لي مومون ديفيسيل تفضح حشي يتمك تفهم حشي يتمك يركز الطلب كي جيم با quand je vois que des trucs sur des vidéos يتغير الحال مليح surtout venant d'un prestigieux club comme la GSK سامحتي encore une autre fois باش ندوي على لا كيسيون اللي كانت فرحات وباك شويه اول شويه كدينا انت والله صافي مالو كور نزرع لو ستاد داك مي شنو تيغيريت لي سيبورتور ترى يناتي ولا مس حميد سويبس جي اس كا سون لي سيبورتور سي ريان لي سيبورتور سون لا جي اس كا اني با لا جي اس كا دونك نكوني لي سيبورتور دو شوي ساعه حاشا لو سول موين de montrer à l'actuelle équipe dirigeante leur refus de cette direction, c'est de boycotter le terrain, malgré que personnellement, j'ai un chauvin, ça me fait très mal au cœur. Mais c'est la seule solution actuellement. La poignée de supporters de gauche droite de سويت نتس لي بوس سويت نت غوش دروات دا شو يخدم للستاد مثلا مدويتنا راك جوار ادويتنا لونسيان ديريجون مدويتنا لونسيان ديريجون دويتنا مسريف ملان الدوار كان دينا لي زانسولتي تو ويكي كو سي سوبورتر ne reflète pas la vraie image du supporter kabyle la GSK je regrette supporter la GSK ديما نعاهد من مكيناوينا تصوار بان دريان تفهميلت ساسن دي لاكوست ساسن كثودرين بارتو لا غروند صورنا كلا سومان قل بويراك بومبرداس قل بولج ساسن بارتو ميم لي فيلاج دو كوتي دو سيتيف بني ورثيلاني تو ساسن مساكيت اونيكمون بور سوبورتي لا جي اس كا لي سوبورتور دو تو طون مع عزيز كي حكيمه ما عادش طلعت تفريجه تروح على الستاد تفريجه سيتي ان غران بليزير نروح عارضينا لي كوزا سيدي ساعدين ابريميدي ما شاء الله ها ودن كيرانا كون يكسب انا كيما نكون والله ما نسب والله ما نسل نخزو كليستاد نروحو نسيبورتي نتغني هذا الصح ما نفقع هكا انا تقرا بوان تنقرا الستاد مي ماشي السبان ماشي الجيستنيك خدمه كني بوخ نشوش ديرنييرمون سي ان جيست كوندانابل سي ان جيست كوندانابل مالغري كو دير نوتر اون بارونتيز 40 غوم العيد ils nous ont pas respecté. Ils ont pas respecté l'historique du club et que l'ironie du sort, un de leurs fils, qui est ancien joueur au niveau de la GSK Zikni, il était présent. D'ailleurs, il était dégoûté. Il était dégoûté, l'ancien joueur, il était présent le match. Douadi. Donc, quand tu vois des comportements pareils, Sban et tout, les seniors kiff l'équipe réserve c'est la même chose je viens de lire sur YouTube je viens de lire même l'équipe réserve l'équipe avec les réserves c'est des jeunes مساكين شو نتصبلوا en plein Ramadan شهر الرحمه والمغفره en plein Ramadan تصبي له الطياح ذاك تجبد التيماتين سي فري كو بوخ نجبد الناس تيمات سيتو مي سي با بور اوتون تخمض لو جيست سي ان جيست كوندانابل tu es un joueur professionnel tu es payé premièrement pour sauvegarder l'image du club. L'image du club, c'était un club, Masha'Allah, qui était d'exemple à l'échelle africaine et à l'échelle mondiale. Athanioun, qui a fait les beaux jours, même Hamid Souibes, c'est la même chose. Donc, il faut pas rentrer dans la division,
لا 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 نكون ساعة عيون الدرابو، سي الدرابو لا جياسكا توس ديريير لا جياسكا ادو غالر وفريد ان شاء الله ادو غالر وراويس تنمرتي كان بزاف فرحت. حسن ميرثي كما مراد مازرو اكزاكتومون افوس ديك فوس الا ما تغال سراويس ذوكي تاكي لا جيسكان تاكي تيرفاف من الموزيون القبيل يسمحهم كما نبارطاجيو جوستومون لا فيديوني مات بركاني دونك اون ا تروفي on a vu que c'est vraiment pertinent de la partager تسمو متولى نرى باش كثرنا نتابع لو انك اتولي دونك يسمحهم كان تبارطاجيو. l'ancienne direction ناس فرحات إناك تلسع يصوردين بس فكن جو ديري لا ديريكسيون بس فكن لا اسمح لي يا مراد سانت الحكم اسمح لي تيجوزوا le 21 سبتمبر 2018 خدمني تجميل والله جو با والله العظيم لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله كلهم ذا شو خدمه ديال جوسكا مراد دقيقه وراه اني بغا هذا المسلاي يضرب خسر الكلب له سيدنا لاسيان بيرويا ديال وراه نكون تشكر غارة وتشكر غارة لاويكي نكينا دينا غامش نكينا مرا ولا الله جوسكا تربح أسا الله جوسكا تنجح فرحة على كل حال أروقر الله جوسكا إلا قتيلين هذه لي يون أروقر الله جوسكا ديني نسين هكا ولكن لو كان در بغي ويتيلي راه ومرزية كيم أفوقر الله جوسكا ما تحمل الله جوسكا وتناغارا ما تحمل الله جوسكا جماعة الغاشي ينسى الخوا نكو سغدا داون الله جوسكا ماشي وسغد باه الحوس غاف النفايل قط الله جوسكا وسار النفاع ماشي النفاع الله جوسكا الله جوسكا بذرار الله جوسكا زمراك دينيغ واستحضر هذا شاس كذا اسم خاطر بدنو كل حمل انت ولا ذي برانيين يقول ديت موران براني حملين لا جيسكا اي خاطر زران بلين لا جيسكا ياكين ذي النيف تمورث يسعن النيف توراك دينا غير هيما بغاك تكملا اشني قلا لونسيان بيرو ياكين قصدني اني دوليدين نحلفها بلي لا روتراتي نكش ولا شديكش اشو زمرضغ داويض اشو زمرضغ داونو نتقاض ني غاسلنا وديم نكي زمر غدا ساكو نعاونا دير كتبا زمر غدا صغر شويه زمر غدا صغ اكو نعاونا ذوك شويه حواجم ينتقد يون ديك السن ينايد في الزراب من بعد نهضر في السومه ناس لا جوسكا ساره السومه ناس نكيد تكشمك نكينيو اونسيان جوار لا جوسكا ناس نكيني لا جوسكا ماشي بتريكوات الرغ تنقول الحلايل ويكتسب يد اقدر نخمم باول غاره صافي تورا 8 وقرن شي غرار برا هرشا بصح ولكن لو كان در بغي ماما وكذا كيسميش البيرو ياكي وكذا كيدخل لا جوسكا تورا اي تسمكتين السنين وكذا ربي يستناوسي جوار وكذا ربي يخدم ديال لا جوسكا يعاون لو كان يعني اصل الصفرح اش ناوي حلاوات لو كان هذا السجل إيميس هذا شو بغادي يعني تصور غير امي عبد على سولفن فرجن انترفال لا جيس كان يتابع سولفن دونك actuellement c'est des images très émouvantes donc voilà دوموندي الحق المس فرحات يلا دوموندي سون بيان سكن لي موا يخدم كلكو موا يزدي قيمن وتحاسب انا سكن وزرع شحال سالاري جو بونس كو سي با سالير ديريزوار تعاونونا سكن يدري مني صح عشان ناس كثير يدري منو سكن رزق قسم مسكين سيت سون دروا وكي نورمالمون ميدي سوفا لا فيديو ثم دي 3000 كل ساعه ندير في القضايا بصح لي ديريجون كيقول انا كثر سي دي جويف ساعه راه
وصانا راك صافي الله يا ربي وصانا راك الله صبر. شيك افرح. الو وي وي تنسل ورك هو ما شكل بروبليم كي جا في ان ابل 62 يعني لحقيش يصعب الكونترا لحقيش وي لحقيش ناس الكيني اتديني وتدعاود تديني بون تديني تكست الكيني باسكو dans رمضان ايتو جو في لونسي ان ابل ديريكتومون يزيد ديريشن ديريكت مثل دركاز مثل دقرو جياسكا كيتقارن ما زمر ديال جيسكا خلص تو لو موند خلص اين الباسيف يخلص لاكتيف هذا هضره في الباسيف بيان سور نخلص هذا هضره في لاكتيف ميم لي جوان تورا وقال يتسلسل خلص مود زمير الضاره افضل قشي كما يدير ما كيدير قال واحد الشريف الله يرحم ربي يعني الدوسري تيسري سنين انت باجاج لا كابيلي اون با بزوان توا نمثاليك ونحواجاره يا تخلص ما زمرض ما خصو مانيك دركاز زمرض ان كرون كلوب اما كيني خلص لو باسيف انو لاكتيف سينو هذه سهله ربي في اللك هز قشك باسطا نعيا فوالا. merci Hamid merci sincèrement j'arrive pas يعني tout à l'heure c'est les images qui voilà حكي ماما exactement tout à fait مسلينا مس فرحان والله رحنا مسلينا معليش الدنيا يوم طوال bien sûr اخلا فرحان باسكو سنلحقوا بون مس مراد مس حميد ياك نند نيغلان فري جو اجوتي شوز اتيري لاتونسيون في الحاجه كنا لي سوبورتور توين الخبثاء ديال لي ميديا باغ اكزومبل ام ليميسيون بوحنيكا بن شيخ Il y a eu des cas d'anciens joueurs, même l'équipe nationale, ils grillent, ils ont traversé des situations difficiles. Il y a eu des vidéos de Fred, des vidéos de mais l'émission de Bouhnika, ils ont toujours fait le buzz. C'est où les vidéos, ils ont fait des émissions de 3 heures, voire plus. Les anciens joueurs qui se retrouvent en détresse. Les Kayagin Berkani, ils n'ont pas dit un mot flash. Ou de ça dans la vidéo, de monsieur, parce que dans les Dalton, parce qu'ils sont complices avec les Dalton, à ce moment-là. Voilà. L'hypocrisie bouhnika, ils sont complices. Et ça, je n'appelle pas ça de la mauvaise gestion. Le Kayagin Berkani, c'est un crime à Yasmassi. Le Benadrim, sous nos yeux, ce sont des criminels. C'est un crime humanitaire. Saisir ce dossier. Une personne isolée, c'est non-assistance à personne en danger. C'est là il a un contrat. Non, il a un contrat. Il est sous leurs yeux, sous leur responsabilité. Il ne lui porte aucune assistance. Ils lui ont coupé les vivres. C'est une tentative de meurtre, ça dit. Il faut arrêter les complaisances avec les Daltonagui. Ce sont des criminels. Dans la mafia, dans les voyous. Ce sont des criminels au sens propre du mot. Il faut l'adalagui, elle va bouger parce qu'on ne peut pas continuer comme ça. Sous nos yeux, elle sous-somme. C'est plus possible. Au bout d'un moment, ce n'est pas tolérable. سمحتي يا اسماء تفضل مصطفى. على كل حال ما كيتقارن تو ترافاي ميريت سالير الى ترافايي جو في البيي يا خويا. اماش حميد هنايا كاين كيستيون سيل تو بليك شي باسكو تو كورون خيرنا تو توجور مازالك تساعد الميم بروبليم كو مس بركان اركازي نورمالمون كم كيسلير دابري مس شريف ملال الى ان كونترون بوني دو فور يسعى كونترا بيان سور يا طاس ماشي حاله دار بالنور. Il y a beaucoup derrière. Il les a, la direction elle les a ignorés. Mais ماشي ذا الحقيقة ما يا خويا tu es venu زمان ضمانك ويتصار سقادومي والكيني دوار الحنا كي كدينا كون كوا tu يقلك البريزيدون دو لا جيسكا ترى ما الكيني عيا باستا ترى الكيني قلي ذي الشرعي فسن البحاثن بالك الكيني قلي جون زمان غيماني يوم راكيني على كل حال الى طرافايي الى sa famille à nourrir et tout يغال تسير الموت revient d'une maladie. معليش سمحت انا كان نفكاول راح حامد كمل اجل هذاك
Non, mais il a été évacué. Les gens qui l'ont aidé à être évacué à l'hôpital de Tizi Ouzou, il avait la Covid, il a gouverné l'ambulance il a gagné le mousse de la heureusement l'année à l'hôpital et tout, j'étais en contact direct avec Demis. Heureusement l'année à l'hôpital et tout, entre parenthèses, là نكرا les médecins ولا الفلاس نوصل لي ميدسان ولا الفلاس توراك شي تجدك 8 وقولني بوينا فرانك والله عرض العين في قران وحقر برد يا دكواني فيزي وكذا كين لا دكوا لا ديريكسيون تاع جدي حقر بريا دكوا لي فيزي لكيني ميم الكيسه سي هبطوا باسكو لعب ذاك السنه مليح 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 جو لو كوني تري بيان باسكو سيتي مون اكس فوازان دونك ماشي في الحق فلاسن خلاص السرقاز والبيي ثاني ميرسي كما حميد اسكا ولي مس حكيم اماوش دونك لا فيديو كي ثيري ريديني كوليك شينا مس حكيم فين طوال هذا كان يسلا ذاك والله ما كاينش انا مرض ولاش نهضر باسكو Zardiani, un ancien gardien qui a fait les beaux jours de la JSK, qui se fait peut-être des milliers de supporters. يعني نديرو بالوقت حاش ما يهضر حاش ما يكشف ديمانيس ولاش ميم با سطرانينا حاجه سي مالورو ان بريزيدون نورمالمون يدفن كلوب il assume le passif et l'actif qui se débrouille سي لا لوا علم سواش داك من بعد انت كيقارن كاين الشماض وفيه ليدات tous les clubs d'Algérie c'est un ليدات ما كاينش منها tu sais ton président nouveau président tu payes le passif تصد لي زاريين ماشي ريف ما يديكش مع حاكم يفات تغرق سليدات كمل وي جو سي مي وي كي قال ليكزومبل شمت لو فات ليدات مع المدة ليدات اي لي ريسبونسابل اي لي بريزيدون اي برون الباسيف اي لاكتيف سيدي ذورا سبحان الله سي ان اونسيان غارديان سي كومام يكونش في غير على كل حال مي كومام حاش ما يخدم فيديو هكايا بالبال حاش ما عدد ديك التلفزيون كومام يسعى الدريان يسعى لا فامي اكسيتيرا كذا شهر سنين مايله فريمون ما كاينش نورمالمون زرا ليميسيون نورمالمون نروح ديريكت غور سيزكا نورمالمون ميم وري يسعى ان كونترا ميم وري يخدم راك لا جي اس كي نا با دو كونترا نا با دو سالير بلا المزياد سنه تعاونن سي لونفون دو لا جي اس كي غادي نوري يخدم راك لا جي اس كي دون لو بوزوان الا تعاونن اون بلوس دو سا يتسالى مازال سو كونترا quand même une عريشتان quand même si il touche pas les joueurs يساوين 380 millions quand même c'est un petit salaire خلص من السالير ينس سير با سالم زياده باسكو الميريت باسكو الوقت اللي تخدم باطي لا جي اس باسكو كبير ديجا لا جي اس مش حكيم امش حكيم قلعناك في امش حكيم قلعناك في غرينون pour ce qui concerne l'association des anciens joueurs فغايت في التمغرينيك باسكو شي كومام tu fais partie des anciens عندي ثبوت دشو ليستواريين نبغى الا قد تفهم غادي نفرجن شوف والله كاين اللي سميك باسي المشاكل الوحيد وهي سمي بغانا سوفان الشريف لي بروميي طوني جي ديسكوتي افيك واحد 4 5 anciens joueurs de la JSK باسكو لو كان الموموني لا JSK c'est une association des anciens joueurs وكايني جامي ديك شمل c'est l'association qui va défendre le club. On a le droit de défendre le club. Exact. Ouais. J'ai pas 4 joueurs. Oui, on a discuté, mais on parle de l'association des anciens joueurs. Chaque génération a des anciens joueurs. Et on va faire, parce qu'au début, on va faire une réunion pour aider l'ancien directeur, pour aider une réunion des anciens joueurs. Chaque génération a 14 joueurs. S'il faut se faire pour débattre les problèmes de la JSK, on va donner arriver dans la l'association. Après, il n'y a pas de suite. Voilà la vérité. Bientôt, l'association des anciens joueurs, avec une association, elle peut aider les anciens joueurs avec les noms de détresse, elle peut être des jubilés pour les anciens joueurs. Il y aura des sponsors, il y aura beaucoup de choses. Une association des joueurs, elle va protéger le club. Et elle va protéger les anciens joueurs de la JSK. Malheureusement, il y a une chose, il y a parce que les anciens joueurs. Hakim, je vais dire une chose. Je suis entièrement d'accord avec toi pour l'association des anciens joueurs. Youth.
Deuxième des choses, moi, le club, moi, ce que je vais demander à la direction, le club par lui-même, il va dégager une cagnotte spécialement pour l'association des anciens joueurs en cas où il y aura un pépin pour un joueur. إلا ترى وقيد البارنا وقيد سيرتو ذا القرح وقيد الهلاك لن دي جوار ما صراش غير il a fallu l'évacuer à فرنسا pour s'opérer لو كنت تشوف سي دي زيدون وكذا كاينين نورمالمون الدرع في الله كتخمضين كانيوت سبيسيالمون باش تخلي صدق تشيني سمح لي حكيم هذاك من العوالي ما تساكي غير كاينين 200 مليون جوار اسك 10 مليون بار موا الدرع في الله كتكشف مع لاسوسياسيون باسكو كذي وغير ولاد انت هذه حوايج اون كان سي جامي سي ادجفدن سينا لا كانيوتني شاك اني شاك موا ما ذاك ساعه جوار 10 مليون تحسب 10 مليون دا شفت جوار حكيم 200 millions chaque mois, une compte d'association. 200-300 millions chaque mois. Mais Hamid, il y a une chose. يعني اللي كان باش يعني الاستقرار ونقدر نفرتش صغار بال لي زونسيان جوار لا جيسكا وتمسامنا راه لا بلوبار تمسامنا لا بروميير دي شوز Dave Radsila, c'est pour ça que je t'ai posé la question. Zara, que tu es franc, c'est pour ça que je t'ai posé la question. Zara, il répond. On va laver le linge salon femme avec les parents. Si on a la réunion, on va faire الحاجة. Il a possibilité Hamid Mourad parce que il faut parce que les anciens joueurs de la JSK il y a des centaines. Combien d'anciens on va des anciens joueurs mais il a quand même fait un d'accord avec شحال entre anciens joueurs surtout la génération de Jet, il y a beaucoup de problèmes entre les joueurs. Mais tu es d'accord l'idée. La JSK, des hommages il y avait 4 ou 5 équipes anciens joueurs. Qui نروح عليك كنا في الصغار نروح هاد لعبة ثاني نلعب الصغار هذاك وش بس قلت نسمع هذا بلان كان خاطر حميدين صح سي فري ما نبغى نروح 1960 avant tout إلا قنجمع comme من عارف combien d'années de là-bas avec des joueurs ou pas qui s'aiment arrêter peut-être le temps il s'est avec ma famille alors c'est le moment de جمع les anciens joueurs خمنا نرباسي الفوا نخمم petite réception كايا كل يوم هذه الجواق الحقيس امس حكيم ما عاوش يسمح هاد في كاثيغري اترافير نيك اترافير الحميس باش ما بالغرفه ادنيني وديك كلان سور بلاص موا Mourad Mazrou, je suis prêt à prendre en charge l'initiative with une vingtaine à une trentaine de joueurs par génération de la création du club. اختيرت لاصالوني عجبن اختيرت داش ندير هذا شي تبغى من كوم تريك هي ندير ملاقم بيان سور اون كولاسيون يلاق اتيلي اون توت اورجونس لا ريونيون هاكي باسكو سي تري امبورطون تاكي نجمعاكي يلاق نجمعاكي اديغاجي ما كويس لي بروبليم نون ومن بعد كي أكون demandé à se former un comité, on va vous allez lire le président, les statuts de l'association, parce que il y a les statuts de l'association d'Inkmort Zaire. Donc, à se relancer le projet, moi je suis derrière toi. Moi, ton frère, je suis derrière toi. Moi, le premier qui pas. Pour ce qui est des sponsors, pour ce qui est la solution pour donner du souffle et l'association parce que c'est très important. Moi je t'apprends rien de nouveau. تفهم لا فيترين لي زونسيان جوار وي قيدو سنه كاتورا كل غار مثلا لي دالطون كوس غارا لي دالطون دينا كلي زاكسيونير كي لعيب هذا كي لنا كاتورا وي قيدو سنه كاتورا لو كالي دو فان اون اسوسياسيون سوليد دونسيان جوار ماشي كان اونسيان جوار يا اونسيان ديريجون ثاني الا قسمتكم الحق دا سعيد كوباتي رحم ربي يموت دو لانونيما
était très malade. C'est un très bon ami à moi. C'est un ami de 30 ans. Ouais, Donc, affaire Madiner, grave. ancien joueur, plus ancien dirigeant. Parce que les dirigeants, quand tu as سنة ويجي كل اسمه الدفن يرجز الدفن 10 مع 15 لاسوسياسيون هذه الصحيات ديتي لك انا ديتي الحكيم معوش حميد سويبس عيبود عبد السلام سي دي زونسيان ما عندك ما تهدر يستحق يدير اديل ديال قموشس باسكو هو ما لعبش هو قليباره وديع الداره سينا سام سوبورتر تقيم دو سوبورتر بوان بار l'association gay elle est très importante c'est une exigence c'est un petit avis parce que nous l'association gay احقر بالكو ديتا كي ما يضرى الكود ديتا ما يضرى لو كيطلع لاسوسياسيون كي والله با مال دو شوز ام لو جيست كي مبوخن شو هذيك البريزيدون دو لاسوسياسيون سيناسي محمد راك تلعب في ان كلوب دو مارتير راك تلعب في ان كلوب تاع منطقه كامله تاع سيمبول لو جيستني لو كان مازالت نركز مازال خالف محي الدين هاتي سوفاق سور بلاص دينا واللوندوما سيريزلين كونترا سين راح تروح درك مورتي سامحتي يا ولي فرحه ثيمه ان شاء الله بعد العيد ان شاء الله je vais relancer je vais appeler quelques anciens joueurs. Je suis d'accord avec Hakim, moi je suis d'accord, non, moi je suis d'accord avec ça. Je vais voir, on va se réunir à 5-7 personnes, on va faire une réunion, on va essayer de نجمع le maximum d'anciens joueurs, on va parler sur parce que l'association là parce que السيد هي أذكى peut-être هذا الكير d'accord alors c'est important une association d'anciens joueurs la GSC il a إن شاء الله voilà. Alors, ثاني ميرسي شا حكيم دونك السلام سامحه فرحات باسكو اون انترفيان ذولنا غير كتشورن لا فيديو نيت حركه مليح تسالكه ما في تري مالوكر جي بلوري مي سعاود طيره ثانيه غليني ديم طون فريمون سي ديزولون نكونيس القبيل ونسعرك ما يحوجيون نستريت فرحه ثايمه اون لي فا الاد نستريت يسعى ثوا شوت يسعى ثمطوط يسعى ذولان يسعى يمثمن سي فريمون ميزراي تروكني ما ديشيري مون كور سمحتي ايثما انا ميرسي نيكولا نكوني البيوتنا ميتي نساعد لا فيديوني ولكن نصاوب التغري خاطر كنقارن يوض الموس عند يقرح دونك نصاوب التغري نساعد تغري اونكور اون فوا مدبرن تلفاز لاجيسكا مدبرن داغن دافا تمورثنا مدبرن السبور اون جينيرال نودل لا ولا انتيزيوزو دونك سلام داغن تغري ماس حكيمه ماوش تغري حميد سوي بزاف يوراني قديما السؤال لي زونسيان جوال هاد موبيليزي مانسن الظهور في الكلوب كي ايوا كان في سوفونس كوم ضيقه كي انديلا دونك ادوها كان الماس مراد مازود دار فاح زهران منديس لا دار فاح الا قص كليك في الميكرو en même temps augmenter le volume je pense qu'on ne se l'avait même pas pourtant la dernière fois il y avait pas de problème mais c'est encore une fois faction mais là بالك سافا مارشي دونك اسفكا استقسيون يمس مراد مازوات في دلاك السوجي في دلاك كنقارن السوجي دونك هادو لا في لوغمونطاسيون دو كابيتال نتي 8 عدد دايلا ماشي من ليفنا ندبلي كوميسار كونتيف كايس جوسكو 30 avril et a convoqué une assemblée générale extraordinaire pour procéder à l'augmentation du capital, éventuellement aussi intégrer de nouveaux investisseurs afin d'injecter de l'argent et les caisses le club. Donc, la question elle était destinée beaucoup plus à Amirava, mais dû aux problèmes techniques, il n'y a aucun problème. Donc, l'opération est-ce que c'est ça qui va convoquer? Le processus. C'est à ça en tant que majoritaire. C'est lui l'actionnaire majoritaire de la SSPA. C'est à lui de provoquer cette AGX parce qu'elle est importante, la GXA. Il y a d'autres facteurs techniques qu'il ne faut pas négliger. La SSPA, il a le bilan de الجازان ديال السنه ديال l'augmentation du capital يون يرسم un des actionnaires doit prendre cette responsabilité. Parce que nous, ils ont bouffé. Il y a les dettes qui, plus que le capital à 2/3. Le capital a été bouffé pratiquement en 3/4. Donc, je dis la clé au-dessous de la table. Donc, la société sera dissoute.
Ils auront des problèmes avec la justice. Maintenant, il le délégué, le commissaire au compte, parce que il faut que l'exercice n'est le bilan en fin décembre, il faut qu'il y ait 4 mois. 4 mois, normalement, ils avaient assez de temps pour penser au problème. Sur un OFNI, c'est impératif. Il y a l'augmentation, il y a la société de faillite. Et ils vont assumer les conséquences. Il n'y a pas à midi 14h, il n'y a rien. Et le commissaire au compte il va saisir le tribunal parce qu'il est assermenté la dernière fois. Donc, à Morad, ils n'ont pas le choix. Ils n'ont pas le choix. Ah, ils n'ont pas le choix. C'est la loi. C'est la loi qui dicte ça. C'est pas toi, c'est pas moi, c'est la loi. C'est des textes de loi qui régissent les sociétés SSPA sportives. Donc, sur un ça, c'est l'augmentation. Il a tout préparé le terrain. Mais ça va être au plus offrant. Voilà, en plus offrant. C'est mon plus offrant. Et c'est impératif le point NHV, après l'augmentation, c'est impératif d'ouvrir les portes de la SSPA pour de nouveaux hommes d'affaires, industriels, sociétés, l'oxygène, ils vont renflouer les caisses parce que la GSK atteint la faillite. Et je rejoins l'idée de M. Hakima Maouch. On est contre la société nationale. La société nationale, c'est des choses. ما عندهم ما يديروا لا سوسيتي ناسيونال هذا سنه من البلونشيمون دارجون كنا حوايج ويلي كدير السنه دي بنون الجهاز كتحوايج تبنوا تحوايج خام والسعر خام تحوايج سونتر فورماسيون الوشو لنا لا كابين ستاد اخي سليضه يمس بسكينه on a beaucoup de jeunes تحوايج لا جياسكا تحوايج وين راه كيبنوا ناس طاد تكمل نصطاد تحوايج وناس دخل دي بروجي باش تعيش تشاغرهم عرفتي ناغرهم لي جوارنا ما كتعيشين الا تدريمت الا دي بتي بروجي غادي الشامل راه باباك شي ان غران كلوب comme la جياسكا ونسعر ميم با 1000 تيشيرت فوندو de l'Algérie. Hein? Exactement, tout à fait. Il a fallu مشرف من l'UCAD après tant d'années de professionnalisme. Il dit c'est une boutique d'Ina. T'as vu l'engouement. On va dire des gens tout facile. Tu vas voir pour remercier les mafioniques d'Anderson. باش ترميرسي ناس كنت عانوتني اي رحت لك شات فاهم ليكيب كي ديو سنه اون دي هذا ونربي ويجي حقر بير دعوي الشرق رمطنا كذا هذا ونربي ويجي ديو سنه ويجي ديو سنه كطفنا كثيره ولا ارضي هذا ونربيت ورسع لا ريحه القبائل ورسع لا ريحه الجزائري وسع ورزرع ماذا من سن ويجي قلا يعطيك صحه مسفرح merci Kamas Morad, merci. Justement, l'idée d'une ouzo la boutique officielle ni هذه تسمى كثير وقايتونا هذا تاسك تكون هذا لانكلاتون دونك l'idée كاين اوزو سي une idée inédite de l'histoire du football algérien تيكل تام زوارو ونذكر مزرو ندافع نظام تمولتنا الجزائر هذه اللي يوت انترفات ندافع نظام الساعه اون بوتيك ليكيبمون تينس مثل ديت اون بوتيك اوفيسيال تيكل تام زوارو Farhat. Oui, Hamid. Là, j'ai une chose à t'annoncer, à te dire que c'est là, dans une réunion, un des lamas Sherif Mellal, un président d'un très grand club en Guinée, en Algérie. Alger. À Alger, oui, d'un très grand club algérois. Il a apprécié l'équipement et tout. Ils étaient aptes à signer un contrat avec la GSK pour que la GSK va leur fournir l'équipement complet de la marque Ouzo. C'était prévu au mois de septembre. C'était prévu au mois de septembre avec le CRB, avec M. Sherif Ammar. انك حضره وسينا نبري كما اتريكون CRB استقامات 700,000 وتريكو انك pourquoi pas on va être client chez vous vous allez équiper le club nord c'est Gmstah المدساون moi je suis d'accord pour signer un contrat avec la marque Ouzo. Voilà.
Et puis, C'est le voilà. C'est le grand CRB, M. Sharaf Din Amara, qui devait signer le contrat le mois de septembre. Voilà. En bas, il a été, on lui a fait le kidnapping. Il Chérif Millet. Voilà. وقدينا عندنا l'équipement Guinée. Moi, je vais tirer sur le dollar. C'était un des joueurs déjà, qui a en pleine réunion الناس نكسنا على l'équipement Guinée حوايج على l'équipement Guinée وكي ماشي l'équipement هذا شي فون. Mais j'ai pas aimé. Guinée, c'est un joueur سميتو سنة تيك جدار غورنا خدمنا على لا رينيون سمينا له ستاج نتقدينا على رشاد ديري ميتو نتقديو الجوار الناس كيكستان على تريكو على ماركا ماشي في وكذا ماشي في تريكو لا j'ai pas aimé sincèrement j'ai pas aimé donc déjà en plus ماشي قبيلي soit disant un joueur معليش معليش يتواش كاع ادريني كان يتواش كاع فوالا ثاني ميرسي يا حميد ثاني ميرسي في التيمونياج كي du CRB le grand CRB Ivran derrière des équipements à la GSK la marque qui est propre qui est la propriété de la GSK donc c'est tout à l'honneur de l'ancienne direction إكرام القريشكي donc ثاني ميرسي هادو على غير مسخ لا فياطيك تبع لي ريزو سوسيو كراول اللي تسقسا كما في الحاجه يوز البار ماشي يوز الوال ولا كريم سلاين ديال لي ريزو سوسيو عنده هضره نقارن طلع لا ديفيزيون ديال لي سيبورتور لا جيسكا كشيني طبعا تصل لي ريزو سوسيو زي شو تيري هذا الصح طلع لا ديفيزيون ديال البيبليك لا جيسكا نا ولا شيء. Merci, Mas Farhata, pour la question. Nika Kiner à la JSK depuis 1977. D'accord. Je n'ai jamais vu les supporters de la JSK d'Ouklen un SMIC lâche les Miller. Même à l'époque, ni la Jumbo Jet. Il n'y avait pas la même adhésion, la même union. Pourquoi? Parce que les supporters, le club il était en danger, il était proche de la relégation. Donc ça a créé un petit peu l'union sacrée autour du club SMIC du Miller. Mais depuis 1977, Niki Shfir, je n'ai jamais vu une union pareille autour du projet Guin Chérif Millal. Sur la division, qui c'est qui l'a créé? Il l'a créé virtuellement. C'est un public, le public, on l'a compté. Au grand maximum, ils ont 250 têtes. Vraiment. 250 têtes. Pour atteindre le chiffre là, ils ont mobilisé des bus. Enfin, une campagne de pleurnicherie. يعني كل moyens investis وكل moyens qui نتداوي. عندي سميتها لي براتيك العصابه مثل العصابه. ايه الكاش الكابريسي كلش ils ont rien oublié les pratiques pour atteindre un chiffre de 250 supporters. يعني en plus on peut parler ensuite de la qualité des supporters. Les insultes, les grossièretés, فهمان. الشنانسن ماشي القبائل شنو ستالا ستروميس ليطاليانس لاسبانيول ياك لي لونغ حتى القبائل تيقولش ونفهم لا سي الجنسه كي سندير لي ديوسا دونك جو فوا با وي لا ديفيزيون لي فيرتوال قالوا ساكيس il n'y a pas قال زعما يفولي دريسي لي زالجيروا كونتر صحاب ثموس عشان لي زالجيروا ياك شكون كرا ديال الجزائر ياك يون دكتيني خلاف نيك توازنزا معليش نيك توازنزا مي تو مي فوازان تو مي كولاغي سنعرفي دي زالجيروا ولا شي ولي قداميس ويعني ميم لا ريبونس ما سكساسينا واش يا ريشان ولا ملا يقول لك واش يا ريشان يقول لك على بالنا واش يسوى يا ريشان هكا استعرضتي تتقارن يعني سي واش شو عندنا لا ديفيزيون وكانوا في باغ اكزومبل جو سي با صح تدايسن او موين تريبينا دينا معليش نسوس ولاش تيزي وزوفيل ودنا يسن شهور تيمورا ودنا يسن الوغ جايه 100% ببغيرا 100%. Je me suis arrêté au Larasmi de Sirsi Bjazagha Hachim Saoud. Je me suis arrêté à 2h du matin dans un café Zil Meher. Je me suis arrêté, d'ailleurs, je salue le propriétaire, mais à chaque fois, حبسه ديالنا زي المهير وفيه ديوم بومغا كافيك ان جون السرفاي القهوه نكشم نسوى القهوه كاو فامي
وبعد الله سقسات يعني بار كيوريوزيتي ناس ذا شو تابع من الفوتبال ينادوا نتابع الفوتبال يا صات سوبورتي مين ايكيب ينادوا جياسكا ديال المهير ديال البرج ينادوا سوبورتي جياسكا سقساني بصح نويت دير من لا لا ينادوا بيان سور من لا tu vois à peu près où ça va partout عندي تدير الشريف من لا اللي يحول لي دالتوناكي دون سا فامي انا نتحداه يا لي شاناكي dans sa propre famille il doit avoir des gens qui sont contre lui فما نتحداه روح على ديرنا فوا روح على الصدوق سي لا ميم شوز وقالني تمورسي الصدوق بيرسون نو لو سوبورت راك قارنيه كتبرينا منه ني نو ريبريزونت ولاش مي فغادي كجولونس والله المسند سي اكزاكتومون مي فغا الدوري نيك تاع الصدوق جو لو دي في انا فيلمي منا غنروح على الصدوق نوي mais il une minute de la placette. Il est haï au nid de toute la Kabylie. Parce que parce que Youssef qui parle, je parle arabe. Non, nous connaissons maintenant Morad Lina. Il y avait un ancien joueur de Wadi moi personnellement, bon, je suis j'étais petit à l'époque, mais c'était un excellent joueur. C'était un joueur qui mouillait le maillot. Je peux dire que c'était l'un des plus volontaires sur le terrain. Mais il a un joueur exact, c'était Douadi. يعني شهادة للتاريخ. Il a Kamal Aoui, c'est un Zachaoui. C'est un Algérois Zachaoui. C'est la première fois qu'on a dit. affaire حمر. Ça veut dire vraiment l'étiquette qui بليك affaire حمر بكمال عوي اخلف جوستومون اخلف يتكمل الكلام في السوجي يعني يون السوجي كان هو لاغدان يوث لاباج ماشي كلا باسكو كنقارن سنيت اللعبه ذاك يسون مينوريتي انفيزيبل بالك تكموش 200 500 لعيبه ماكسيموم دونك هو لا خصنا تسين توجور لعبن اون سول كارت لا كارت نيل موفمون بوليتيك خاصك لو ما نكونين خضايا البوليتيك من تعاود الناس دا شو تيري ثاني. Et cela fait les accusations ni à tort du séparatisme, je ne sais pas. De toute façon, c'est grave, mais les supporters de la JSK, c'est des séparatistes, ça veut dire qu'il faut que je ne comprends pas qui sont pour la patrie. C'est grave, les accusations gratuites, ils les lancent. Qui sont rentrés dans une espèce de délire de persécution. Famal. C'était vraiment il y avait avec Doulaïgui la carte de l'appartenance nationale, patriotique. Doulaïgui ne sont pas bêtes, Famal. Quand ils les ont utilisés un petit moment, نعيمة صالحي راتع القا نور الدين الختاري يروح على القا يكسر لينسن. Même les Daltonagui vont suivre le même chemin, Inch'Allah, ils seront par terre dans pas longtemps, vraiment. Parce que ils ont de mauvaises intentions. Ce n'est pas des gens francs, tu es venu défendre tes intérêts parce que chez des investisseurs et vous n'avez pas votre place. L'augmentation, l'ouverture du capital, vous n'avez pas les reins solides. Tout ça met un projet solvable, soit ça les hommes. Donc, la politique, ça ne mènera à rien du tout. Pas plus tard que ce soir, Berbertived, سوينا l'union avec نقال السمح ديالنا نيك الناس دا لافونس نكني القبائل ولاش سمح ويني خزعن ولاش سمح ديريكت دونك سي با لا بين دو غير غورنا روح هاجر على روحك va t'expatrier quelque part تعشرة في مانيك مي ثمرت القبائل سي تيرميني بوغ en tout cas c'est mon avis personnel فنمير فيك يا فرحات ثن مرثيك ما سخلاف ثن مرثيك ثم قران الدول عرب مسحال كيما ماهوش هو كن زرانا كوين فرج نتر فار لاجيسكا انا زولا مقارن نشنا ازمولا مقارن تمرت القبائل السامبول تمرت القبائل مسلون سمعتو ثم يورا لو كيحمل حكيمه ماهوش يعني ماشي بلا ما ان شاء الله تزعفنا لو يالني مي ساكن قارن تسيدت ماتو بلونا تحملها طاس حكيمه ماهوش سيتي ساكو كلوش هذا تيدي تسكان ساكو كلوش في مغرين سي راهي شناياس جوستومون مثلا تبارطاجا كان يوم بتيت ايماج حكيم المسلو ناس ديوث تصلي فوتوين صعد داير دونك زهر ما تسواليمت الو فرحه
الو فرحات دارفا اونفان زولان سوفيا سكس معنا هكا قيم كانك وتحرك على دارفا قيم كانك وستيش كان والو يناس كش مدافات فلانا وتحرك على دارفا تحرك عليك وستيش عليك قيم كانك واش نروح فوالا ثاني ميرسي دونك مس حكيم الكمل كان زول فلاك دارفا حن سوفيا سكس هذه تسمك تاع كان وغاندي تبع دارفا حابتون ذاس الوايا قديم السي اس ال كلوب سبورتيف اماتور الناصر حسين داين من هذا دونك زول فلاك حن سوفيا سكس زول في اللون بقاو نير كل الحرمه زول في اللون غادي اسمه قناه صحافه توركم وسمحتي بور سو الاخر سو كونتر طون سي ان تريك سي ان بروبليم تكنيك نكون شويه لا تكنولوجيا كي شويه كان مازال وني با نعتذر للخلل التقني شوف زيكني لا تلفزيون دار ربح نعتذر للخلل alors vous pouvez continuer débat نولنا ثاني ميرسي كدارفا حن سوفيا سكس قلتي سنه دونك اذكم لاك مسحه كيما ماهوش ناقصي دنا زولا مقران نعتذر الخلل انا زولا مقران تمر القبائل لازموا ما سمعتوا بلو ناس اثر رحم ربي ثم يوراكو كيحمل المسحه كيما ماهوش سوالات دايوري ليماج دونك مسحه كيما ذا شو اللي كي صار كيشيني دايور دين فرجنا كتقارن لا سول كيسيون يتسبوزي قال ينسي حكيم ذا شو اللي كسعه اكد ما تبلو ناس تيلمون تولي لي فوتو يخي فريمون شو اللي يكون يشدن كما فرحات لوليا بون لي زاني 90 لير جونيور لعبه سينيور واحد جي اس كا سنخت كان كوم شونتور مي لا شانس يعني لوكازيون غادي انت فريمون سنخت ديال لا فينال 92 مي نروح نلعب في الاستاد الزبانه وهران مي ديك شمال بوت يفال بيس كومبلي قيم لا بلاص قيمه وحدي يقيم بزافي سي بيكي لا بصح مي ديك بزافي ديجا سنيت سوى لي طومبو سينا يدم كطومبو السياره شو غنخلنا نربح ان شاء الله هاد ماركي كوما زرت بلا ما جي ماركي البيت ديال طومبو نربح سا بارتير دو لا كو الناس ديجا ميتوا لافيون ميتو كوب ايركول افيون ميليتير il m'a promis يغنيك تمغراو après 2 ans à 3 ans يغنيك تمغراو كمان سا بارتير دو لا يعني يوغا لو ليان يوغا on est vraiment comme des frères ça veut dire même ما يروح هكا ليترونجي يسوى لي اللي تشكع سي كالكان يحمل بلاصه تاع جي اس كا بون فوالا مش هكذا سي كالكان يحمل بلاصه تاع جي اس كا سي كالكان كيقدم توجور لا جي اس كا بساس القبيل نايدين فاين اللي حك تشوف القبيل يا دو بارتيون سي دي لو اف اس كي اون تسمى ندمي لو بارتي كي يوني لي كابيل سيتي بيان لا جي اس كا pour lui c'est sa vision à quelque chose j'ai beaucoup de souvenirs libres حوايج زمير غير الهضره ميم à l'époque حنا شي رحموا اكسيتيرا سميت كيدنابين اكسيتيرا peut-être plus tard peut-être je pense à écrire un bouquin de parler de la GSK la carrière il peut-être واحد من الحوايج اللي قلنا الناس يرحموا يسمح كان كان يشوفوا كل الناس كانوا ذوك السيناره يعني جون تورا اكزومبل السيناره كل الناس معتو بلا يرحموا يحمل لا جي اس ماشي سا دوزيام فامي هكذا وقت 2 مينوت داكور حكيم اوكي حكيم فوالا ما نهضر في نزور مقران نشنا انا ازمولا مقران تمرت القبائل تمرت من الجزائر ما سمعتو بلو ناس لكن قارن يسميك شودن تمرت القبائل تسمي شودن دغن ارتفع لا جي اس كا لا جي اس كا زمالات ندي سوسي كيسو من معتو بلو ناس اثر رحم ربي دونك اون اتوندون ديال الحكيمه ماوش دياوي نتخوكني دونك هذا سيناريو مسا عبدون درف عبدون قلتي السنه ثاك دينا غنشوف في السيك عقدنا نسو في السيك دونك درف احنا عقد لينا كان ناس سيدي مراد مازون ناس مثلا يوالد الحكيم دونك سنج كما والد ولا سمحي انا j'ai bien reçu de 1er janvier 94 j'ai reçu une carte postale de Copacabana هذا اللي شي يكتب
Je ne sais pas si c'est bien. ما الا تيني تبيبليا لي ريزو سوسيو تينا Tina, exactement c'est une carte postale c'est Galaxy de Rio de Janeiro. c'est Rio de Janeiro, mais toute sincère amitié, cher ami, mais toute sincère amitié, je te souhaite une bonne continuation positive au sein de notre JSK. عيش قاعد voilà, fraternellement, l'UNES Matoub, à bien. Le 1er janvier 2014. C'est quelqu'un, pour moi, c'est pas un ami, c'est un frère qui a un énigme. Parce que tu sais, même si il y a de la GSM, tu sais, voilà. وهي ولا شيء فلو كان الناس جامد تهضر كي لا جي اس كان يعني دينا لو كان مازال جي اس فوالا مثلا ميرسي 25 جوان فوالا ثاني ميرسي كماس حكيم في التيموانياج كي معتوبنا لوناس اثيد نعاود ذي اسم اي قيمه قمزرو تمرت القبائل تمرت من الجزائر اذيلي توجور يشود ارثرفاتنا المزال القبائل اكتويناك تعلم تمازغا تعلم تمرت القبائل عنده ما الذي دونيس دونك ادو على ديريكتومون دالافاح بيسك تسقسي دالافاح سقسي كتيني اون طون كونسيان بريزيدون دو سي اس نافيد اللي ثولتني عدل الكوميسور كونت لا في اون ريكومونداسيون عند دينا au plus tard le 30 avril il a cassé la convocation d'une assemblée générale extraordinaire afin de procéder à l'augmentation du capital. Kchini, en tant que président du CSAM, qui stylait la procédure, le processus qui est l'augmentation du capital. Alors quand le commissaire, quand il a fait une date butoir, qui est le 30 avril. Le 30 avril. En principe, maintenant, ça fait 15 jours, il doit, normalement, ils sont au courant, les actionnaires, ils sont au courant. Mais ils peuvent leur faire un rappel 15 jours à l'avance, que ce soit par le commissaire au compte, que ce soit par l'un des comment on appelle ça? Actionnaires. Voilà, l'un des actionnaires, il peut les saisir par le biais de l'issue de justice. On attendra le 30 s'ils vont répondre. Dans le cas où ils n'ont pas répondu, le commissaire, quand il doit intervenir, doit leur faire un rappel, S'il ne donne pas suite, il va saisir le président du tribunal. Le président du tribunal de Tizi Ouzou, le président du tribunal de Tizi Ouzou, il faut une ordonnance, que ce soit si le commissaire au compte qui soit suivre la procédure, il va désigner quelqu'un d'autre pour faire cette procédure. La procédure, c'est quoi? La procédure, c'est de chercher un repreneur. Bon, en fait, pour dans le cas contraire, on cherche un repreneur qui va se manifester, on a des repreneurs. Dans ce cas-là, il va comment on appelle ça, il terminer l'opération, voilà. Il va commencer l'opération de la dissolution de la liquidation de la société, la société. La liquidation, il y a un point très important. Dans le cas où il y a liquidation, les actionnaires, ils seront poursuivis par la justice pour mauvaise gestion. Voilà à peu près le process. Ok. Merci de la vache, merci. دونك هذا ولا كان مس حميد شويه بس تتسقسي شويه كان باسكو انت هذا الميس لا جيسكا الميس مدينه تيزي وزو اسكو كيتسقسي لا بريسيون كتساسي لا جيسكا مدينه تيزي وزو اسكو السؤال هذا كيسؤال داك الشيء دارين فرجن يدينا هناك دونك اسكو لا جيسكا سي بلو كنقارن بالك سي بلوز افونتاجو تنشكع تنشوف سيتي مدينه تيزي وزو
فرحة لابريسيون ماشي اللي تيجي وزوت لا لابريسيون ثاني اللي تدار سانسيرمون وني يحملني وني يبغاني يكرهي لابريسيون اللي تيجي وزو ولاش باسكو تيجي وزو لي جون اللي تيجي وزو صاي جبدني كيما نسن يسون فوت دو لا جيسكيت وانا نشاقي عيان مي سيك لابريسيون تنبارطا داك اللي تدار كدورار دونك كاين لا جيسكا دابور فوالا ديلوكاليزي والسعر ديجا ميم با ان سياج دونك شاكين فرحات بور لا كيستيون قلت كذا يعطيك الصحه لابريسيون تندك دوره سانسيرمون فوالا لا تصيكي قادنا خطر المشاكل اللي اتاشي لا جاسكا لا سورسين تمدين تمدين بالك يطرد بريسيون بالك تنسو في عرفاره ماشي معني با امبورطا دي تمورث لابريسيون فرحات ديال لا جيسكا تركارسن ولاش ديت نديزيوزو سي با ديت نديزيوزو ولاش يعني ابسوليومون ريان ديتو سي ان كلون كاراسن يتلا لا بريسيون كاراسن ونتفاهمنا راه ولا يا دي بروميس كي نون با ايتي فات ou bien il y a eu de القلاقيني كاين جو سي كاين شوز لابريسيون داخل البيرو كاراسن وكذا قال لاكتويال ديريكسيون et les hommes de l'ombre des bouines ou gardent la pression que les voilà sinon en dehors de tout ça les supporters et tout c'est qu'ils ont la pression balak la pression mais il a خسر جياش كان شوف على la pression autre chose les tijouzou il y a rien du tout فرحان اوكي تنمرتيك يا مس حميد تنمرتيك فوالا كان ديريكتومون مس دار بيسكي العقد en retard donc ce qui me l'a كان ذيك الكيسان باش كنغني ليك سوا ديال لي كيسيون دونك ادلا بحث عن نتولي يعطس دي قانون الدي جي اس الديريكتور دو لاجونس دي سبور لا ولا انت تيزو يساعطس داخل السي اس ا شغل à travers son rôle il peut avoir une influence sur le CSA donc des choses le rôle du GS يتحكي كي يكون ذي المشاكل اللي كيكون كنتينا خاطر في السي اس ا donc je pense que tu étais en relation avec le Wali délégué فرحات la première mission du DGS la première mission je dis bien la première mission du DGS c'est de veiller à l'application des lois de la République, ce qui concerne le mouvement sportif. C'est la mission de Mzouar. C'est de bien veiller à la loi de la République pour les associations. Secondo, le rôle, c'est pour promouvoir le sport au niveau de la wilaya. Et là, le rôle de la c'est de gérer les infrastructures, de les mettre à niveau. Et ça, la mission, c'est de faire de la formation pour ces cadres. Chaque DGS, chaque wilaya, ça c'est ses propres cadres qui sont en général, ils sont détachés au niveau des clubs, les CSA. Et ils sont, comment on appelle ça, ils sont détachés des lycées à Guinée. الحاجه نظن داني الحاجه نظن شنو كني لا كيسخان للسياسه كيسخان سيرتو السياسه لو سياسه لا توتال لينس سي لا توتال دي سياسه يوك au niveau national voilà la توتال سي لا توتال la DGS اكيد نحكي dans les autres interventions c'est de veiller à l'application des lois de la République. Qu'est-ce que ça veut dire? Tout ce qui concerne les assemblées générales, que ce soit pour les bilans, pour les subventions. Donc, il est de son devoir, mais il a une infraction, il est de son devoir d'intervenir. Ah, bien sûr, c'est son rôle. C'est son rôle. En plus de ça, il a ses services, il a les services, il y a un service de chaque DGL, il y a un service qu'on appelle le service de la réglementation, il a le service de la formation, il a le service financier, il y a chaque de la DGH, chaque service, chaque division, elle a la pour veiller à la bonne marche des CSA. Des associations en général, que ce soit des CSA, d'autres associations à d'autres caractères qui dépendent de la DGS.
تنمرتك عادل هذا جوست ساعه استقسي وايلس بني عدن نضب لي باسكو عطا سيد يوغانا من بعد فاستقسيني نضب لي لو ترونسفير دو لا دو سي اس ا لا اس اس بي ا سي انتردي مي لا يمكن انني Ouais. يدوان سولني ماشي سولني جاي ندير دي ميساج لاني مي لا كونفونسيون زمرن الى ويا Non, la convention est faite entre la SSPA, la SSPA, la SSPA et le CSA. C'est le contraire, c'est le transfert, c'est le contraire, le transfert de la SSPA vers le CSA. Parce que la SSPA, elle utilise le logo, elle utilise les couleurs du club, les clubs, c'est elle qui doit payer le CSA. Ouais, sur un certain pourcentage pour les sponsors, parce que il a sous GSK, il y a le logo, il y a les couleurs, tout ça. Les sponsors qui sont tout ça, qui sont chaque année, le CSA qui sont de la SSPA, ils se mettent d'accord sur un montant qui sera transféré de la SSPA vers le CSA. Ce qui est le contraire, c'est strictement interdit. La loi, l'article 7 est strictement interdit. Tout transfert du club amateur vers le club professionnel sous aucune forme. Alors que, comme j'ai intervenu dans les autres arrondissements, il y a eu même des gens qui ont des présidents de CSA, les présidents de la SSPA, qui étaient condamnés pour ces transferts. Voilà. تنمرتيك دلافا تنمرتيك دونك هادو غالا غير ماس مراد مازرو ماس مراد مازرو ثورا الديلاي كاثن ناتي غاست موان دو 14 جور اشو تيغريني كتصادر كتشيني اون طونك انفستيسور يمضبرون ترفع لاجيسكا Merci. Mais avant de répondre à ta question, quand la question est politiser شويه الدعوه نكون ما الشريف من لا نسنيت ميسنت فاميلت لا فامي سيدي الشهداء في كان ديت مورت قال ربعنا ثلاثا نكون ولا شتا فاميلت نكون ثاني نسعى جدودنا نسعى العمومنا يدي في كان في مغلاقين الجيري نكون السول درابو نتسنا في الناس نتسنا في الدرابو الجيري نتسنا في لي دونتيتي بربر نكون ذي القبائل مرة في الدلم اشاف في الدلم القبائل وزبن ذرات في الدلم كذا نكدوبا ما يديني نطاع عربي قراص كي ماشي ضا عربي معزن كذا مزيغ يبان تقدرني باسكو جو دي قراصين كذا مزيغ انا مانيش عربي ذا مزيغ ذا مسلم انا اوكي ذا مسلم اوكي مي جو بو نو با اتر مسلم زمرات سي ذا كريتيان زمرات سي تاكي ديانا سي ابار مي نكون ثم ليتيكات تاكي فانا سكوليني ما الشريف ملال سي اون ايتيكات تسد بيون وربع سي كونو داير سا في بارتي دو بولوني زرير البولوني الجهلان الشواطن باش صغلينت فهمت اي كنت سي ان فري فيس دو فامي تا فاميل الشهداء نكوني récupération X, Y, Z, on n'a rien à voir. كل يوم ثاني ربي الخذ ما ينس نكون ابا زمرتنا دينا لي بارتي كثمور الجزائر الى لا فلان لا سيدي لا فافاس وي نكون البارتينا سي الفوتبول سي السبور فوتبول سبور كاين البارتينا اون سا اوكان نوتر بارتي اي لو بارتينا الفوتبول سبور يتسدو يتقابع سي قرناس لا كاسكيت الجيري نكون نفرض انا حنلعب جياسكا برا قرناك جياسكا الجيري ماشي جياسكا مروك جياسكا تونس جياسكا الجيري سي فري كو نو ريبريزونتون اون ايدونتيتي بيرسون نو بو نونفي سا سي ان دروا كونستيتيسيونيل هاك ما فرحات نكوني قبائل نسعى une identité mais nous sommes des Algériens entiers ولا شو ناقصن انغا نكوني اللاصق نكوني تاموري نكوني اللاصق pour revenir à ta question والله ما تصل ذاك ثوركشين كلوب اماتور سياسه اس اس بي بروفيسيونيل راك عاوق نصرا دفضل عليك تسرقوا تمشوها
هذا شو راه دينا هذاك الشيء كلوب بروفيسيونيل تحكميتي اون اسوسياسيون كاركتير اماتور. هذا شو راه درنا هذا شو درنا C'est une incohérence. كان يحكم سينا كان ورفع يحكم هناك على الديريكسيون كي كانوا يهضروا به قلاق اللي مثل رمضان اللي مثل العواشر ما الا عندي مود الزمرم تكملم اكون يعين ربي والله رزق كانوا نخمم لوغمونطاسيون هذا وين لا ماجوريتي ما نهضرت مما يلو زميرنا راه زران بليك تكلي خلق الشعب الله جياسكا اسينا اكون يهضر بي لاني ركازن جيتي ركازن اثني لما الشريف من هذيك البروجينس اون سارا توس ديريال لوي جيتي ركازن ديال سنه وانت مغلي جياسكا تحوايج ركازن تحوايج تا صوردي تحوايج ركازن ديال لي زيدي هذه يبدون سور بلاص سور شونتير فنون تحوايج خام تحوايج سونتر دو فورماسيون مراد على ما صح لا كونيكسيون كمان كلكو جور ديسي لو 30 كمان كلكو جور واش دينا مس فرحان لا سوليسيون استفاد لا سوليسيون تسند شوال وسند الخداع وسند فون سورتير كوم يسون فون سورتير باذن الله تنمرتي تنمرتي كما مراد مازرو تنمرتي ولا نكون نسول توجور ذوكلي نوارا والله جيسكا مش على ذي مفرجن ذي ميورا ذي مذبران سوال ايكو ارثيكمات دونك ادو على غير ماس حكيم اماوش دونك ذي سقسي كيونهم دا كلنا اخي قار ذي سقسي خاطر دي ليميسيون كي نسعاد عن الديرنيير بارتي نسود لي كيسيون نتولي لي كومونتير نسود لي كيسيون نفرجن دونك اللي نفرج كي قال هذا شو الديسكور يسعيد يدينا ماس بودياف اسمي ديف كالا كوب دالجيرون 92 شو دينا شايفين المومون كان كيشغل وش في مبروك عليكم يا وليدي تستاهل فوالا كيما هادي يعني لي كات مويدينين مبروك في الاول تستاهل لاكوب ناس ميرسي مسيو البريزيدون هذا ما كان وين الديسكور هيك ميرسي يا حكيم الى ونفرج جيسبر كي لي ساتيسفي دو لا ريبونس ميرسي دونك حكيم يشتقو الثرى ولا يشتقو لي بوت هيك نود سكرت ويلتاكي دونك هذا ويلت اول نون دي تدر تي في دونك او في كاريال نفكي اولا قالوا يسعدي ما هات تغري هات كان قان ستانسوي دونك هذا نزوير سي مراد مازرو اول انت قال كيما مراد اش يعطيك صحه يعطيك صحه جاونا ميرسي بوكو tu nous as permis tu m'as permis moi Sénéné, bon courage, il a fait un très bon travail, un excellent travail avec Fergiro. Il a fait un excellent travail. Je pense qu'il est classé deuxième, troisième, il peut me confirmer. Sénéné, كوني نحوجيك كثمورة القبائل. D'ailleurs, Hakim Amouache faisait partie de nos plans avec M. Chérif Mellel. On devait le ramener cette année. Le chef de scoop. On devait le ramener cette année. Poser de la question à M. Chérif Mellel. Il ne déchire nous avec Hakim Amouache. Ça, Nasa, ya M. Chérif. Hakim Amouache, c'est un frère. Parce que les gens, Hakim Amouache, M. Suibes, Hamid, Wigui, c'est des enfants. C'est un amour pour la GSK, c'est un tissimi pour la GSK. Jamais, au grand jamais que j'ai un joueur. Un geste pareil, un beau chose. Un joueur, il y aura des khmlagaraf les couleurs de la GSK. Impossible à se dire. Même si les mentalités ont changé, mais impossible à se dire. Parce que Wiggy, on les appelle, c'est des vrais ambassadeurs du club de la GSK. C'est merci à Hakim, à Texas, avec Sawad Slamok et la famille, le Wachouli, et Ithmek, et le Havev. يعطيكم الصحة كونوي دشرة دنيني إن شاء الله يا ربي إن شاء الله يا ربي قرمطنقي أتديه ذور بي وربعني هذا أفتل اللي سوب
ثاني ميرسي كما مراد وقيله يروح سينا هذو غالا الو مراد زكي لا كونيكسيون كي شويه كان تاكيف لافريكا ما مسقالتي تاي كان نعرفك ناك قديني سنين ان شاء الله اتيدي هضور بي اسرسن لي كلي وضرب حنا اذجن كلوب يوراويس parce que vraiment on a touché le bas. Avec l'équipe, on a touché le bas dans tous les domaines. Heureusement que côté technique, là, ça va. L'équipe, elle maintient. Et bien sûr, c'est grâce aux joueurs, aux anciens joueurs, les statistiques. L'ancienne direction, les joueurs, c'est eux qui sont en train de marquer. Discours séparatiste, la GSK, c'est notre deuxième proposition. Inch'Allah, et pourquoi pas de Kavel avec de très bonnes ambitions, de très grandes ambitions. Le titre, ça fait depuis 2008 le dernier titre, donc on le titre. Il a la GSK l'année prochaine, il a pour le titre. Il a le début de saison. Comme ça, Ramadan. Et merci encore une autre fois, M. Farhati Difkan, toujours de parler. أسنينا كي يتمثلنا دار يمثلنا خلاف كي في ان تري بون ترافاي سينا يعطيك الصحة il faut continuer toujours la bonne voie مسح كيما معوش بون كوراج الكلوب ينيك يصحى رمضان ينكس انا ميرتي كما سمراد ولا كيديرني ثاني ميرتي كتام قرانت ميت قبل هذا الترياضي ناضي ثويلين كي اول نون في تدار تي في هذا روح غار دا حميد شوي بس اسلق ماي اقدم تربع لهم زل قبايل ولا نتاغسنا تجميل تام قران خطرة قمن نوي ناغي وكنا دنا تربع ذاك لاجيس كسام كانيس اور يحاول نتا قال مس حميد يعطيك الصحة فرحان الكاش دينا جيست جو في لونسي ان ابل اللي سي ان بارجنا قلنا لا جياسكا سنينا يعطيكم صحة يفو با لاشي يفو اتر سوليدير وين يبغى نادي يروح على الستاد افريد يسنى افريد وين يبغى نادي يروح على الستاد وين في شغليس ثورا نكوني اشادنيني فوز كان الى قرا نجلا جيسكا التعليق قاري فاسن نلقى لا اصابه وصحة فطور نلقاو على خير ثان ميرثيك ثم مقارنة ماس حميد ثان ميرثيك ولا قضيش تخدم ولا هذيك الشيء دونك ماس خلاف اياطي وليك انت قالها وثان ميرثيك ما تقبل العرض هيك ثان ميرثيك ماس فرحات ميرسي بور لانفيتاسيون على كل حال نعاون في تسانون اللي ارتقي قالها توت فاسون ثان جو ريميرسي بوكو ماس مازرو يكبتش غادي لا جي اس كا يدي تسكن لي سبور لي سبورت لا جي اس كا سي تري امبورطون Il fait beaucoup d'informations sur le fonctionnement de la CSA. Grâce à lui, on a compris beaucoup de choses. Et on a compris l'implication, le DGS, l'histoire de le CSA. En bas, j'aimerais bien sûr remercier Gmasna Hamid. Mas Hamid, parce que tu as franchi le pas, tu as eu le courage, tu as témoigné à visage découvert. À la gestion, il y a les Dalton, à les vérités que tu sais dans le club. Inch'Allah, les autres enfants du club, ils vont prendre exemple. À MS Hamid, MS Hakim Zaren, le courage, je le salue. Vous avez parlé à visage découvert. Inch'Allah, vous allez ouvrir la porte des anciens joueurs, les anciens dirigeants, et les enfants du club, à qui ils vont vous emboîter le pas. témoigner les vérités du club. Je vous remercie beaucoup. À la prochaine fois, Inch'Allah. ثاني ميرثي يقول لك الشيء ما خلاف في خديمة خدمات لي ريزو سوسيو سانسيرمون خديم العالي يكلهان مليح اكزاكتومون جو تو رجوان خديمه كيفاش نقدرش نكوني لي ثرفاتنا ايوا كنا دناويك اميورال نقضي من ترفا لا جيسكا اثني دنا سنار ومنو ايوا كنا نكس لا جيسكا نمشيو من هكا كيفاش يمشيو من هكا فانا تشاوين غير ساسيف هذاك اول انت قال هذا يدار حابدون ولا انت غراس لوي نبدا التعليم ذا شو مقارن السياسه انت عندي كنقارن ندي شعل انت في السياسه هيك في لي لوانسنا في الفونكسيونمون سي تري امبورطون دو مومون كو السياسه سي لاكسيونير ماجوريتير تاع لا جيسكا اسنار تجمل ثم قران سيسميو انفارج تاع لا جيسكا يحمل تاع تنسن غور كوا انت قال الدربح يعطيك الصحه فرحات
يعطيهم الصحه يلقاو الدنيا الحرمه غادي نورد على ناطاس سيرتو je n'ai jamais eu l'occasion de de connaître monsieur Amaouche qui était un grand joueur de Mistfamilt. Même on le voyait à travers la télévision, à travers les interventions à Smigla d'Amiorer. C'était un grand honneur. Dommage que je suis arrivé en retard. Mais Inch'Allah, on aura d'autres occasions pour discuter plus profondément. Alors, je ne vais pas tarder sur le sujet. La seule chose que je peux demander, plutôt demander, la question que je me pose personnellement, pourquoi l'actionnaire majoritaire n'augmente pas le capital, n'ouvre pas le capital? C'est la seule chose. Je ne vois pas où il est le problème. S'il y a un problème, il y a un problème. On ne peut pas augmenter. Les réseaux, ما كاش مشكل بيثورا انت يسوسم لي زاكسيونير سوسمن à l'exception de مس شريف ملال كون دو كوريرا دروات غوش اني ثورا مشي سخرنا شريف ملال كما ما كان لا يتسزل لا سوسيتي تيديرها في سميتها ريسترا توجور جي اس كا الور كو سي زاكسيونير هذا كيف نمشي سخرن هذه اللي ندير كازن اسرسن تيسورا اسرسني تيسورا يا خويا تفكنوا من اللي يزمرن ودي زمرنا خويا سي سا كيسقان سي لا لوا دو مارشي يا خويا راك قادر ولا ماكش قادر تاكي سي تو سوسيتي عباد ربي ماشي دلاب الور كي نجي لونس لابيل مسيو ايت مولود يا خويا اللي كيسقارن دوموندي كيسقارن يفو فير سيت اوغمونطاسيون فات سيت اوغمونطاسيون يا خويا انت هنا يا خويا وين يزمرن يا خويا ماشي الشريف من لانا اكس نايكر يا خويا وين يزمرن خويا وين يزمرن مرحبا يس يا خويا بالك نوني زمرنا ستاوين اخويا انا كان نقري تنسوسم نقري دروات يا خويا ما نزيدوش نهضروا اخويا كيما تلوبا كان انا نسوسمت مين كونيا دونك مازال لي دالتونا كاع على تيت دو سو كلاب اخويا سو شاب كلاب يا خويا سوسو مارا اكني كوني الحمد لله اوني اون تران دوفري pacifiquement on n'est pas dans l'indivision on n'attaque pas les personnes. On n'est pas en train d'attaquer les personnes à l'Hajj parce que ces personnes, on n'a aucun problème personnel pour qu'on puisse les dénigrer à l'Hajj. Alors, s'il vous plaît, voilà ce que je vous demande. Et il y a notre appel à les supporters, Akidina Hamidna. Il y a le stade, c'est pour l'élite. C'est pour la gestion. Ah ben, Allah يبارك. اخويا لا سي لا ماجوريتي كي بار اخويا مثلا باللي لا جيستيون ياكي ماشي سقارن اني با لا اوتور اخويا نكمل حتى كنخدم كنا بيرسونيلمون اون بويكوت باسكو اوني با خويا ساتيسفيت سيت جيستيون فوالا سكو جو بو فو دير تنمرتنون تنمرتي كدرفع في كلتي سنات اكزاكتومون تيغري سكول يمضبرنا كي ترفع لا جيسكا الى قذلا وانا دين نيفولا اون اسامبلي جينيرال اكستراوردينار ايوا كنا تصدروا لا لوغمونطاسيون دو كابيتال ايوا كنا نصوفي لا جيسكا كي اول انت قال مسحه كيما ماهوش كي نقارن ضنا زورنا كي نقارن ضنا زون دافخ نوضار اول انت قال وسيسمي انت دارت تي في سيسمي فرجن ترفع لا جيسكا كدني ثاني ميرثي كيما قبل العرض كينا سي اون بريميير sincèrement c'est un honneur يكون فرجن ترفع اللاجات كم يكون الناس كينا شكرت ثغري تقولي كان تجميلت فريمون تجميلت تام قرانت اورك يا ولد قال اخويا كريم حكي ميرسي ثاني l'émission hier. J'espère que ça va bien. Je remercie les invités à venir avec la NSA, surtout parce que Mourad Mazaro, c'est comme un frère pour moi. ان شاء الله غادي يقوى ديالنا نمشي حولي كمور في القبائل وكذا الحميد ان شاء الله راني غندير غادي ان شاء الله كدينا كاين شوز كو ولا طون طون كاميرات كيما كهضر ديما فونكسيوني كما كنا كنا لي زونسيان جوار on fait partie de l'équipe AGS.
باسكو لا جي اس كا تساوى لا جي اس كا توجه الرويس الا كان نجمع كونتروبي سوليسيون بور سو كلوب باسكو الكلوب باين ذاك القبائل كويس ما نسوسم سي كوم سي نتكا سي كوم سي نعاون سي كوم بارتيسيبي نو جو فو دير يعني تسوسمينا on n'a pas participé mais درك الحاجه ديال لا جي اس je crois que je lance un appel aux anciens joueurs si le moment ان نجمع نصفيو الاول pour le bien du club باينه et d'essayer de créer cette association parce qu'elle est très importante السيمين توالي ارجاز السراون يعني كي اون بلان ايكران سي غراف يعني نزرا يعني ديال لا جي اس كا لو كانت لاين اسوسياسيون سيم وريك صوت راه واجده لو كانت لاين اسوسياسيون دي زونسيان جوار مش لي زونسيان ديريجون بيان سور لا جي اس كا تصوت راه واجده فوالا وان شاء الله غادي نغ لا جي اس كا تستوى لي وراويس ان شاء الله غيعين ربي ان شاء الله نجمع لي زونسيان جوار جو في اسيي دو فير كيلك شوز ابري لا ان شاء الله جو في ابري كيلك زامي لي زونسيان ان شاء الله بدات فيها خير وديني ان شاء الله غادي ربي غادي دي بين الحق و جو سوي سور لا جي اس كان ان شاء الله تسوغ غير ولاديس ونديني ثاني ميرسي كثر مقرانت انكور اون فوا حكيم اما مثل هذه الناس ويلتاكي ثغرينا توجور لي زونسيان جوار تاسين دي قبل هذه لي نادي ويلي نادي الدون ان شاء الله نصوض نوي الماكسيموم دو كلون جوار اونسيان جوار اونفون دو كلوب ايوا كنا نجمع جلس نشوف على جي اس كاكي سقوم ضيق انديت لا ولكن لو انا ذا سي تاع جميتي وكاكو كيخدم نيرنا يساتيفنا طاس افلا جي اس كاكي خاطر لا جي اس كاكي ذيني يشد نكس القبايل الى ينا ما رشيد خلاص ذم دا كل الناس على تجميل قرانت ماس مراديت عبد الملك ماس راحو كريم دهام اطاس امدوكال ناي كل سنر تجميل اطاس داني حكيم عوديه اكو جاي قدشن اثر فاهن مزيان القبايل اسنر فريمون تجميل ثم قرانت وثاني مير ثنون كي ودي تابع لونا اكو وي حكيم وي برافو بول ترافاي تخدم ذا نكون بيان باسكو سي تري امبورطون il faut essayer d'inviter les anciens joueurs كل يوم ندير كتاب مغليمس c'est un travail qui est formidable c'est un travail qui خليكم تتعاونوا بلا جي اس وان شاء الله العتاب الذي ارتفعت ان شاء الله ثاني ميرسي لي غلادياتور لي غلادياتور حكيم ويقيس لي غلادياتور لا جي اس كا ميرسيك خويا مراد ميرسيك ما دساك سي لي زونسيان جوار سي كيسما وني مقران دافا نودار سا نفي كو ريكونفورتينا سا نو بوس نرنو عطاس المجهود ناي وكنا نخدم عندنا الجهاز كايكي توس انصومبل ارسم كنيس وكان ودي تابع على وناكي تدار تي في لونسومبل دو ريزو تدار تي في ثاني ميرث نوان قلماتيين هذه التعاد هاد الحون تيدوين دي الدور تي الدون ارسم ليليث الزول لون انسو في سون غارد دويلتا كيف ما ينوث من اول نون ذي تدار تي في يا السمانه يا الدور كنت توغيت العادات تيلي تدويت عندنا نسويها ولا في الدفاق نضار عندنا نهضر ديما يلتيكلت افتر فاتني المزيان القبايل ثولا كان متيت فيديو عندنا ولا امدا كلنا حكيمه ماهوش ذم يورا لا قديم ترفاتني المزيان القبايل ذم يورا ريفازن عندنا ولا يسوي دز دي لا فينال لا كوب دالجيري 92 دي سوي كان اذا فات لا جيسكا ثقفوش 92 دونك اثن يدنا سفيد ساكي حكيمه ماهوش لكن تيدنا ذم يورا ريفازن ذم يورا يحملك انفرجن ترفات لا جيسكا مس حكيمه ازول فلايك انسو فيسي غير تدويل تاكي انا فكرنا سوالين كانوا سلمير يربحنا بيخسر بيقنا في الغاية سيدي زيز الحضارة في العوان يربحنا بيخسر بيقنا في الغاية غاف الشيس كغاف الشيس كقوة دفوسانهم غاف الشيس كغاف الشيس كقوة دفوسانهم ثلاثة بسيسين شريد الوان ثلاثة نسيت نسين وين دفر
الدرارات تجلس يسبي وتغني على تفضل الداول المصابة وتغني على تفضل الداول المصابة الدرات نسيتي سيم يطيجي شرق ديال وادي ذورة عايلة لي لحقت زدات دي زوار يطيجي شرق ديال وادي ذورة أمي لي بلدها في الشد ولا حدوتها في الصحراء أمي لي بلدها في الشد ولا حدوتها في الصحراء تفرح وتذكرنا عيني بنان في الصحة وريم اللرام تقبيلي تفرح وتذكرنا وعافي سبيس تربح بلاد بيك شبح وانت وصارة عافي سبيس تربح بلاد بيك شبح وانت وصارة قبيل تغفي ضربة وين غتسمين ورثني السماء فرحة قبيل تغفي ضربة وعيد بالطاس بحيث الزبل يثبت ثوتك وصامرة وعيد بالطاس بحيث الزبل يثبت ثوتك وصامرة يا البحنا غيصر ديك ما تنغاير سيدي سيس تحضر راضي من عيوان يا البحنا غيصر ديك ما تنغاير عاف الجيز عاف الجيز كونك وصامرة عاف الجيز عاف الجيز كونك وصامرة يا البحنا غيصر ديك ما تنغاير سيدي سيس تحضر راضي من عيوان يا البحنا غيصر ديك ما تنغاير
ميرسي كما ميرسي صحاك بور لوماج. ثاني ميرسي كما صحاكي ولا نقول لك دنيني ثاني ميرسي مي قبل العرض كيدنا ثاني ميرسي تام قران دونك الى يدنا ضغان مس حميد سويبس داس لغمايا اقديم على اساس نشباك نترفعت المزان القبيل ذم يورا راه قديم ضغان نترفعت لاجيسكا ذم داكلنا انسوفيس كما حميد ثاني ميرسي قبل العرض كيدنا